קצת פרנגו חשוב על החיינו חשוב על הכדור לאחר מגיעים של פרנגו מגיעים سلام علیکم هم اکساق شما شیر پرنگو رقمون خوری داریم شروع نه رقمون خوری داریم اکا جون اکای خوشبخت رقمون گیرد شیر بچه نه ایفرک ساردو میستیم شیر نرمه ایسیم اجا سیلکا پدلیسم میکنم هم اکساق شما شروع نرو هم اکساق شما دید اکای رقمگیر مرحمه رقم میگیرین شیر پرنگو اکای رقمگیر مرحمه رقم میگیرین میرین دال شیر نار تون شیر پرنگو شما دید هم اکساق شما شروع نه هم اکساق شما دید او میگن شیر پرنگو رقمو یک دو چهار شش بخولیمون نکنجنون نه ایفرک شدیم که یکم کتاسته بودینگارو شیر پرنگو میرین شروع نه او میگن شروع نه او میگن نارتون شیر پرنگو نارتون بینم هم اکساق شما دین هم اکساق شما شروع نه هم اکساق شما دین میرین شروع نه او میگن شیر پرنگو نارتون گلا داو تا کنین کفون از ساکن شیر پرنگو گلا داو تا کنین شیر پرنگو کفون از ساکن اکای خوشبخت میسیم ایفرک نه هوی دادیم ودامون جا میکنین شیر پرنگ ودامون جا میکنیم بوزیر میدونی شروع نه بوزیر میدونی او شیر پرنگو رقم یک دو چهار شش خوله بودیدشتا اکای رقم گیر بگیرین که با میبینی که اوچیات نمیرسید با همین اوچیات نمیرسید باید یکم نیم ساعت پاس یا ساعت پاس زارانی زاینید که شیر پرنگو
Glada orta kadehim. Kafana sağ kadehim. Nartominu şey falan go. Nartominu. همون padelica telefonumla kadın şey falan go. Padelica kadın. Ana kime esin şey falan go. Devam ediyor bu bak silka yakın on topla. Silka yakın ya pas çekelim şey falan go. Au again. Au again. Şöyle akoyla kangir marhamat rakam gireyim. Şöyle falan go marhamat rakama met çıkayım. Marhamat rakama met çıkayım. Şöyle ne? Akoyla kangir marhamat rakama girin şey falan go. Marhamat rakam girin şöyle ne? Marhamat. Gila Davut Hakan rakam gila sağ şey falan go. Silka padelica. Yakın moda ve kaki uçuya gibi akaya khurshid narid binu akaya khurshid narid binu. Az akay خوشبختی از همه دوره آخه فیلم دیرتر ساخته دیرتری هم اول شمی که خوشبختی یا دو خود رفتن سه خود رفتن خیلی کم کار باوده آدم که شیر پرنده دورن دیگه تمام خیلی خیلی اکادیو شوید و خبر داده این بزرگ تماشا میکنی چاله او چال میزنه öyle şey para gayet duruyor bu yüzden bir de tamam glaba bir gün davul ta kalın kafam kafam asla Frost öyle şey para go odamı eve gireyim davat mekineyim tamam ta دیگه میره بعدیم کار بور زندگی او میگی فقط خیلی خوشبختی او میگی میره şey پرنگو hemen davulcu yara خیلی خوشبختم سیرکا پدیسه کردم کی بفهمم کی ما درو اومدم davulcu neyse tamam او şey پرنگو رفتم گیرم همه رقم میگیره چرا نه او میگه رقم میگیره şey پرنگو او میگه رقم میگیریم این نار تو میگه گلا داوت ها کردیم که فوق فرانسه کردیم این گلا داوت ها کردیم که فوق فرانسه کردیم ama kısa akşamı da lahtı ciğer akşam rakamı خالی داریم یک دو چهار شده پلنگو رقمی خالی داریم یک دو چهار اکوی رقمی خالی داریم شده پلنگو
بریم او میگین شروع نه او میگین او میگین بریم در شید نارتون بینم استرگم odamı azarni au naraton şeri parango hekala da otak hekala sarkadın o akay beruz şuan şer bacha akay beruz der rakami çor akay beruz şuan şer nar au megam akay beruz efir nav grum khayr khakton yakun garm kınandı kanal beri akay beruz çor akitam ken şer falan akay beruz çor akitam ken buzda devam ediyor au megam beri şer nar au megam nar tomun şer falan go nar tomun ama kısa şuan şer falan go glada o tarkadin kafona sarkadin elin şer falan go melin glada o tarkadin kafona sarkadin akay bir jorak tekadam megin şer falan jon akay tekadam megin uzira tadam kilon sarış metin şerina
پلنگو خمر پدیل چکت نایسان بگه که ادامه بدونن پلنگو پنشش میرسیم اکای بهروز اخمی چویا گرفت شیر بچه اکای خوشبخت شیر بچه اخمی 3-5 hafta گرفتی انا اکی شیر پلنگو یک دو شش بخوری و مگه اجداد بکنی او مگه شیره نه اجداد میکنیم شیر پلنگو شیره نه وارد آن نگاهی شماهاش لحظه یک لم بینم مهرد بشم اکجان رقم خوری داریم 1-6 شیر پلنگو اجداد میکنیم اولی کار همین خیلی تا یا گدامون درمانده نه بعد بوزیرم میتوانی شیر پلنگو بوزیرم میتوانیم او میگین شیره نه او یک گلا داو تا کده که خونه سا کده نارتون شیر پلنگو نارتون نه اما کساق شما شیره نه اما کساق شما دین نارتون 1-6 و خولی شیر پلنگو 1-6 خولی های دست نگاه کن شیر پلنگو بیای پیشم شیر پلنگو رقم 1-6 خولی مشاره دار رقم 1-6 خولی های اکوی رقمگی مرحمه رقم میگه شیر پلنگو مرحمه رقم میگیریم اکوی رقمگی مرحمه شیر پلنگو رقم میگیریم رقم میگیریم وزیرم میدانیم شیره نه رقم میگیریم وزیرم میدانیم او اکجان رقم 1-6 خولیمون 1-6 نرسته اگه اون بزرگه که رقم رو بگه شیر پلنگو او شیره نه 1-6 خولی های او نارد بیمکه خوشبخت جان نارد بیمکه جان که اکجان میشیم یعنی اول کار همین خیلی تویا خود رفتم همین خود کیرف اکجان بوده بوزیمون گار میشه شیر بچه ها خیلی دیگه سهاروش خیلی اوه اکجان ما جای گفت و دکتراش نیست او میگه تمام فقط او نه تمام یک گلاده او تاخره او اکجان خواه سلام علیکم شیر بچه ها خوش آمد اکجان خواه او اکجان رقم 2-6 مخوره او اکجان خواه سپاسی با براد اما کسای روزی غلبه شیر پلنگو در همه تا روزی غلبه تبریک و مبارکباد میگم همه وقت غلبه داشته شیر پلنگو
Tojikiston با پیش او ای در تو بینم میره شده در خط کنه خانگیرسه میگه میره شده در میریم اکا جوخه نام تابلو کم تو دام جان خودش بیشتر کار اکا جوخه خاک همون سولو خود رو بید ما جان میکنی خبردا گوری او اکا جوخه گفته که دو تمام اکا جوخه گاب تمام اکا جوخه پارتا میره میشه پلنگو رقمش 16 نمیکنی خود کدام بگیریم اکا جوخه رقم میکنی شیر پلنگ رقم میکنی او اکا بیرو دامجه ده شیر پلنگ اکا خوشبخت دامجه ده میره شیر دار او میگن تمام فقط او ای گلا دا او تاک اکا جوخه جو رقم میکنی شیر پلنگ اکا جوخه جو رقم میکنی ما تو توانم تو در کلمه برای شیر پلنگو میریم رقم شما خود میگیم خطا موزیک خطا میگیم تو Oradan şuradan aşağı falan go. Verin. Rakam dün mekan şey falan go. Arkadaşlar yok hacı akita mekan şey var ha. Akita mekan. Au mekan şey da au. Gila da o ta kadar kafana sağ mekan. Arkadaşlar şu bak akita bir önce de şey falan go. Arkadaşlar şu bak akita bir önce. Au mekan verin. Rakam dün mekan şey da. Rakam dün mekan şey او اکا جوخه پلو دو ماشه بچه 800 روبلو دو ماده داره بدون شیر پلنگو یا برگر هم بطنه پاروزی غلبا تبریک میکن در کارتا پسکای در کارتا بوزا پسکای غلبا داشته باشه شیر پلنگو رقمش شایش کنید رقمش کلوری تو خطا بوز میکنیم یا تو اودان شده ولی اکای بیرو جون چانس من اکتا کردی اکای خوشبخت تا میمونه 700 روبلو گاز حضور اکتا کردی اکای جوخه این داره بیم اکای جوخه رقم یک دا اکتا کردیم 600 دیگر نونا اکای بیرو جون چانس من اکتا کردی بچه درست بیرون ندارم عکس باله میونم 100 روبل دیگه دکجون میرین اکای بیرون اگر شامه گیتی زور میشید خیلی اکای رقم 2000 رقم 2000 رقم 2 اکاجون او میگم هم اکاس اکاجونو من بلوگر خبرات لایک مونیتون بچاکو من بلوگر لایک مونیتون بچاکو رقم 2 شیر پلنگو 11 رقم 3 رقم 3 دا رقم 4 رقم 4 22 او میگیم رقم 5 11 رقم 6 او 3 تا 10 ترینکا رقم 7 رقم 7 12 رقم 1 20 اکادونو ایجاد خیلی bu rakam şaka o şamege merem rakami 7 اکادونو 7 tamam 6 ama خدمت میکنیم کدوم میگم تو شیر پلنگو رقم شکی بگیر شیروی نه رقم 6 اکادونو رقم 6 دکی بتون شیر پلنگو ما دست تو زد دینوش نمیکرتا میره شیر پلنگو رقم 6 دکی بتون شیر پلنگو رقم 6 خولی دوریم رقم 6 خولی دوریم میریم او این نه تو شیر پلنگو میره شیر نه رقم 6 رقم 7 میره شیر پلنگو اکادونو رقم 6 مون خولیه شیروی نه رقم 6 مون خولیه اکوی رقمگی رقم 6 مون خولیه یا بوشه خدو گیسته افتامی کدوم میگه بو کویت توشا میره شیر پلنگو اکای بیرو 800 روبل دیگر نونا کجون اکای خوشبخت 400 روبل دیگر نونا اکای جوخا 400 روبل دیگر نونا اکادونو هیچ رقم 6 نمیگیره برگر فرسون شیر پلنگو هیچ رقم 6 نمیگیره اکادونو رقم 6 مون خولیه هیچ نگیره خدو میکفون بو میام شیر پلنگو میریم هیچ کنیست اکای خوشبخت بودی چاسمی بودی 100 روبل کدوم وی ایگش همو 1600 روبل شه بچه وی ایگش همو 600 روبل رفته است رنگ هر روزا شیر پلنگو نیسته اگه اون کس رقم 6 نگیرم با خود بگیریم شیر پلنگو خطا بازی کدام میگیرم تو اودام شدن همینجا هیچ کدام میگیره رقم اکادونو وای ما شش ما اکای نصیبه مالونو
Apay Nasibay Nasimi Apay короче 1000 парт фаргу. Акай хушбахт 1000 парт уфти як худ рафти 700 мон дим худ шахса чер бача. Якум худа 6 зад. Акай Насиба. То есть Апашка. Рақам шайхи дорад ракета мекунем. Пул ча ракета мекунем Апашка бозиам мекафон. Акай хушбахт як худ рафту 700 мон назад дим худ рафту 400 мон се карта давозиай. Окей, тамом. Ками Апашка Насиба маждат кинем гуфтам ма бозингари сахт хати бачо давованшо меҷангам. Базар анол Апашка. Момент турун. Апай Насиба даватта комментария закрепить каган номро 929 11 923 66 дам Сбербанк. Ака олинҷон бузург салом алейкум акакон. Шумо акаҷон. Бози 100 рубла рафта нав канал бози эфирма ҳуйдодум шепаланго. Бози ма нав эфира ҳуйдодум. Апашка фората 1000 су, фората 500 су, фората 400. Худ рафтам га ҳар як худ 100 рубли Апашка зади 600 рубл мебри. Назади 100 минус шидан мега Апашка карта. Ду ихтиёри тияй. Апашка агар якум бор бози кардӣ савуши совети наметуни лучи бози наки бози хуб нестай. Ахун мешина. Агар бигид ай бози бисёрум хай картасми. Ака олинҷо ҳоли меса ками Апашка чӣ мега агар Апа Насиба гӯяд ман рақам мегирам. Оз да оча меса ка якум одам хити агар бигад не намегирам якум бора. Апашка якум бор боша бози мекунӣ ё не Апаҷон? Совети наметам Апаҷон. Тамом Апашка ҳозир ки рӯи ки Апашка илтимос кардам тарак тестарак дар номери 929 барномаи ҷовидон буря боз мекунам. Тамом барномаи ҷовидон карта мебурам. Тамом рақами 6 шайхи дод. Акаҷон мерасем дар мобайли як ҷинсак латиф ҷуққӯ шуд. Мегам ман хеле тоқа против се бача мезанам. Базар анол. Мо тарафдорем ки тақати мо бизанӣ. Ман не ки Апашка совети намед. О, акай Умедҷон рақами 6. Акай Умедҷон рақами 6 додум шер бача. Акай Умедҷон хуш омадед шери нар. Нарид бинем Акай Умед. Акай Умед доо чагуна аст шер бача. Окей, Акай Умед шер бача как всегда доо чати медонум меисти мақсад ждал мо мекунӣ. Бинем раҳмат ки дур омадед Акаҷоно. Акай Умедҷон ича ҳози бози прасоя ман нав эфира сардум дим худ рафтес Акаҷон. Камтар динам мефарашдем шер паланго хоб кардам ба худо. Дай хистун нав якум худ рафтем дим худ рафтес духтара каҷда Апашка ждат мекунем пула партия шаша мекафонем. Ай ҳафт. Тамом Акай Умедҷон ҳозир ки амувайкина ҷои Акай Олим агар нагира хити Акаҷон ҳамин то кансал метавонем Акаҷон бизан калаи пӯст. Ҳозир ҳамин духтара каҷда кинем 30 секунд ждатш мекунем 30 секунд дигар. Мақсад таки духтара Насима Насибай намедонам. аввали бози ҳамин хела шер паланго то агар хаба Акай Умедҷон худш медонад далелаши бози мо чӣ қадр мешавад Акай Умедҷон чӣ метавонед агар бо медавонемш. Акай Умедҷон ау мегем шер палан. Акай Хушбахтҷон, Акай Ҷохаҷон, Акай Беҳрӯҷон ау мегем шер паланго ау мегем. Ха Акаҷон ман гуфтум шау ман агар гуфтум шау гуфтум якум боша боз накун. 600 рубл ҳарф тай. Ҳамин духтара вақтидо шау мефирканда. Апай Насиба амҷадаи. Нарид бинем Акай Умедҷон, нарид бинем шумо кай сухани мара шикастем ки рӯз мешканед нардтон бинем. Керотон афтават ҳавзи духтара сак хайдаиш. Духтара компютерш омада 600 рубл парт ота 500ш мемона. Апай Насиба амҷадаи.
اپای نصیب همجا دایی میره شیر پلنگو رقم 6 دوزده بود رقم 7 میریم اما پشکه به بونگه فریب میکنن یا پشکه درو میگه کم اونو سای آدم یک کم اون بوزی یک کبرا 600 روبل نمیپرده اکه اومجون شش اکه دوز خالی شا گفتم اختراع جون گفتم دادم کو رقم 6 یکم او شخص که اومجون ما شیر پلنگ یکم او شخص دی لبو رقم 6 10 های روی کدوم اپا جون 600 اومد 500 روبل دیگر میمونه بریم رقم 6 اپای نصیبه اختار رقم 7 20 رقم 1 11 رقم 2 22 رقم 3 20 رقم 4 10 رقم 5 12 رقم 6 اپای نصیبه 11 اکا جونو بول رقم 2 اکا او شامگیم با 22 زد میریم دارشی ورشه رقمی 3 او شامگیم اپای نصیبه اکا بخوا سلام علیکم بچه اکا همه پافتورین رقم 2 بود اکای جوخا شیر پلنگا که پافتورین میرسه پافتور اکا بخوا سلام علیکم شیر بچه خوش اومدی اکا جون همه کسا خوش اومدی میره شیره نه اکا بیرو شیر پلنگ همجا دی اکا اپای نصیبه همجا دی اخی میریم رقم 2 زد رقم 3 کارتنا میکشن شیر پلنگو اکای خوشبخت اکا جونو هم دامجین اکای بیرو شیر بچه میمونه 700 روبل دیگه اکای خوشبخت میمونه 100 روبل دیگه سین خدا اکای جوخا 400 دوشی کارتا زد میمونه 800 روبل دیگه اپای نصیبه میمونه 400 روبل دیگه او خا پاشا ما گفته بودیم بوزه ساکه رقم 3 دا نکی خیلی اکمول نیست معلومه بوزیود رقم 4 دا رقم 5 21 رقم 6 اپای نصیبه 21 رقم 7 دا رقم 1 22 رقم 2 شیر پلنگو 22 اکا جونو 22 کارتون مبارک شیر 300 روبلی برا اکوی برا درو هر جاک آدم های برا درو کی میدونه اگر هیچ کنه دوره رقم شما تو میره در یک آدم های بریم شروع نه وارش رقم 1 رقم 2 اکا بهروز میگه رقم 4 دوارا بازار نو اکا بهروز 4 دوارا اکا جوخه گون رقم تا نمیدونه یا اکا جوخه میگه اکا خوشبخت اکوی برا درو اکا میجون همجا دایشه بچه اکا بهروز اگر هیچ کنه دوره رقم 4 دوارا میدونه هیچ کنه دوره یا اگر هیچ کنه دوره نویگ نه تا جون اکای خوش او اکای خوشبخت 3 و 5 دوارا پختو اکای خوشبخت 3 5 7 دوارا پختو را او باشا کم میدونی تمام بریم اکای اومجون همه جدا نسی رقم برات دروی اپای نصیبه رقم برات نمیدونی برات 300 روبلی بریم نصیبه ها نصیبه چه ها اپا نصیبه کارتا دوارا میدونی وارا بنویسه پجو وارا بوشه دختر بریم کارتا ماشون دتر کاری کنم پشه چی میگه چهار دروما تمام زد چی گفتم گفتی شما
گفتی شما گفتی من هیچی نمیگم میگم کارت دارم میدونم لیونه هو نه باشه ندارم من دا فرق نداره ایگن اپاشا گفتی مونا شوا گفتی شما شوا وارا 300 روبلی کارت دوازی میدونم لیونه تمام رقم یخشن شده رقم دمره شش دوازی درم ویش 1000 روبل میشه فلانگو 1 2 3 4 5 6 7 8 9 3 5 70 دوازی پراسوی گفت اگر من پرسیدمش دوباره جواب نداد شه بچا دوباره جواب نداد اگر کومم اکای برگا پرسیم خب بگم این کارت از همه کشون اکای خوشبخت رقم 3 5 7 دوباره میدونی اکا شه پلنگو اپای نصیبان رقم شد رو رقم 6 وارا سکوت تمام اکا اگر وارا گفته باشی اکا جون ساعت داری نه 800 روزگار روی کرد اما ببخشید خاطرگر همش میریم اکای خوشبخت ساعت رو بود دوندگی اکا تمکشه بچا تمام اکا بخا میگه 5 بگی اکا جون هم رقم درو وارد اکا بخا جون صاحبش سه رقم وراش درو وارد تمام بریش 1800 رو بکدم میذارم اون شوا میریم دارشی کسی میذارم 1800 رو اون شوا رقم یک باید نشون دادم رقم دو میریم میریم اپای نصیبه خطای اون که پا برا 500 خطای برا میریم اکای خوشبخت رقم 3 رقم 5 رقم 7 اکای بهروش بچه 400 رو بلگرد میمونه که جانی ما نصیبه 100 رو بلگرد میمونه اکای خوشبخت 1500 روی کدک در دست من دوست میمونه شد 700 روبل دیگهش بریم اکای خوشبخت پول دومد اکاشکو اکای بهروز انا قطعه می نصیبه میره 500 روبلی اکای بهروز قطعه نصیبه 500 روبلی میری یا اکای جوخه قطعه رقم 6 500 روبلی میری دختره که وضعیتش بزی بایده با همین خودش میگو رقمی 4 قطعه رقمی 6 500 روبلی رفتگیان میره رقمی 2 مکشوشه پلنگو رقمی 2 او 33 رقمی 3 10 رقمی 4 20 رقمی 5 11 رقمی 6 رقمی 6 به هر کارتای زور اومده 22 نه که در 32 میون هم اشکاست رقمی 7 رقمی 33 رقمی 7 20 رقمی 1 او سه تا پیشتر در قرار نکشه سه رانو هر شد اگه ادام بودیم رقم ده اگه ادام های برشه پلنگو او میگم بو میمه رقمی 2 اکا جو خوش شاتشه بچا او میگم میده اونی بودیه داشتی دار تو هم اکثر شما دیگه اپای دستگاه گفت شو برشه روی نه کدوم بدن او شواشا کدوم بدن او شوا میره داشتی او میگم شه پلنگو او میگم اکایی که پافتور شه بچا پافتور بنویسیم اکایی که پافتوریم پافتور بنویسیم شده نه پافتور بنویسیم بریم اکای بهروش بچا 300 رو دیگه نمونه اکای خوشبخت 700 داشتی 400 دیگه نمونه اکا جون اکای جو 800 داشتی 2600 2400 دیگه اپای نصیبه آش نموده اپاشا صدقه تمام میرشه پلنگا رقمی 2 رقمی 2 رقمی 2 شه پلنگو 12 رقمی 3 رقمی 3 او 3 تا ده پرینکا رقمی 4 خاکی خنوگ 11 رقمی 5 22 رقمی 6 دو تا پیسه در قرار یک تا موری کپک 20 رقمی 7 خاکی خنوگ
رقم یک شیپالانگو 20. اکا جانو بول رقم 3 اکا اوشامی رقم 3 کی اکا خوشبخت بچه اوش چا رقم 4 میریم اوش چا شرینا او میگن تمام گازوان میگن تو تمام تو هم کار خدام میگه شرینا میره شیپالانگو میریم اپای نصیبا جون اپاشکای ما پافتوری او میگه میره شیپالانگو او میگه شیپالانگو اکا امید جون همینجا دای اکا امید میره شرینا او میگه اپای نصیبا پافتوری پاشکا کجا جواب تا جون میری رقم 3 رقم 4 میریم او میگیم اپای نصیبا جون پلوت اوش رفا جون ما ترا گفته بودم بازی خوبه نیست تا یک صدا بیاد نمیوید اگر یک بیارن گیم اکه جوخه میوید میریم اکه بیروز 200 روبل دیگر مونده اکه خوشبخت 400 کارتا دا 700 دیگر 3 کارتا دا بازی های اکه جوخه 2400 2200 دیگر میمونه ایدیجون سلام علیکم اکه ایدیجون خوش اومد اکه بخیر سلام اکه سلام علیکم اکه اپای نصیبا همجا ده شیدختا اپای نصیبا همجا ده اکاجونو هم اکسا خوش اومدین اکا جون خوش اومد بچه اپاشکا چکه کی جواب نداده است که افشا پاس میکنه مگانی اپای نصیبا همجا دایی اپای نصیبا ازار دی دختر من بگفتم که بوزیش فهمید چه میزود پول رخت خدای میمونه 500 روبل دیگه میریم اکا روما سلام علیکم اکا جون اوچی خط میره شیپالانگو اوچی تا بول بخونم اکا اومجونا اکا اولینجونا اکا باخه اکا ادجونا اکا روما پافتور اپای نصیبا پول دوما اپا جون دختر ازار دی سخت بهتر میره رقم 3 اکا با خجون حوز رقم خلی ندارو شیر بچه او چی دادن ایشون تکجون حوز خلیش هم میتونه شیر رقم 3 رقم 4 میره رقم 4 20 رقم 5 10 اکا با خجون حوز میسیم رقم 6 22 رقم 7 20 اپای دست بخد رقم میشه رقم 1 اومد فهمید اپای دست بخد پول دومد رقم 1 21 رقم 2 او رقم 2 3 تا 10 3 تا بو ابو سکارمی رقم 3 22 6 3 22 بعد که میونی درش شکست اکای جوخه او شوا اپای نصیبا پول دومد میدون رقم 6 تا بری اکای با خجون شیپالان خود اکاجون جوی خوری نداره شیپالان میست اکاجون جو خوریش رقم میگه شیپالان اکای اومجون وقتی شیر بچا اکای اومجون اوش بعد داخل رقم تو تمام میریم او میگیم اپای نصیبا خود اگه میشه دکتر بریم فیتا پیش تا پاش خانتا فیتا پیش کن رقم 2 رقم 3 میره شیپالانگو اکای بهروز 100 روبل دیگه میمونه اکای خوشبخت رقم میمونه 400 روبل دیگه اکای جوخه 2200 کارتا زد میمونه 2600 دیگه اپای نصیبا 500 میمونه 400 روبل دیگه دیم خود دا بازی رفته است اپای نصیبا میمونه که فیتا پیش کن او اکای دیجو او میگه شیپالان زنده باشه اکاجون شما اکای ادریس اپای نصیبا 600 روی که دیم خود رفته است اپاشکا دیم خود دوازی رفته است رقم 3 رقم 3 20 رقم 4 اکای بهروز رقم 4 10 رقم 5 رقم 5 21
رقم 6 اپای نصیبه 11. اکای اصلا خوشم باشه بچه ها. رقم 7 22. رقم 1 10 22. رقم 2 şey parango 21. اکا جلو بور رقمی 7 اکا او شامگه با 22 میریم دارش وجه رقمی 1. او شامگه او میگن شروع دار او اکا باخا او میگه من دار تو میشه پلنگو هم اکساق شما شروع دار هم اکساق شما دی روز بروز غلبه هم اودی خود اگه چی شی پلنگو هم تا بروز غلبه تابور تو بورنگ بود میشه پلنگو هم وقت همه که پیروزی رسمو گارد علی تو من بازی کنم اکا دلیجو شی پلنگو کدام خوشمند بازی در جمع رسیم بعد چوربان چورگی خلی شوا چور بگیریم تو اکا جونو اکا بخجون یک آدم بخت اگر هم اکا امید نباشه شی پلنگ اکا بخجون میشن رقم خلی کشه اکا جونو در همه تو رقم اتماع خلصان که شما در وقت قدر بازی کردید اکا بهروز او شده اکا خوشبخت رقم 1 12. رقم 2 شی پلنگو 22. رقم 3 21. رقم 4 21. رقم 5 10. رقم 6 اپای نصیبه ای خوکی کنید 10. رقم 7 20. اکا بور رقم بود اکا او شامگه دست شما داشته بچه میگم بخش داده گفت ستم نکن اونو داد او میگه من شروع دار اکا بهروز جون همینجا داشته بچه اکا بهروز همینجا دایی بریم او میگه من شروع دار داشتی او میگه من شی پلنگو اکا بهروز همینجا دایی شی پلنگ رقم 2 رقم 3 کشش بشه بچه اکای بهروز همینجا در شرینا اکای بهروز اکای خوشبخت میمونه با اون 400 روبل دیگه اکای جوخا 2400 شونه 2800 دیگه اپای نصیبه میمونه 200 روبل دیگه الله پول چه خیلی گذارم استافکه چنده چه خوری است اکای دلی پول دادن کارتای نمیشه از 60 پارتی شیر بچه انا کارتا 100 روبلی اکای بهروز شیر پلنگ همینجا در اکا جون نیستن شیر بچه ها رقم 4 مخالی شد اکای بهروز ای اکای اومیجون در همینجا ای اکای اومیجون همینجا دایی نه باشه اکای بخه در همینجا شیر پلنگ اکای بخه او میگه شیروی نار اکای بخه اکای ایدریجون اکای روما در همینجا این شیر پلنگو بخدو می رقم اکای اوچیات و زورا میکنه وقت خوله شکست نیست شیر پلنگو رقم 4 خولی شیش کنیست اکای بخه نمیگه رقم 4 نه باشه خمو یک کمگیر میریم بزیر ما نمیکنه شیر پلنگو او رقم 3 میریم رقم 3 22. رقم 4 12. رقم 5 شیر پلنگو رقم 4 مخولیار 10. رقم 6 21. رقم 7 20. رقم 1 30. او میگیم رقم 2 21. اکادون بو رقم 1 اکاد اوشا میگیم باسی داده او میگیم من داشت بود رقم 2 این ای 6 کمار اکاد فقط 4 به شیر پلنگ اکادون رقم 4 مخولی اکاد تو کارت اسپیتم من درو اکاد که نمیدونم از کارت اسپیتم من کارت نمیشه ادی شمسته که بچه‌ها کارتمون داد روسی نمیدونم اکاد جون تاجیکستان پارتا بس اسپیتم من نه بخ بگی
اکه خوشبخت چی نمیگیرم تا شیر بچه رقم 4 هم بگیرم تا تمام اکه خوشبخت اکه رقم 4 هم بگی 4 رقم اکه اکه نمیگیرد میشه شیر بچه شیر پالانگو اکه یاد زمان اکه بگیرم باشم تو اکه دلیل اکه اومجون اول اکه خوشبخت جون نه باشم تو اکه دلیل اکه اومجون اکه ادریس اکه بخا درسته نگم تا شیر پالانگو رقمی یک زد رقمی دو بریم اکه جونو علی اصلا سلام عبدالله اکه کامبی اکه اوفیس چیکار کرد عبدالله نفهمیدم شیر بچه رکت که میگیره چون اکه جون اکه خوشبخت رقمی 4 هم دادم تا اکه جون او میمونه اکه جون اکه جوخا 2800 داشت میمونه 3200 دیگر رقم زد اپای نصیبه 100 روبل دیگر نمونه او میگه میرم رقمی 2 اکه عبدالله جون شیر بچه اینجا مهندس سوخی رقمی 2 رقمی 2 20 رقمی 3 فونی خیلی نیست رقمی 3 22 رقمی 4 تیمور در این چیز کمو رقمی 4 10 رقمی 5 رقمی 5 20 رقمی 6 اپای مو رقمی 6 23 او بگیم رقمی 7 11 رقمی 1 20 اکاجونو بو رقمی 1 پشکه یک دختره که بگیم او شیشه شیپالانگا با 23 میرم رقمی 7 اکای خوشبخت پافتوری نموشواری دستگیری میکنیم اینشا تمام گرم نیست پاس اکای خوشبخت پاس اکاجونو رقمی 3 4 رقمی اکای خوشبخت جو شما دیگه میذاشته تمام اکای خوشبخت جو شما شیپالان اکا رقمی 4 3 5 7 مخولیمون 4 3 5 7 مخولیمون نه اوچات از اورا خیلی تمام بخواد خولی بشه دیگه دادم اکای عبدالله دیگه 3 و 4 او شاتا ای درمانی که نامد ولی اکای عبدالله راکت هم میکنه شه بچه راکت هم میکنیم بریم راکت هم شیپالان اکای عبدالله جون آخه راکت اکای بگیریم تا جون اینجا ما پل میره شیپالان اینجا آدم پل میگیرن سلامت باشه پشکایی ما بله شیپالانگو رقمی 4 3 5 7 خوله شروع نار رقمی 4 3 5 7 مخولیمون 16 رقمی 7 بریم که اکو بودان جا میشه شیپالانگو او میگیم یک های بودیگاری ما که فخرین که شدن ما که توک خسته خیلی بود بزن یه اکه عبدالله جون شیپالانگ در اکم سلطه حوز نداره بوزیش نکن شیپالانگ بر پدر بوزی نالا دوخی تمام بوزیش نمیتون شیپالانگ بریم اکاجونو رقمی 4 3 5 7 یک اول خوله شد بریم اکا جوخا 3000 نمونه اکاجونی ما اپای نصیبه انا 100 دوشی کارتا 600 دیگر نمونه انا خود دامو بوزینگاری ما که جو شدم شیپالانگو رقمی 4 3 7 خوله او مردم اکا عادل 4 5 اکا عادل جو اکا تمکن 4 5 اکا اکاجون اکا عادل جو اکا تمکن شری نار او میگیم شیپالانگو رقمی 3 و 7 مخولیمون اکای بوزیگار همون قبول میکنه شری نار باور نداری برات اکا عبدالله و گاب دا باور نیست در اکاجون این بوزی آزاد بوزی شیپالانگ اکا عبدالله جو تو قوتی ما در جا دیگر میگه پاکتی سبب داد اینجا اکاجون نوخی شیپالانگ نمیشه بخواه اکاجون خیلی بریم اکا عبدالله اجداد میکنه شیپالانگو رقمی 3 و 7 مخولی شد اکاجون رقمی 3 7 مخولی شد دلیل نشوتی تل چه تیجی پارتوری کن شوتی تل تیجی پارتوری کن اکا دلیل نمیتون من نمیفهم بخدم چیزای کارتای تاجیکستان عموما چی خبر میکنن استفادهش میبرن شیپالانگو ما دارم بگیم کارت نداشتم بریم رقمی 4 من چند خشید اون تاجیکستان نیست رقمی 4 4 5 اکا جوخا 400 200 دیگه میمونه شیپالانگو رقمی 3 7 مخولی ای بریم داش خاک خو کمه گیره میریمش
شروع دا رقم 3-7 مخوره یگان بازیگر باشه میتوشه اکای عدل 400 نمونه که جون میریشه پلنگو کدام بگیرم میتوشه نگیره خیلی خوب بگیریم اگر بریم بازی با معنیش بکتا میریم رقم 4-7 خوله هیچ که نمیگیره خیلی بگیریم میریم رقم 7 11 رقم توی 3-7 مخوله رقم 1 11 رقم 2 22 رقم 3 21 رقم 4 20 رقم 5 21 رقم 6 پلنگو 20 اکا بول رقم 2 اکا اوشامگیم با 20 میریم درس بولشای رقم 3 اکا گونو رقم خورده رقم 3 و 7 مخوله اشه پلنگو اکا رقم گیر 3 و 7 مخوله او میگه میریم اکا او میکای بخد اک جوی شه پلنگو رقم 3 و 7 مخولی موند او شروع دار میریم دارچی اکا رقم 3 7 مخوله ای بچه که جوش دار مردیمو شه پلنگو رقم 3-7 مخولی او مگه شروع دار او میریم رقم 12 رقم 3 میریم هیچ کلام شخص میگه روش پلنگو سوکتو اکه عدل شه بچه او میشی اکه جو خواست 3 عدل دوش کارتا داد 3 عدل تا دیگه نونه اپای نصیبه 500 روبلی دیگه نونه پشکا بریم رقم 3 رقم 3 شه پلنگو رقم 3 21 رقم 4 رقم 4 20 رقم 5 رقم 5 شه پلنگو 20 رقم 6 رقم 6 12 رقم 7 رقم 7 21 رقم 1 رقم 1 11 رقم 2 رقم 2 20 اکاجونو 21 21 وارش در وارادورا کساسا 300 وارادورا میریم او میگه شروع نه اگه کساسا وارادورا نباشه هر آخر ما بگیریم شا اکوی وارادورا اگه کساسا اکو وارش رقم 1 رقم 32 وارا تمام اکا جوخا وارش نشه پلنگو رقم 3 رقم 7 اکا جوخا میگه رقم 2 وارا یا اکا جوخا خیلی تو خمه درو هیچ کنه درو بدونم تا تمام اختی اگر اپای نصیبه نداره بدونم تا اکا جون اپای نصیبه دا وارا میدونه پاشکا نداره پاس بگو اکا جون اوکی اپای نصیبه جون که اگون چه جواب ته هو پاسی نیستی چکلی هو آخی هو چی پاسی هو یا وارا دا هو وارا اون نار تو بخدا دختر عذاب میبنده شه پلنگو ویش 1000 روبل میشم میشه اینا چول شش وارا تمام اکه عادل تا چول ششم وارا اکه عادل سوی بگیرید ای شش سوی بگیرسگی ای اکه عادل شش هم سوی بگیرسگی ای رقم 4 تا درو یا 4 و 5 اکه عادل چول یک وارا تمام چول یک وارا اکه عادل او اوشتگی 600 روبل اکه تا میکشه بچا بریم او میگیم بریم 2-5 وارا 2-5 وارا گفتا جوخا 2-5 وارا تمام همه درو ما چول 5 ویش 1800 روبل کس میدن او شاشه پلنگو بریم ای نکن میشه پلنگو
اپای نسبت خدک جمع شای در کدوم شهر میرسه تقسیمش میکنیم 3 تقسیم به تو 2 تقسیم بریم رقم ise jak میخوشن نشون داد رقم 4 میشه پلنگو او میگیم مسکو او اپای نسبت من دا مسکو بهمونی فرق گونه میکنی بریم اکا جو خدو 5 درو علی 3400 شون 2800 دیگه اکای اپای نسبت میمونه 200 روبل دیگه اکای ازول 4 یک درو علی 800 روبل که میمونه 200 روبل دیگه اکای ازول میمونه 200 روبل دیگه ها اپای نسبت مهمونی رو فرق گونه میکنی خیلی بشینیم ما 20 نمیخریم گشنه نیستیم میره شه پلنگو میره اکای عادل اومدی اکای عادل 800 اومد اکا جون میره شه پلنگو رقم 4 میکشم او میگه میریم رقم 4 رقم 4 شه پلنگو نصیب رقم 4 20 رقم 5 رقم 5 22 رقم 6 رقم 6 21 رقم 7 رقم 7 20 رقم 1 رقم 1 10 رقم 2 رقم 2 خاکی خنک 21 رقم 3 شه پلنگو رقم 3 10 اکادونو بول رقم 5 اکا اوش میگم اکا جوخه قطی بفکرم قطی وای رفتگی بود قطی اپای نسبا 5 قطی 6 500 رفتگی بود تمام او میگم رقم 6 اپای نسبا این ندیدی کارتر از که مهمونی میری خرچا شه پلنگو رقم 3 و 7 مخولی های شه پلنگو رقم 3 و 7 مخولی اگه کسی سر بگیریم تشا اکا ادوجو افری چاس داشت رقم 5 داشه بچه اپای اکا جوخا داشته بچه اکا جوخا میره شه پلنگو رقم 5 خودت 5 اختار نگیری تا دیگه کاتو دی راست داد ای همیش حیات تمیز گردی ها کایو اپای نسبا تو گازا ما امور تاویل بریم یو مو فایل تسمیه یا اونجا مهمون بمیشینیم در شو بخیر رقمی 5000 رقم 6 میشه پلنگو اکو رقم 7 مخوله شروع نه 3 و 7 توی اکادونو رقم 3 و 7 مخوله شروع نه رقم 3 و 7 مخوله او بره اکا عبدول دو رقم داشته 800 روی کدی میمونه او کارتون داموزی میده اکا جوخا 2000 داشتی 2800 پلوسی 1300 4100 میشه میونه 3900 یا بردگاه 2800 پلوسی 1300 4100 میمونه 3900 اپای نسبت 200 داشتی کارتا میشه 500 میتونه میشه 700 میمونه 600 رو دیگه تموم میگن زختر لازم شلوه 45 بوزی بله 45 بوزی های اکادیونو اپای نسبت بدنی واتساپ میگه ببینید 60 60 بریم اکادیونو رقمی 7 3 مخوله اگه کاسه سای روز شیپالنگو رقم 3 و 7 مخوله اگه کاسه سای بوزده بتون شا بریم اکادیونو رقم شیپالنگو رقم 3 7 خوله اکای امیجون اکای باخا کی جوشین قربون زویر او اکای قربون خوشون شه بچه بوزینگا مونو ما اکای قربون جو رقم 3 را دادم تا کار اکای تمکری اکای قربون رقم 3 را شیپالنگ دادم تا اوکی تموم رقم 7 مخولی مو شیپالنگو رقم 7 مخولی موند داگو اکای قربون جو اکای تمکری شه بچه
شیر پلنگو رقم 7 خوله اگم کاسه رقم 7 هم تنشا بریم او اگه قربونش دار میکنه که تکرار بزنم دونه شیر پلنگو بریم اکاسه سال کرد دست گشت اونا kişi bu şey ay Tacikistan'ın zaten Aka Yusuf رقم 7 خوله شیر پلنگ Aka Yusuf رقم 7 خوله ay اولا بکا زن زده دام جانه سخته اکا دلیری گام نیست اکا جو پارتو ندونیم او اکا جو همه چیزون باخت نمی طرف شیر پلنگ اکا یوسف رقم 7 دادم تا اکا جو نه اختنا میگم اکا جو موجود داریم اکا جو نخیت کردید با خوب اکا جو او گزارم وقتش پولش میاد من ابو کی پول گزاروندی تمام شیر پلنگو بریم داش اکا یوسف دام جای اکا ردمی سلام علیکم شیر پلنگ اکا یوسف دام تو مثلا هم بازی کنه اکا ردمی او میگه شیر پلنگ نرد بینم اکا یوسف اینترنت 600 متر در اکا قربون اکا قربون رقم 7 دادم تا شیر بچه اون 100 روبل دیگه بریم او میگه رقمش 5 دادم رقمش 8 میلیون دوباره چک پارتی رفت چی خواهی زنی نکده که جمعه را بیو بریم رقمش رقم 6 20 رقم 7 اکا قربون 21 رقم 1 22 رقم 2 10 او اکا شروع شما اکا جو ها سایبه تمید رقم 3 11 رقم 4 22 عبارت پدر مولا رقم 5 شیر پلنگو خوکی خنو 22 شیر پلنگو باراش دستی سروری با همه زارم بداریم اکا شروع او میگه شیر پلنگ جو هست به جز بتن شیر پلنگ او اکا پول پارتر ریال رفت بدای اکا ایدو رقم شمیت موش رقم او چه اکا یوسف اکا جونو باراش شیر پلنگو اکوی برادر رقم 1 رقم 4 بالا که 4 کیای اکا اودو خطی اکا جوخا خواهیش گاوی شیر بچه دو خوش بتیم شیر پلنگو رقم 9 برادر یکم خطی سه دوباره بدرویا اکا جونو برادر اکا جونو هیچ کنه باشه دمیش دو کسب یکی 4 دا یکی 4 کیای جوخا خطی اکای عبدل اکا قربون میگن رقم 3 اکا قربون رقم 3 شیر پلنگ اپای نسبه کارتا دوباره نمیدروری اکا جونو جواب تین چوخای من چور میکشی نه اکا رقم 2 رقم بکشیم شیر پلنگو وارا نصیبت 2 وارا این نصیبت 6 وارا توش دو میگو 6 وارا اکا یوسف میسیم باز رقم بده تو شیر بچه یک میسیم یکم یک نشون داد تو شیر بچه یک نشون داد رقم دو میریم شیر پلنگو 2 7 5 دوباره خولیمون
Акаи Юсупов рақами 7 давара намедори Акаи Юсупов варас сади намедори Акаи Юсупов мерим ау мегем мереше фаранго ду набушай рақами 3 мерим Акаи рақами 7 не тамом Акаи Юсупов не гошо мерисем канисо мерим ау мегем шарои да ду карт ромат дихта гайрат карт ромат бачо мун акше фаранго ау мегем на то мишере да Фаранго ду карт ромат бигиш 1000 рубл меша 1000 рубл меша Bale Akay Qurban pulu domad. Hama medroma bigиш 1800 рубл меша Фаранго رقم یک شو بالا کردگن رقم 2 میرم 2 نسه رقم 3 میرم شه پلنگو 3 6 ای بلاد 3 4 6 بودم بخشش اکاو چرا فیلپسکا کنی تو بری 3 4 بخشش فراموش کنم چرا Akay Yusupov Akay Qurban pulu doma شه پلنگ پول دو بار جون میاریم کاراش رقم 3 رقم 4 رقم 6 رقم 1 правильно میاریم 1 2 3 4 5 6 7 8 9 او میگه پلنگو 28 Akay Qurban 300 روی کجا جون 100 دیگه درست بدونم 100 میمونه شه بچا اپا نصیبا اپا نگو میمونه 300 روبل دیگه ویلیک 1000 مکاس بزن او شوا رقم 3 بکشون رقم 3 Akay Qurban 22 رقم 4 10 رقم 6 اپا نصیبا خاورستان 10 رقم 1 Akay جوخه رقم 1 23 او شوا کارا میگم با 23 میلیون 22 لشکاست میشه پلنگو از سالی کارتوی که دابوزنا درآمدن اینا میریم ایو جیبیو او میشه پلنگو رقم 2 رقم 1 زده نه تو میشه پلنگو او شوا زنده و شکایو کادوی میزنه او شاشه پلنگو Akay Qurban ها پاشازی دخترجون کارتا Kahve درست یک odam uçarsa دیگه او اینو میخوره یا فراموش نکنید تو یک کارت شفاف نشه بله موضوعی نداریم تا کی پاک کارتا چی میگه من میخوام ولف کایسان چشم تا کامنتر که شما چی نوشتین بله شپلانگو اصلا میاد اصلا میتون بریم او میگه شپلانگو او Akay Qurban amca da Akay Qurban بریم شپلانگو یک توزن نمیتونم چی نمیدونم بریم Akay Abdul amca da رقم 4 و 5 شپلانگو amca da کجونو Akay Abdul Akay Qurban Akay Abdul Akay Qurban amca da شپلانگو او Akay Qurban رقم 7 پاس میکنید Akay Yusupov بتون Akay نازنین شریف و مالک مخجو خوشون شپلان Akay Abdul amca da شریدان میرید Akay جو خاصه 1900 کارت 1000 گم 4000 نشان 4700 بود 4700 اون کجون اپای نصیبا انا 200 روبل دیگه دون Akay Qurban 7 میگید ای پاس کن او میشی Akay Yusupov رقم 7 اختار 300 روبل افکر کرایه کردی میمونه 200 روبل دیگه شپلانگو رقم 4 و 5 مخولی های Akay عبدال لیسا رقم 4 و 5 مخولی های Akay بودینگار یا تو زمانش که با چیزی پیشوشی شپلانگو اکادونو رقم 4 و 5 مخولی شد و Akay نازین نمیگی شپلان میری Akay جوخا شیبچه رقم 1 10 اختار کجون 4700 گرد موند بریم دالشی اپای نصیبا رقم 6 میمونه 200 روبل دیگه بریم دالشی
پنجگی تمام اکای نوزی گفته پنجگی 4 گفته یوسف پوفی تمام گپ نیست آنها اکای قربون اکای میشه اختا کجا او شدگی اکای یوسف پوف رقم هفت اختا اکای یوسف رقم هفت 4 اختا میمونه 100 روبل دیگه 300 روی کدی اکای نسیم رکت هم بکشه بچه اکای نظیم اکای نظیم جو رکت هم بکشه بچه رقمی 5 اختا کجا رکت هم بکشه موزه دوام میتیم او بکشه فلانگو گلا دوام تا کنیم کفان ساکن بله شیرپلنگو آخرجون نسیم از جد میکن شیرپلنگو من بزرگ سال میتین او میگه شروع دار گلا داو تا که کفان ساکن اکای نسیم 500 رو اکای نسیم پلو دو ماشه بچه من 400 روبل دیگه او میگه میره شیرپلنگو بله شروع دار او میگه dobro poželovati na kanal Azitelika Bakoma tej اومد کجا رقم یک زبر رقم دو بری رقم دو شو کجا خسته خو رقم دو 20 رقم سه باشه موبایل همینجا میشینه ها خوب موبایل کارتا تو اینجا نگاه کن شو خبر رقم سه 12 رقم 4 شیرپلنگو 20 رقم 5 11 رقم 6 او 22 رقم 7 11 رقمی یک شیرپلنگو دا اکاجانا بور رقمی جنسی فوش شامگه با بیسته دار او میگن دخترک او میگیم برین شیرپلنگو دالشی اوش شاتا اکل هفت پاس تمام هفت پاس بشن برین شیرپلنگو اکل خوربونجون اکل تا میکنه جنس لطیف او میگیم او جنس لطیف مانوش هم دخترک لطیف بسیتیم در جمعه شیرپلنگو رقم گول اگم کسات رقمی هفت پاس کرده شروع اینا میریم شروع اینا رقمی هفت پاس رقمی 4 پاستو تمام اکجون میره شروع اینا رقمی هفت اگم کسات میگیرم او میگه شیرپلنگو او گلا داو تا کنه که فوق تا کنه میره دالشی جنس لطیف رقمی هفت میره شیرپلنگو او شیرپلنگو او میگیم اکل جوخا رقم یک ده اختر شیر بچه میمونه 4500 داد اکای نسیم اکای نسیم اکای نسیبا ده سر رو بوداش میمونه 700 رو دیگر اکای قربون 600 رکت کرده رفت ما بله میمونه 200 روبل دیگر اکای یوسف هفت پاس کرده میمونه اوش اکای نازی میمونه 300 روبل دیگر بله شیرپلنگو اکجون رقم هفت خوله هیچ کنه گرشه خب مومه گیرم برمه بازی ما نکنین گفتا اکجون رقم بی اگه کسوش رقم هفت هم توشه رقم هفت 11 رقم یک شیرپلنگو 10 رقم 2 22 رقم 3 شیرپلنگو او سه تا 10 ترینکش کرد رقم 4 رقم 4 10 رقم 5 رقم 5 31 کنه که بفویده رقم 6 22 بوده که بفویده اکجان بو رقمی 3 اکر او شامگیم با 3 تا 10 اکر او میگیم اکر یوسفو 4 پافتاره پاس او شیرپلنگو رقمای خولی داره مکجونو به سیم رقم تو میتو شروع دار
اکادمی رقم خونی دور اکا یوسف پافتوری اکاجون بله چرا نه اکادمی رقم خونی داریم نصیب اینجا نصیب نمیدونم خونی بدیس کارت داره رقم میشه در رقم 4 میریم او میگه شی فلانگو بریم او میگه اکا جوخه میمونه 4300 دیگهش اپای نصیب نمونه 600 روبل دیگهش اکا قربان 200 دوش کارت ازاد نمونه 100 روبل دیگه کیه یوسف وقت امجایی اکا نصیب میمونه شباچه 200 روبل دیگه اکا یوسف امجایی اکا یوسف اکا یوسف امجایی شپالان این عدشم اسمم پک زنم اکا شکر الله بچه ها چه سوالسین شده و شکر خیلی سوال خوبی سلامتی و سوالس اینجا من است چون چهار بر بخشی می نویسه کم ترده چون جا بهتون دکانو شه بچه ها دست کلات کنو کنم اینجا بعد بره شه پلنگو همه چند اکای قربانجا اخیر 700 دیگر دون نگه شه بچه ها لبا اکا لبا دوشنبه سیتی پول پارتوتی 480 خیلی 500 پول کلچ پارتوت اکا رقم 47 خوله اکا دانشو بگه اکا جو 47 مون خوله اکا جو 47 اکادون افیتون زیاد شما دو تا اینترنتون سوسه کامدا افیتون پیش قدم بگین خب ریسک بود اکادون داشته کنم فیز اسکلا اکادون داس کلا دو خوی بره چرا دو داکه دلی اکه دلی رقم چرا اکادون اکه دلی گفت که یا هو بگو با توشو ما اکه دلی با اتجیکسون متخیلته 500 رو پارستان اون 400 رو دیگه بری اکه جو خجوی کار دو اسکلا چقدر کار میکنه وای هیچ کس شناسه من مثلا هیچ کاری نداره که من کار ده کار خوب نیست رو منسیو میشه اکه قربون تو رقم 7 هم بگی این نره بیرون اکه 7 سه اکه قربون میمونه 600 روبل دیگه اکه دلیل او اکه دلیل همینجا دی اکه دلیل اکه دلیل من گفت اکه دلیل بگو از هو میگم با بوزا سر که چخاله هو میگم بوشا هو میگم او الو ها اکه دلیل رقم 4 اختار بکفونموش سرخ تمام رقم میشه رقم 4 میریم رقم 4 11 کاولستون رقم 5 او 32 5 کیای اکه نزدیم او شاشه باشه که میون کرد چی میشکنه رقم 6 جنس یک جنس کلاتیش 21 رقم 7 20 رقم 1 شپارانگو 21 رقم 2 21 رقم 3 20 اکادوما بور رقم 7 اکر رقم 5 اکر او شامگه با 32 میلیون پیونی هم رشکه از میره رقم 5 شپارانگو 6 شپارانگو او میگیم دلیل همینجا دی یک کندراف او میگن شپارانگو او میگن شروع نه هم اکساق شما دی هم اکساق شما شپارانگو هم اکساق شما دی بریم دالشی همین نصیبه را میگم که بیارم در جای خودم کارگر بمونم نصیبه کار نمیکنه در جای خودم بریم او توف شد تمام توش میشه شپارانگو توش میشه او میگن من شروع نه سه تقسیمش میکنم رقم 15 رقم میکنم چونه تمام سخن کن اکمم مردم که تو کار میکنی من نوخی یک دیگه قدرت کنم ما برای بوجا میکنم جان کیسم بریم
Anaha. Akay jokham memunata 4100 digar akajon. Akay 500. Akay nasib. Ay apay nasiba 500 rubl digar memuna. Man murdam ki kor mekima bare bujama pulama jama mekim. Akay qurbon 400 rubl digar memuna. Akay dalil Sherpalan memuna 300 rubl digar. Akay nazim memuna 700 rubl digar akajon 700 rubl digar. Au mege mere rakami shash. Rakami shash jinsa ki latif tagama bosha 20. Rakami half. Da, man murdam kor mekim. Rakami yak. Da, zinda bosha kan asinjo. Rakami 2. 12. Rakami 3. 20. Rakami 4. خاکی خنود 21 نرمانی رقمی 6 پلان رقم 5 پلانگو 11 اکادون وافکن بور رقم نمی اکاش دگه با 21 دگه خب بفهم 11 20 توغری 10 دولا بور رقم 4 اکار او شامگم با 21 زده او میگه من رقم 5 او ای نه تونش پلانگو نه تو میلیون گلا تا کنیم آخری اونا سر کنیم بریم تموم نصیبه شانسولای تو اکه دلیل زده اکه دلیل زد نصیبه حال دو چنده اکه میگن بختر پرزیدن در اکونه سه اکه بود بریم رقمی 14 رقم 5 میشه پلانگو او میگیم این نتون میشه پلانگو نتون همه کسا شما شروع نه همه 95 ای کک راست جو خدا از اون 95 کک راست اکه جو خسی 1900 میمونه من 95 هی ناز میبینم دا اکه نصیبه 400 رو دیگر میمونه اکه قربون 200 رو دیگر میمونه اکه دلی رقم 200 میمونه 800 رو دیگر اکه جو 300 رو داشتی اکه نزدیک میمونه 600 رو دیگر او میگه میرم رقم 5 رقم شپلانگو رقم 5 22 رقم 6 رقم 6 22 رقم 7 او اکه معروف او میگه رقم 7 11 رقم 7 20 اکه معروف شما شپلانگ رقم 2 او 31 رقم 3 21 رقم 4 شپلانگو خاکی خمه شپلانگو میانی جنس لکسا شکستگی نمی اکه با 31 زد اکه معروف شما شپلانگ سلام علیکم اکه جان من مردم که شو میکنی بیا اولی من نکی تاری نکی دختر جان تاری نکی بوتو شکنی نکی خرید hayvan çay بچه یوش بس کنید تو بره شپلانگو رقم 2 رقم 3 بریم بله رقم 2 رقم 3 بریم او شاک او شوا بریم بله حافظ خطی بازیگرش توی شان چقدر میشه اکه جوخا رقم 4300 میمونه شپلانگ نصیبه میمونه 300 رو دیگر اکه قربون او شدیم اکه دلیل 700 دیگر میمونه اکه نوزین میمونه 500 روبل دیگر او بله تدریج جوگا بره شپلانگو و رقم 3 میره رقم زده بود او میگه میریم رقم 3 زنده باشه شپلانگو شما رقم 3 20 رقم 4 رقم 4 10 رقم 5 او 21 رقم 6 شپلانگو 12 رقم 7 شپلانگو 11 رقم 1 شپلانگو 22 رقم 2 من اودا ویروس تاکسی کشیدم رقم 2 20 شپلانگو بور رقم 1 اکر او شامگم با 22
زده او میگن شروع نه من گلا داو تا کنی کفو کفو سال کنیم شه پلنگو آخر میاد اکا جوخر او شام میگیم اکا قربان ویز دز برا اکا قربان همجا شه پلنگ میریم اکا قربان همجا شه نه پافتو تمام اکا قربان جون هادش پافتو باشه شه باشه راکت میکنیم این نارو دیگه اکا قربان بودینگا بک کانسان داد پاتری میذارم باشه برا او میگیم شروع نه او میگیم گلا داو تا کنیم کفو کفو شه سال کنیم بریم دست خیر و سمجون خیمه دروغ گویی بریم رقمی یا خیر رقمی دو بریم او میگیم شه پلنگو او میگیم توش تشه خوب حالی هست او اکای معروجو حالی خولی نشه بچه ها خولی شوا کنیم یکم اوچی اختی شری نر اکای معروجو خولی بشوا اکای جوخا رقم زد اونه 4700 روبلی دیگر نصیبا 200 روبل دیگر اکای قربون 100 روبل دیگر نونه جون اکای دلیل 700 600 روبل دیگر نونه اکای نوزین 500 400 روبل دیگر نونه اکای علی جون سلام علیکم شه پلنگو اکای معروف جون یکم odam خد داو چه درسگی اکای جون اکای معروف اکای علی جون بگم دی اکای علی جون میشه او میگه شه پلنگو اکای قربون هر دو رقم پافتورای تا اکای معروف جون میشه رقم تو شه باشه خالی میشه اکای قربون همجا شه پلنگ او برم رقم 22 رقم 2 شگو رقم 2 21 رقم 3 رقم 3 21 رقم 4 رقم 4 20 رقم 5 رقم 5 پلنگو 20 رقم 6 رقم 6 پلنگو خوکی خنه دا رقم 7 رقم 7 پلنگو 12 رقم 1 رقم 1 پلنگو 11 اکاجونو 21 21 والا کلا شه پلنگو اکوی بارادرو مرحمت برام میدونه 300 روبلی که اگه آدمای بارادرو هستای اما بودینگر اکوی بارادرو یگان کسا برام میدونه شه پلنگو بارا 300 روبلی او میگه شروع نار بارا شه پلنگو رقمی 2 رقمی 3 5 بارا اکای نزیم میگه رقم 5 بارا نسیبا بارگا رقم 6 بارا رقم 6 ای بچه ها دخترها درمانیست بچه ها کجا شده شروع نه رقم 1 7 4 شه پلنگو رقم 7 کی های قربون جو خیاک بارا اکای دلیل میدرو میگه اکای دلیل رقم 4 شه پلنگو رقم 7 مونده بارا خولی اکای قربون رقم 7 اکای قربون جو رکت هم بکنین 200 روبل دیگه او میگین میرین نصیبه خود 200 دیگه داری 100 دیگه رکت هم بکنی میرین گلا داو تا کنی خیلی کفون اصلا کنی اگر بخواد بارا دانش چی رکت کنی میرین او یکی کارتا نمیزنه یکی نمیزنه دیگه میخوام بزنم اوشی چوا میرین پریکین دختر بخیزه پیشه و نگلا بگم دوباره دختر حتی بچه ها دواره میدونم او اکای خانه دیگه جلک شدی اکای جوخر این بعد رقم قطعی دختر میره دختر دستگیری کنین شه پلنگو دختر دستگیری کنین قطعیش برین یکم سوی میره شه پلنگو رقمی 2 و 3 برای رقم 2 کشن نشون دگه رقمی 3 میره شه پلنگو رقمی 3 میریم او در پومین شه پلنگو در پومینو همه کتاب شما دیم همه کتاب شما شه نه میریم من رقم 5 اکای نوزین رقم 5 درو آدمیون اصول دیگه دکه جون اب نصیبا میمونه تا او اکای جوخا میمونه تا 4000 انا 400 دیگر او میگیم رقم 4 اکای دلیل میمونه تا 300 روبل دیگر او میگیم اکای قربون 100 شی اکای جون 300 دیگر با فکر رکت کردی 300 دیگر رکت کردی میمونه تا او میره شه پلنگو
کدوم میتونه شروع نه 1800 روبل اوش شوا او میگه میریم رقمی سه را بکشون رقمی سه اکای خورمون سه 20 رقمی چور اکای دلیل رقمی چور 21 رقم 5 اکای نازیم رقم 5 22 رقم 6 جنسکی لطیف خاکی خنک 12 رقم 7 اکای قربون 20 رقم 1 اکای جوخا 21 رقم 2 اکای جوخا 20 اکا بول رقم 5 اکا اوش شما میگیم بعد اکای قربون صد دوری اوش شما میگیم شیر پالانگو اوش شوا 22 اکای نظیمه اکای نظیم شیر بچه اوش شما رقم 6 میریم یک لطیف هفتوری میریم او میگیم میریم شیر پالانگو اکای قربون سال دیگه دوری اکا هر رقم تا فاکتور بکشه بچه اکای قربون هر رقم تا فاکتور بکرید هفت اکای معروف همینجا دهی میره شروع دار او پاس اپای نصیبه گفتای پاس گامل اشتراک در واتساپ باید بول بنویس اکای معروف رقم چند بگیرید شاش هفت خولی شد کدومشو بگیرید نصیبه بود در واتساپ بنویس میری میره پرانگو نهیمه شاش اکای معروف نهیمه رقم 6 دادم تا اکای معروف رقم 7 دادم تا شیر بچه او میره شروع دار نهیمه سلام علیکم اکاجو رکت میکنی شیر بچه رقم 6 دادم تا اکاجو بریم اون میگیم درسی برد میگن او شاشا رفتیم این نصیبه نه اوکی بود نگو چون خیلی کنم انا ها نگو نگو بگم همون می اکای معروجو رکت میکنیم اکای جوخا یک دو اختاشه بچه 4200 دیگه دون اکاجون میریم درسی اکای قربون رقم سه گرفته او میشه اکاجون میریم درسی اکای دلیل این رو چکم تموش بخورم دلیل جنگ رو چه تموش بخورم میشه پرانگو اکای قربون رقم سه گرفته اوش دم اکای دلیل بابا چه بله ایش تایروش کشم تایروش خوریت چه ای خوری بودم اکای مالجون 300 مخی جون اکای دلیل شیر بچه 300 داشتی 200 دیگر دونه رقمی 4 اختای بری اکای نوزین رقم 5 اختای کجون 100 داشتی میمونه 1800 دیگر اوش شبکه بری اکای معروف رقمی 7 شیر بچه 350 200 دیگر دونه نهمی مای اوشا نهمی مای رقمی 6 نوم دست کم بریم اکای نهمی مای اجداد میکنیم شیر پالانگو رکت هم میکنه بازی را دوام میتونی شیرونی دا بله اکای نهمی مای بنامی جویدون میبره شیر پالانگ بنامی جویدون میره شیرونی دا او میگیم شیر پالانگو او میگیم گل دا اوتار کردیم کفون از سر کردیم ای اما کساخ شما شیر پالانگو اما کساخ شما دین اکای معروف جون شیر پالانگ ما با شما میفخریم او میگیم شیری نه او میگیم شیری نه او میگیم اوپا اوه نره تومی مکجونه ما اکای نهمی مای دمجایی 400 اومد اکجونه 300 روبل دیگر او میگه میره شیر پالانگو رقمی 6 شیر پالانگو رقمی 6 شیرینه 19 رقمی 7 اکای معروف مون رقمی 7 شیر پالانگو 20 رقمی 1 شیر پالانگو 20 رقمی 2 شیر پالانگو 11 رقمی 3 شیر پالانگو 21 رقمی 7
رقم 7 12 رقم 1 رقم 5 بخش رقم 4 12 رقم 5 پلنگو да ака булбул рақами 3 ака ба 21 зад ош шавага ака қурбона 20 20 11 правильно ош шавака шепалан ба 21 зад мема рақами 4 ака қурбон ош шава ку меген шере да гла да о та кане капон капон та кане на пон шепаланго ҳама қисақ шомаде бале ака маъруф ош шава шепаланго гул абуна автомат мепарона так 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 بریم رقم 13 رقم 4 شرینا میره شپلنگو اکا جوخا 4000 میونه بچه اکا قربون 500 دیگه میونه اکا دلیل 100 روبل دیگه میونه اکا نوزین 1700 دیگه میونه کجون اکا معروف 100 روبل دیگه میونه کجون اکا نهیمای 300 روبل باشه 200 روبل دیگه میمونه او میگه شپلنگو او او شاکت میزنه رقم 4 میره رقم 4 اکای دلیل رقم 4 10 رقم 5 20 رقم 6 11 رقم 7 شپلنگو 20 رقم 1 20 hemen 20 ne اکا دلیل اخیر 10 شپلنگو 10 اکا دلیل جون 10 خینا یا تا دیلا یا تا کلپچه تا خولای 10 میشه شپلنگو 10 رقم 2 رقم 2 شپلنگو 22 رقم 3 شپلنگو 20 اکادونو بول رقم 2 اکا را اوش میگیم با 22 زد او میگیم میره شپلنگو دارش بولشی 20 10 20 11 20 اوش میگه اکا شپلنگو میره دارش بولشه رقمی 3 6 گلی اکا نهی ما میگه 6 گلی گالس اکادون 6 گلی بکشه شپلنگو او نه تو میشه نه هم اکثر چون شپلنگو اکادون یک لایکی نمونه دا یک لایکی شپلنگو یک لایکی از یک خیلی بگیم من سوی بلایکی بری 5 گلی 6 5 گلی تمام گاو نیست بری شده نه 2000 رقم 3 میریم 5 6 گلی بریم اکا جوخا کارتا دا 4000 مونه بود 4400 بشه کجون اکا قربون 400 رو بلگرد مونه اکا دلیل او اوشتی شه باشه اکا نوزین 1600 دیگه مونه کجون اکا معروف او اوشتی شه باشه نهیمای 100 رو بلگرد مونه کجون بریم او میگه شپلنگو او میگه من رقمی 3 میکشیم رقمی 3 رقمی 3 22 رقمی 4 رقمی 4 22 رقم 5 رقم 5 10 رقم 6 22 رقم 7 10 رقم 1 20 10 تویست رقم 2 20 اکادیون 22 شپلنگو برادرو مرحمت سسدی برام بدوریم او شپلنگو برام بدوریم شروع نه شپلنگو برادرو مرحمت برام بدوریم اکادیونو
وارد 100 روبلی شه پلنگو وارد 100 روبلی میشه بگی 1200 رو بگه همه درویا اکای نوزیم بگه 5 ورا شه پلنگو وارا شه رقمی 3 رقمی انا 4 رقمی 6 اکای نوزیم رقمی 5 گفته روبوی ورمه برا اکای نوزیم گفته 5 ورا اکای جو خرقمو تدوارا نمیدوری اکای جون اکای جو خرقمو تدوارا نمیدوری بله شاشختی اکای جو خرق 7 ورا اکای جو خرق رقمی 7 ورا بله شه پلنگو اکای قربون رقمی اوز اکای جوخا رقمی دو تنمه درور اکای جوخا اکای جوخا دخترون در این نمرو بنویسی نمروی وی مای خدمای نمروی کوریای توجه جواب تو خوب چخ میکنم با بعض روز کرده بله شه پلنگو اکای جوخا نمه دروری بوتی رقمی درامتون در اکای قربون رقمی دو شه پلنگو رقم یکمون خولیمون شروع اینا رقم یکمون خولیمون او مگه اکای جوخا در تو بوتو در اکای قربون تو شه پلنگ داخل بوتو در دو اکا خدمت ها اکای جو خمیگه خدمت ها اون قبل نیست همه درو اکای قربون رقم ده اختار او مگه میشه پلنگو ای نار تومن شروع نار تومنون همه کساخ شما میشه پلنگو همه کساخ شما دین میری او مگه شروع نار او ای نار تومن میشه پلنگو نار تومنون همه کساخ شما دین گلا داو تا کردن کفون ساکن شروع نار ای بار خطر نالا او کادر میزنه کادر رو سر رو اوش شه پلنگو بولگا لفتیم بله شروع نار او رقمی دو رقمی ورک رقمی 3 رقمی 4 رقمی 6 3 رقمی 4 رقمی 4 میشه پلنگو правильно دو زده بودم правильно میریم کسی میزنه شه پلنگو اوش شوا 1200 روبل 4 کس رو 1200 روبل اوش شوا بله شروع نار اکاجونو 4 کارت درو بله 1200 میشه اکاجونو اکای جوخا رقمی 7 یک درو وردی 4000 میمونه اکاجون بریم اکای نوزین رقم 5 درو وردی اکاجون 1400 دیگه میمونه اکاجون اکای قربون رقم درو وردی میمونه 200 روبل دیگه او مگه میشه پلنگو گلا داو تا کنین کفون از سا کنین این نار تو میشه نار برین دالشی اکاجونو اوره دی گفتم ورسو کلیسا تویس میشه پلنگو کسی میزنه او شوارا کادر سر رقم 4 رقم 4 20 رقم 5 22 رقم 6 20 رقم 7 12 رقم 1 11 رقم 2 10 رقم 3 شه پلنگو 10 اکاجونو بول رقم با 5 اکای نوزیم اوش شامگیم با 22 دا او میگه شه پلنگ اوش چوا میرن دالشی بولش رقم 6 اکاجونو هفتور شه پلنگو اکای دلیل اکای معروف هفتور اکاجونو با او میگه بالا شه پلنگو او میگیم اکای معروف اکای دلیل شه پلنگو هفتور اکای معروف میگه هفت لوبوی برن هفتور گابل اکاجونو ما اکای ما جوخاجون خیلی اکای تو کانسا میزنه شه پلنگ دو پاتریو یا اصولت میکنیم یا اصولت شه پلنگ من شاش گلی تمام 6 گلی بکشیم
شیر پلنگو اکای دلیر همینجا دی رقم 4 کلینیک چه اکای دلیر نفهمید کلینیک چه اکای دلیر دو نه یک 500 رو بخاطر بوزی که چه از کلینیک میکشه بچه‌ها بله اکای جوخا 4000 داشت که بچه اونا 3800 روبل دیگه اکای قربون میمونه 100 روبل دیگه اکای دلی اکای نوزین 1400 داشت 1200 زدی میشه 2600 2500 میمونه اکای جون اکای معروف 300 دیگه میمونه دهی ما اوشی شه بچه 600 رفت اولی میبینیم اپشکا ببینیم نصیبا نه اومده 600 روبل نصیبا اکای دلی جون پافتار کنون شه بچه اکای دلی تاجیکستان شه پلان پافتار که راکت هم که یو پاس کنم اکای جون با راکت که با دبوزی بدون تا Pomidor, ها چه اکجون پاس کنم اکجون با مدروی پاس کنم با مدروی اکجون پاس که اپای نسبت دبوزی مدرو ای اپا میگم راست راکت که او راکت ما راکت که اکای دلی تمام اکا 3000 شد هیچ میمونه گنی 800 رو بشتی بوزی میکنی یا که اگر 800 رو خالی شود چی اگر اون میگه شاید گیرتن موندن گیرم بو کاش 3000 تا جمع اکای جون ها تمام اکای دلی جون خب راکت که شه بچای اسکا جون پارت اف تیم اوکی ها اکای دلی جون اجازه بدم کو پرت گذارم اکای نازیجون شه بچه 1400 و شی کارتا زد میشه 2600 2500 مونه یکا اکای نهی به پلو بچه گذارم شه پلنگو پلو بچه گذارم چهارصد روبل اکا اومد اکای دلیل 400 روبل اومد میمونه 300 روبل دیگه او میگه من اکا میریم رقمی شاش رقمی شاش پلنگو دا رقمی هاف بسیار رقمی یک شه پلنگو 11 رقمی دو شه پلنگو 20 رقمی سه شه پلنگو 21 رقمی 4 اکای دلی رقمی 4 شه پلنگ 10 رقمی 5 شه پلنگو 21 اکادونو 21 یا میگیریم شه پلنگو 200 روبلی برام مرحمت چرا نه 200 روبلی برام مرحمت او میگه 200 روبلی برام دو شه پلنگو اکادونو 200 روبلی برام دروی اکای جوخال همجایی ولی شه پلنگو وراش شروع نه رقمی 7 رقمی 3 رقمی انا 5 اکوی ورا درو هیچ کنیستای الو گذاشت
ай 7. Акай дале пулит гузаште бача пулит гузаште акай як ход тарафтум. Давара медуроше бача як ход тарафтум акай дале. Апай насиба ту дар насиба буну ту дар кас гзарондаги чи дихтарҷон. Ту сериоза гзарондаги ё меги просто на омада насиба пул домад. Ту иқа дихтар азарни будай. Хай тоқа намекард ту. Ако давара ҳеч кана дорад да ҳар шо мекашум. Да ҳар шо мекашум. Окей. Мерем. 7 3 5 барака. Чора навис. Акай дале мега чора навис. Акай дале рақами 4. Шепаланго. Дуровадум. Хай насибена вақт давара бисанҷ. Рақам 1 2 6 давара холе ягон шона мегирӣ. Мерем. این بازی جای بخشنگی نداره. اکای علیجان میگه رقم 1 اکای رقم 1 دادم قربون رقم 2 اکای قربون رقم 2 اکای علیجان رقم 1 رقم 6 مون خولیمون دوارا شیرپالنگو رقم 6 مون دوارا خولیمون تو رقم اپای نصیبه رقم 1 گرفتم ای اپا نگم نصیبه رقم 1 گرفتم میمونه 6 رقم 6 مون دیگه رقم 6 بله شروع رقم 6 نصیبه گفت رقم 6 بگی بازار انول 200 روبل کدام بزن 1200 روبل اوش شوا بله داشی اکای علیجان راکت هم میکنیم اکای قربون راکت هم میکنیم میریم رقم 5 میکشیم اکای از اینجا رقم 6 دادم میرم فقجون اکای از اینجا شیپاشان رقم 6 دادم فقجون ما دا اکای داون جنسا که لاتی گفتن روشا میریم اوچا کدام یکم میرسه داون دادم میگیریم میریم اکای دلی رقم 4 درو واری شیپالان میمونه 200 روبل دوش 100 اس دوش 100 روبل دیگر رقم 2 درو وارده اکای قربون اکای قربون 100 روبل دیگر اکتا میکنه کجون رقمی بانومی اکای امینجون کی پارت تو امینجون خدی اکای قربون دوباره 100 روبل دیگر میمونه اکای علیجان خود اکای امینجون نیستی پول دوباره کجون میمونه آمد فهمید اکای اکای جنس لطیف میمونه 100 روبل دیگر میره شیپالنگو نه اکای چه خیلی من نمیفهمم ترا میشه تو شیر بچا داوای پول پارسون دادم با نه باید 100 پارتون اکای دلیجون 200 دوم اکای دلیل نه میاد 200 دوم اکجون میمونه 200 روبل دیگر تمام میره شیپالنگو رقمی 7 بکشون رقمی 7 بکشون نه بسته رقم 3 و 5 برا کردن رقم 6 بکشون شیپالنگو فهمو اکا همینجا سلام گیم اکا جو رقم 6 بکشون از جنس لطیف رقم وارا همین 5 شون دیگه رقم 3 میریم 6 میریم اکا جو هیچ که خطیش که پاپ نمیره هیچ که خطیش که پاپ نمیره شیپالنگو اکا جو هیچ که خطیش که پاپ نرا میکفون شروع نار میریم رقمی 6 رقم 6 جنس لطیف 22 دو سه پاپ دو سه خجا که اوخی رقمی 7 دب نیست رقمی 7 11 رقمی 1 11 رقمی 2 10 رقمی 3 12 رقمی 4 20 رقم 5 شیپالنگو 11 اکا جانو بور رقم 6 اکا اوش اپار اوش میگیم با 20 او میگیم دخترک
تو او نگی دیگه پول تا دیگه نمیتونم او میگیم او دخترک او میگیم او می‌نویسیم او میگیم گلا داو تا کنیم کافو سان کنیم بریم دالشی او شوا پاشکار میگه او شوا او انا میتونم اون متکل ده میگه پو او شوا 1200 روبل در دست من دخترک دوری 1200 روبل در دست من دوری بشه گو او میگیم اکای بچه کمپی شه بچه شما اکادمی رو رقم خالی ندارم حوض اکادمی رو بسن رقم خالی شده است تست رقم 6 رقم 7 میریم او گلا داو تا کنه که فون سر کنه شه فلان گو بریم دخترک دست ما 1200 روبل دوری نصیبا گفت شون نصیبا 1200 روبل دوری بریم اکای جو 600 روبل دیگه میمونه اکای قربان او شری اکای دلیل او شری اکای نوزین 2000 انا 400 دیگه میمونه اکای معروف شه بچه 100 روبل دیگه میمونه نهمی مای 100 روبل دیگه میمونه او میگه 6 پفتور بله شه پلنگو میریم رقمی 7 رقمی 7 شروع 12 رقم 1 رقم 1 شه پلنگو 20 ای بلا رقم 2 رقم 2 22 رقم 3 رقم 3 شه پلنگو 21 رقم 4 رقم 4 شه پلنگو خاکی خنک دا رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 11 اکادون بول رقم 2 اکر اوشا میگیم با 20 او میگیم بریم داش موشه رقمی 3 دارد بین اکر جوخا اوشا شه پلنگ میریم گلا داو تا کنیم که فون رو تا کنیم دا فرشی اکر دلی رقم 4 نه آلیک اکادونو شه پلنگو پداکن نمیشه پداکن نمیشه شروع نه 7 گل اکر معروف 7 گل کن اکادونو 5 گلی تمام همین 5 گل شد به تورسکاش اکانش میکشه شه پلنگو او میگیم اکادونو ما شه پلنگو او پداکن نمیشه شروع نه در اکون ساعت بریم رقم 2 رقم 3 بریم چی گپ خبری هست همش این بولو پایان خوب نشه بریم اکای دلی جون دات گل کنم دایی گل کنم بچا شما اکادونو فهمیدید بخ دو تا سه تا گل کنم میدونی چیکار میشه اکای جوخا 1000 میمونه اکای قربان شه پلنگ پافتور اکادون اکای دلی پافتوری اکای نوزین 2300 دیگه میمونه که اکای معروف او اشدیم اکای نهمی مای اکای نهمی مای او اشدیم شه پلنگو اکای قربان اکای دلی پافتورین اکای قربان اکای دلی شه بچو پافتورین اکادون ما بریم اکای دلی اکای قربان پافتورین شه پلنگو اکای دلی اکای قربان اکادونو اگر جوانات شه پلنگو کارتو تو میگم در اون قسمت میره و اکادون ما شه پلنگو اما خفا نشه اکادون ما شه پلنگو مو دابوله سالو کلون دوریم کامنتاری شما میخونم در دسر میشه اکادون ما او میگه فسو نیز اکای قربان پافتور جوان نمیتیه اکای قربان جو ختم بود دیگه چیزی میدونم اکادون که ما بفهمیم شه پلنگو ما شما میفهمید شما ما بفهمیم شه پلنگو نیستای اکای قربان وافو نیستا اکای دل نیستای شه پلنگو 3 و 4 مو خالی موند نه تمام اکای دل جون گام نیست اکای کی نام نیست اکای علی جان همجا دایی
اکای علی جون اکای بچه کمپین همینجا دارین. نصیبتی اکای علی جون هم میگه اکای علی جون رقم 3 و 4 خورشی کدامش هم میگه اکای جون اکای علی جون هوز مدت یک تابوت مگرم دسته کسی گبوت شه بچه این بوزی میخره فولی فاس گاز اکای قربان جون اکای علی جون رقم 4 گفته اکای جون رکت هم میکنیم همینجا نصیبه رقم 3 خوله میگیری شا او 1200 1200 اونا شه پلنگو اکای همینجا چیزاش میکنیم میگن که کی پول رکت که شه پلنگو دکای دو اکای جوخا اکای جونو کی پول پارتو تا شه پلنگو میگن کی پول پارتو اوف ناو گالس اکای داره جون شه پلنگ اکای مردا گو درک از میتی کوجو میتی کوجو بس هر میشه پداکم پرسی برای کی بوزا میای ها اکای علی جون پول شما داد میمونه 400 روبل دیگهش میشه پلنگو او میگم رقم 3 میگه داو تا کنین کفون سا کنین کارتا سا اکای خوشبخت مرجبو اکای جو میشه رقمو تست خوری شه سر رقم تو شه باشه رقم 2000 رقم 3 میرین رقم 3 او ستا موهی خفاق او شواکا اپاشکا رقم 4 دا رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 پلنگو 21 رقم 7 رقم 7 21 رقم 1 رقم 1 پلنگو 20 رقم 2 رقم 2 22 اکا جونو بو رقم 3 اکا او شما میگیم با 3 تا موقفه او میگیم من رقم 4 مهم کارتا اکا خوشبخت همینجا در کارتو خوری شد اکا خوشبخت او میگیم میریم او خاله رقم 6 خوری شد اکا معروف فاکتوری شه بچه اکا معروف فاکتوری اکا خوشبخت حضورات رقم 6 کو خوله تموم 6 تموم ول بو میبینیم کدوم رقم 3 رقم 4 میریم او شاد ترکه میگه او شوا میریم چشکی تمام اکا خوشبخت اکا میشه بچه یک تو زنایی کنم چی اکا جوخا یک دا اختا کجم میمونه 800 روبل دیگه نصیبا رقم 3 اختا میمونه 1100 1600 دیگه میمونه او میگه میریم اکای اولین جون اکای همین جون اکای علی جون اکای علی جون رقم 4 اختا کجم میمونه 300 روبل 300 روبل دیگه بله میریم دارچی اکای نوزین شیرپالان او میگم اکای جون ما اکای نوزین رقم 5 اکای جون اختا میمونه 2200 دیگه او میگیم اکای معروف شیرپالان رقم 7 اختا کجون اختا میکنیم نوزین ما برو ما اکای شدین اکای خوشبخت اکای خوشبخت شیرپالان تو بافکن پر اکا جون اکای درجه اوز نیست اکا جون اکای خوشبخت 500 روی که 400 روی رقم 6 اکای معروف رقم 7 300 روی 200 دیگه نمیشه بچه میریم او میگیم این نه تو بینم اکای درجه خاصی رو خود جون نیست اکا جون داود شبه نیست تا موشه بچه رقم 3 زده رقم 4 میریم رقم 4 10 رقم 5
او سه تا عباس قرمه توی قدم میان رو میدان میکنم. رقم 6 20 رقم 7 20 رقم 1 22 رقم 2 او شبکه 20 رقم 3 خوکی خنه اکادونو بول رقم 5 اکر او شبکه با عباس قرمه زد میره دارش باشه رقم 6 او میگه چه فرانگو او میگه اگلا داو تا که کافو پر سر کنه میره او نه تو میشه فرانگو میره شروع نه دارش بول چون گازوات تو سواد همه چی Короче, шепаланго 5000 рақами 6 мере шеридор. Ҳама қисса хушон шепаланго мо бо шумо мефахрем. Да, ҷинс лати мо бо ту мефахрем. Мерим. Ака ҷоха 600 рубл гад мемона. Акай Насим. Акай Насим. Апай Насиба. 1600 1500 гад мемона. Акай Али 200 гад мемона акаҷон. Акай Нозим 2200 шакаҷон карта задам 2000 ана 700 дигар акаҷон. Акай Маъруф 100 рубл гад мемона шебача. Акай рақами 6 акай Ҳусниddин мемона шебача 300 рубли дигар. Ау мегем. Нарид бинам Насиба, нарид бинам. Насиба ау мегем. Рақами 15 рақами 6 мери. Рақами 6 12 рақами 7 нарид акай хуше хушбахт 20 рақами 1 20 рақами 2 20 рақами 3 ау рақами 3 хоки хунук 20 диди тия ӯ гуфтӣ барои ҳамин 20 буромад. Рақами 4 21 рақами 5 22 ако бо булбул рақами 5 акар ошам мегем боз ава 22 мере дарш боша рақами 6 насиба агар дар буққа дута ау дроз бухи картоз бак мезана мерем шепаланго испандуд мекунем хизмона торат шепаланго одамои картош назадаша испандуд мекунем шерои на ау нарид макай Нозим нарид бинам мере шепаланго ҳамин дихтар ҳамин чо гуфта кардем мере рақами 15 рақами 6 мере шепаланго шепаланго испандуд мекунем. Акай ҷоха 400 рубли дигар мемона. Акай апай Насиба 1400 дигар мемона. Акай Али 100 рубли дигар мемона. Акай Нозим 3100 дигар мемона ака. Акай Маъруф ошнем акай Ҳусниddin хушбахт 200 рубли дигар мемона. ау мегем шепаланго мерем то тавонем дӯстонро гум накунем. Рақами 15 рақами 6 мерем. рақами 6 гил дар бола автомат автомат мекунам так так так. рақами 6 11 рақами 7 акай Маъруфи мо 12 рақами ҳеҷ дарс намеомад. рақами 1 рақами 1 10 рақами 2 рақами 2 шепаланго 20 рақами 3 рақами 3 20 рақами 4 акай Али рақами 4 11 рақами 5 рақами 5 11 ала ки чӣ гап шуда каҷоно 11 ҳайбозӣ мегирем 11 ҳайбозӣ мегирем 11 ҳайбозӣ мегирем 20 ҳам мемонем 10 ҳайбозӣ мегирем 12 ҳам мегирем 10 ҳам мегирем 20 20 шепаланго вараш 300 рубли марҳамат вара медонем шерои на 20 20 ҳамин варадро марҳамат 300 вара ау меге шепаланго вара медонем вараш рақами 2 рақами 3 духша нишона рақами 3 мерем. акай Назим мега любови барои гирифтан ҷан. рақами 5 акай Нозим гирифтааст базар анур. Насиба хе давараи рақами 3 давараи
Akay معروف میگه لوبوی بریم نانگ بارداری کانال رقم 7 دروار او پریکور به پلنگو رقمی یک رقمی دوم خولیا دوارا یک چور بارا با یک چور میگه درو یک چور رقم 6 مخولیمون رقم 6 اکی رقم 6 دوارا خولیمون شه پلنگو وارا 300 روبل رقم 6 خولیمون نصیبه رقم یک اگه تا رقم 6 خولیمون رقم 6 بریم او رقم 6 نصیبه اوهو بس علی جون ها چور پاس ورا تاو گام اکای خوش صاحب کارتا خودش گیریتا سه رقم گیریتا دوارا اکای خوشبخت سه رقم میگیری دوارا اوز بیا پناس نسبول به اکای نوزیجون لباس صاحب کارتا نگیرم تو اکا جون او ای دکتر جون نارد بینم اکا جونو صاحب اکای خوشبخت سه کارتا دوارا گیرتا رقم یک رقم 6 رقم 4 اکای خوشبخت 200 دولی شیر بچا رکتا کنه تمام وقت دست تا بگیر رقم تو تفاهم درو رقم فای میره شیر پلنگو رکتا بگیر شیر دار انا ها میره رقم دکشن شده رقم سه میره چانس میپارتم 200 روبل دلار کجا باید 700 دیگه پارتای خراب پارت برای دالش شیر بچا نه که بچه ریسکوی باید بده سه رقم جام کنه شیر بچا میره میره شیر پلنگو اکای نوزین شیر بچا 1100 اون کجا او میگیم اکای معروف شیر پلنگ 300 روبل کجا اومدای میشیم او اکای خوشبخت رقم یک رقم جو رقم 6 اگه زاید کدای اکای خوشبخت اکای تمکنین 900 روبل 700 روبل 200 دوری او ای دار تو بینم بیل دابولو تریزا کس برای 300 روبل ما کارتا خیلی 1800 روبل از سر گوشیم بریزا انا ها او این شیر برول که گلباز برول که اکای خوشبخت جون هم تراج داکت تا کجا پارتو خا کجا یک نمیشه خی کجا خیلی تا پارتا میکشین وزنی چیز میشه شیر پلنگ هم پول دور تا نداره من بکشم ایرو مرده که شه پاشا من بدون کجا خدمت پارتو ول ما خودت تا پارتو تا یا کا اکای نوزی مولی به دور سه رقم پول شد دو دگه نیستن پلنگ حالا کجا یک کافو راست هزو از میام میگن که کافونی با پارتو شیر بچه جو که میگه پریسایز کنین هم پول دورن خود نداره پریمیر کارت خدمت نه پارتو تا باید ایرو ماره کنم شیر پلنگ میمون اکای خوشبخت تا 300 روبل دیگهش حضور شما او میگه میریم کس بزنه او شوا انا ها پشت من خورید رقم سه یک شیر پلنگو هیچ خطی هیچ کس 300 نمیره اکای نوزی خطی رقم 300 رقم 3 خطی 300 میره اکای نوزی اکای معروف خطی کس نمیره 300 اکای نوزی خطی رقم 3 نه بکشو شگره اوکی اکای نوزی خطی رقم 3 میرفت دختر تا نوزی اکای رقم 7 خطی میره شیر پلنگو رقم 7 خطی بو تمام کام دختر کا پرسیم اوه رقم 3 رقم 3 بیستیاک رقم 4 بیستیاک
رقم 5 21 رقم 6 20 رقم 7 رقم معروف مو رقم 7 20 رقم 1 22 رقم 2 11 اکاجونا bu رقم که سه رقم گرفته بود اوش شما میگه با 22 زد او میگه میره درس بوده رقم 2 شما سه رقم داشتم یک زد که اخیرش زدم یک او شما شیپاران او شما میره درس میشه گازوات شما شیپاران گو او میگه شده نه او اکای خوشبخت شیپاران زدی با او نمیگی اکای معروجو شیپاران اکاجوی ما پافتاری شریدن میره رقم 1 زد رقم 2 میره تمام اکای معروجو ما اکای نوزیم سلام علیکم اکاجون شیپاران شما اکاجون ما اکای معروف میگم من داک پاتر قتل بوش میزنم من ایاگم کس ترس ندارم این نرد میشه فلان بریم داکای جوخا 200 دیگر میمونه از نصیبا 1300 دیگر میمونه انا اکای علی رقم 4 اوشری اکای نوزیم رقم 5 شیباچا 2700 میمونه اکاجون ما اکای معروف رقم 7 رقم اکای خوجا اکای حسودین 1800 300 2100 میمونه 2000 او اکای نوزیم جون اکای نظیم شریپوف اکای نوزیم جون نوزیم işlik اکای نوزیمی اکای نوزیمی شه بچه رقم خولاد دا او شبره اسمه یکم اودان وقتی اگر اکای خوشبخت نگه یکم اودان وقتی او بگیم اکای پول شما نشه که او شد اکای معروف جون پول دوم او مشه پلان قابلست او اکای دلیجو خطاب ده همجا باشه اگر اکای نوزیمی دیگه مودام تمام اکای دلیجو ده همجا باشه تمام شه پلان اکای دلیجو خود اتوجیکسون پول پارتی شه بچه اکای تکرار پول دیگه اکای رقم خورش وارد که تا رقم 2 20 رقم 3 21 رقم 4 20 رقم 5 رقم 5 30 اتوجیکسون پارتی تکا رقم 6 21 رقم 7 22 رقم 1 شه پلانگو 20 اکادم bu رقم 5 اکر اوشامگه باسیدا او میگه من درس میشه کار اکادم اگه پارتی با باز بیبان که بانو دلیل سازم رو میگم تیه کجو او شاکا نوزینجو او تمام اکاد دلیجو بریم او میگه شه پلانگو هفت پاس گاوه سکه ماروجو خود شه پلانگ هزار آسمان در کانال آبود بازی کردی کانال آبود کرد نرد شه پلانگ او میگه با میبریم اکاد ماروجو او میگه با میبریم اکاد دلیل رقم هفت میگه شه بچا به شروع دار رقم 5 رقم 6 میریم تمام اکاد دلیل رقم هفت اکاد شه بچا بریم اکای جوخا اوش اکای نصیب اپای نصیبا 1200 دیگر مون نوزیم اکای نوزیم جو شه بچا اکای نوزیم 2700 داشت اکاجون ما انا شه پلان زد میگم 4100 3100 او میگم اکای نوزیم جو او میگیم این دارد میشه اینا اکای معروف پاس کرد اکای خوشبخت میمونه 1900 دیگر اکای دلیل میمونه رقم 7 او بریم تمام گاب نیست رقم 6 رقم 6 21 رقم 7 20 او جنازه نزد اکاجون بله اکاجون 500 اول کسی از روشه بله اکا نوزیم جو رقم 1 رقم 1 12 رقم 2 22 21 رقم 3
جنسک لطیف خاک خنک 21 رقم 4 10 رقم 5 21 اون شد چی 21 شد 21 اینم بگیریم اینم بگیریم آکاجونو برای 200 روبلی میمونه 200 روبلی برای کی میداره آکاجونو 3200 بالی 2700 داره رقم 3200 بالی خیلی بخشش بله شیفالانگوی برای درو آکای خوشبک یک 4 7 آکای خوشبک خود 4 سوی بشکیای خطی اون اول سوی بوشون پرزاد آکای دلیل نمیدروری یک ایما حالا بسه کدوم یکم زمان تو شیفالانگو رقم 6 دواره یعنی رقم 1 اکیای سوی بوش اکای جوخا نیستای 7 همه اکای خوشبخت در یک 4 میتون اکای خوشبخت در یک 4 میتون خودم بای اکای خوشبخت حق 4 اخیر نه اکاجون با کارت تا 6 شده یک 4 دواره دست میتون بریم وارش در شیفالانگو رقمی 2 رقم 3 رقم 5 رقم 6 نشون داد رقم 7 بریم اکای خوشبخت یک 4 تا داد نصیبه رقمی 7 میتون میشوا بله تمام آکاجونو یکون اکای نوزینجو یکون اون دخترک نیست که بتین شاید یک 7 تا چی میگوی آکاجون روزی آکاجون میشه پلنگو همه اودام بزنن یک کارتا وقت دو میزنن با یک کارتا اوکی او میگه اکای نوزینجو شیپلنگو بریم ببینید 1000 رو میشه پلی کارو نمیشه 600 دوازی بس کارتا تو سری درو بریم اکای خوشبخت یک 4 ایتیای دوارا دبودی پراسوی تو خرخمی 6 اکاجون اولی دو اکاجون خیلی خولی شو همون رقمو خولی شو اکای خوشبخت اکای نوزیر او میگیم اکای خوشبخت اول او چی هست میشه پلاگو رقمی 6 نشون داد رقمی 7 بریم او میگه شروع نه او میگیم این خونشه پلاگو بریم اکای خوشبخت 1906 میمونه 1500 روبلی دیگر دو رقم درو آوردی اکای اپای نصیبه 1206 1000 دیگر میمونه وارا اکاجونوی ما 1000 روبل ویکرش تمام کدوم ده اوش شوا اوش دام میگه رقمی 7 هم یکشون شه پلنگو رقمی 7 12 یا دیگه اگر خولک میمونه رقم میشه رقم 1 10 رقم 2 21 رقم 3 یک پای نصیبه 11 رقم 4 20 رقم 5 11 رقم 6 اکایی 21 اکاجونو 21 واراش دیگه که بو وارا میدونیم 12 همه گیریم 11 همه گیریم 20 همه گیریم 11 همه گیریم این همه گیریم اکو وارا 500 روبلی اکو وارا 500 روبلی که بو جنگ شه پلنگو وارا 500 روبلی بله شه پلنگو وارا 500 روبلی واراش 500 روبلی رقمی 2 رقمی 6 دو نشون رقم 3 بریم اپا نصیبت قرار اکه آدو هوز بسته شه پلنگو یک هاف اکه نصیبه میگیته هاشا نصیبه یک هاف اپای نصیبه یک هاف یک ایتونه سوخی یک سوی دو روز اپای نصیبه اکه خوشبخت مگه 4 وارا خوشبخت 4 وارا بریم اپای نصیبه یک هفته دو تا یک هاف ایخده 5 سوی بوش درو واردای 5 اکای نازیم اکای آدولجا شما شه بچه اکای نازیم رقم 5 بره شه پلنگو 1 2 3 4 5 6 چای شه یا رقم خوریمون اپای من نفهم نصیبات چند رقم میگیری رقمی 7 3 میگیری یا رقمی 7 1
насибати кадом рақамша мегири духтарҷон? Сера. Чанда пас мекунӣ? 1 3 7 холи бидазина чӣ? Шерпаланго рақами 7 холия давараи ана 500 рубла. Акай Абдул намедурӯ. Акай Абдул давараи 500 рубла рақами 7 та намедурӯ. Ау меги паланго мерем. Ду нишон дор рақами 3 мерам 5 агир. Акай Нозимӣ рақами агир 5 не акаҷон. 7 та акай Нозимӣ. Рақами 7. бале акай Абдул 500 рубли рақами 7 та мегирӣ. Ви игриш 6 карата 300 мешавад. Акай Нозимҷон, Нозимӣ бара 500 рубли акаҷон, бара 500 рубли то рақами 7 холия давара. Да бози прасой ҳама рақам дошта паран. бале. Ау гаврес акай Абдулҷон, ау меге мерем. акай Нозимӣ Назимӣ гуфтетам шебачаку ки рақами 5 не, тоқа рақами 7 гуфтетам, рақами 7. Ади васи 5 агир. Мерам рақами 3 рақами 7 холе боше паланго. Акай Нозимиҷон, карто да бози прасой ҳама шозираша пура шефалан. Оча да мерасад акаҷон холи шед метота шевна 1 2 3 рақами 7 холе шефаланго. Ви игриш 2500. бале акай Нозимҷон шефалан то пас агир агон пас рақам метон. Рақамош ҳеҷ кам намебурум. Мерем. Акай Насиба рақами 1 3 дуроварди. 1000 дошти ошиди. 1 3 ихтар. Акай Хушбахт рақами 4 дуроварди 1500 дошти 1000 дигар мемуна. акай Нозим рақами 5 дуроварди 3200 дошти мемуна 2700 дигар шебача. Правильно. Як бор дигар. Акай Насиба ошиди. Акай Хушбахт 1000 акай Нозим шепалан 2700. бале mere шепаланго касе мезана акаҷоно 2500 оши шавад. Од як мутак бестем. акаҷоно қати ами рақами 3. қати рақами 3 ва қати рақами 1 ки 500 меравад. акай Нозим уже кашида шебача, уже кашида бош. Апаша агон кас қати 500 марум та рақами 5 қати рақами 1 ки 3 500 мери. Нозим саги. Акай Нозимҷон. Не. акай Нозим негуфта. Акай Насиба Нозим негуфта мерем хит тоқа зади. Мезани хит тоқа акай Нозим ахуд сохаза. Акай Нозимӣ шепалан. Эфи та пеш акаҷон ё издивац садои шединар ё эфи қояй. Мерем рақами 3. рақами 3 акай Насиба 22. рақами 4. рақами 4 20. рақами 5 акай Нозим. рақами 5 шепаланго 20. рақами 6 хиш да бози буда акай Хушбахт 22. рақами 1 рақами 1 32. ау рақами 2 30. 32 акаҷоно бур рақами 2 духтарака табрик мекунем 2500 оши шава шефаланго 3 карта ки да бози набуд ина ҳа ау мегем мерем рақами 2 оши шава духтара мерем ау мегем 2500. ау мегем шефаланго акай маъруф ош шава бале мегем ош шава насибада ош шава мерем ау гила дао та кадем насиба кафон та кадем мерем саломат бошем касе мезан ош шава шефаланго мерем шереда рақами 1 зан рақами 2 мерем ҳама давозё прасой пафторай ҳама давозё прасой пафторай акай Нозимӣ да ошида такаҷони ман якум одам хитиёт мегем ҷа рақам холиш дага вақтирата акай Нозим рақами 7 акай Хушбахт метавон мерем пафтор бале пафтор базим ҳо пафтор мерем акай Ҷоха даҷа да касаи ман 3000 дорам ман сабити бози ман бурдам бигӣ мемона даҷаш 2000 1000 шуда исме партон акай Ҷоха рақами 1 ки да ихта 1000 даис мон мемона 800 рубли дигар
نصیبا برگرد. دونی 1000 زدی. رقم سه اختر 2400 دیگه نمونه آشو شود خراب میری اکای نوزین رقم 5 شه باشه 2000 رقم 5 اختر کجون 2600 دیگه نمونه میری اکای خوشبخت رقم 6 اکای خوشبخت رقم 7 تابتون تا اکای خوشبخت 7 خولش گفتم من ابو رقم 7 تابتون تا او 6 اکای خوشبخت میمونه 800 روبل دیگه او میگن شیپو میریم گلاد دا او تا کردن کفون اصلا کردن رقم 2 اکای جوخا 22 رقم 3 21 رقم 4 20 رقم 5 11 رقم 6 21 رقم 7 10 رقم 1 پلنگو 21 اکا بو رقم 2 اکا اوش هم میگیم میریم داوش اوش رقمی 3 او میگیم شی پلنگو او میگیم گلا داو تا که فوتوفون اصلا کرده اوش هم میگیم اکا دوزار رقم 3 میریم شی پلنگو اوش هم میریم شی پلنگو مو بشما رو هم جسمن میفخریم اکای نوزینجو خوشم شدید نه رقم اکای جوخا 800 موندگو 1200 نمیشه بچه ها اپای نصیبا 2300 دیگر نمونه اکای نوزین شیپاچا اکاجان ما 2500 دیگر نمونه اکای خوش اما اکای نمونه اکای فراموش میکنم فقط خوشبخت 600 روبل دیگر نمونه 6 اختای بریم رقم 3 شیپالانگو 20 رقم 4 20 رقم 5 21 رقم 6 10 رقم 7 10 رقم 1 20 رقم 2 شیپالانگو 21 اکاجونو 21 21 20 همه گیریم 20 10 همه گیریم ای همه گیریم ای همه گیریم ای همه گیریم شیپالانگو 300 روبلی برای مرحمت برای میدونه شروع نه برای 300 روبلی او میگه میریم برای 300 روبلا اکوی برای دو برای میدونیم شیپالانگو برای رقمی 2 رقمی 5 برای یک سه ما برای یک سه ایما میگه دوا یک سه تو حالی که بو میدونم خنا دورن اکای خوشبخت رقم تگاش دوباره نمیدونی رقم 4 7 6 4 کی اکای علی جون پاس اکای علی جون ده همجا شه بچه ها اکای علی جون شش هفت ورا اکای خوشبخت شش هفت ورا رقم 4 مو خولی های اکای نوزی رقم 4 ابو تو تا شه بچه ها رقم 4 خولی های کدوم میگیرم میتوشا رقم 4 دوباره 300 روبله خولی های کس میزنه اگر بگیرم 1800 روبله نگیرم یکنیم 1000 او شوا برید دارش او بگیم
رقم 6 مخالف با شیر پلنگو 2 5 برکن رقم خود نشان رقمی بریم 5 شده ببینم کسی بود 1200 رقم 2 زده بود رقم 3 رفته بودیم رقم 5 شده شده رقم 6 میشه شیر پلنگو اکادون رقم 4 مخالیمون رقم 4 هیچ کنگیری ویگیش اکنیم 1000 شیر پلنگو ویگیش اکنیم 1000 یک 2 3 بریم نمک جینسه که لطی 2300 داشته 1700 دیگر میمونه اکی خوشبخت 600 داشته که جانی ما میمونه تا او میره شیروی نار او مگن گلا داو تا کنیم کفون کفون اصلا کنیم میره رقم 6 رقم 6 پلنگو رقم 6 اکی خوشبخت رقم 6 22 رقم 7 رقم 7 پلنگو 20 رقم 1 رقم 1 پلنگو 10 رقم 2 رقم 2 10 رقم 3 رقم 3 10 رقم 4 خولیا تویش کارتون کشتگی نبودم رقم 5 رقم 5 11 سه کارتایی که بابشه نکشیده بودم اکاجون در اینجا بودای بور رقم 6 اکار او شما میگم اکنیم 1000 میرم رقمی 7 او مگه شروع دار قبل از اکار روزیجون در واتساپ شه بچه می‌نویسه رقم شه پلنگو رقم 5 4 پولی خولی اکادون رقم 5 4 خولی شروع دار بچه کمی 5 دقیقه بچه کمی رقم 5 دو تا اکادون رقم میکنه شه پلنگ رقم 4 هم خولی شروع دار رقم 4 هم خولی مون او میگیم اکای روزیجون شه پلنگ در واتساپ از اکادون تا رقم میکنه بریم شروع دار رقم 4 مون خولی اکوی بوزینگار اگه اون خطایی بیرون نده رقم 4 هم تمیش برابر رقم 5 6 دار رقم 7 بریم بریم اکای جو خواهدور میمونه شه بچه ها اپای نسیم ای بلد نسیبه 1600 دیگر میمونه اکای نوزین برو ما اجاش درو وردیم اکای بچه کمپیرا بچه کمپیر رقم 5 شه بچه اختر میکنیم اکای خوشبخت اکنیم 1000 از اکاجو میمونه 1300 روبل دیگر شه پلنگو رقم 4 مخولی اکاجونو رقم 4 مخولی موشروی نه میگی اکای خوشبخت میگم من بگی بسه رقم باز میکردن 1200 میمونه گرفتم بچه کمپیر اجدا میکنیم پول شرکت کنم موضوع سوال میکنیم اکای اومد 100 روبلش او میشیم اکای بچه کمپیرا بریم کس بدن او شاشه پلنگو رقمی 6 رقمی 7 بریم رقمی 7 12 رقمی 1 20 رقمی 2 21 رقمی 3 20 رقمی 4 21 رقم 5 20 رقم 6 22 اکا بور رقم 6 اکا اون شما با 22 بوزا رقم 6 رقم 7 بریم اکای بچه کمپی رقم 5 پاس میکنی بره شروع نار تو 6 پاسو تمام گال میتکم بره شروع نار پاس بچه کمپی پاسش کده شه پلنگو رقم 5 مخوله اکاجونو شروع نار رقم 5 مخوله من او مگین من شروع نار
Akajono akay panmo khola tojik choynik piola. Akay choynik piola akay panj dodum takajon. Akay tamek akajon akay panj choynik piola. Ana ha choynik ama piola ama akay choy o bioya. Metkhala gojoki. Mere she palango kakaz mishe mere dars bolsh au megin. Tamam akajon dakadova tavones she bacha me madar. Akajon ma she palan akajon. Akay nozimjon dakadova tavones me madar akajon. Akay noz 80 da. Akay nozim da 80 da na izo u hafizar da 60 da akay nozimjon. Akay nozimjon da WhatsApp khidum bunavis nomre ma 60 akay nozim. Au gla dao ta kalen kafon asa kan she palango. Ami akay pula parto ya. O trinkatija sad salam alaykum soz khub she palan salamatiyot soz tinja manas. Akay trinkatija jones akajon dak ma demi oz kholim besha bafkin. Ami rakami 5 dak as dagin kurak takna. Kholim besha she palanjo mes rakam tesus kholish lestay. Rakam gira akay trinkatija she palan rakam gira ka. Akay choynik piola ki joshi dak she palan. Akay choynik piola. Akay choynik piola. Omala akajon pulut. Akay nozimjon da WhatsApp khidum bunavis zakat da WhatsApp u hafiz she palan. Tamam tuğra trinkatija. Akay nazim da WhatsApp khidum bunavis akay choynik piola. Choynik piola. Akay panja girse 500 rubl ka 400 rubl gash meuna. Au mege she palango mere dalji boshi ka zawad mekne rakam 6 da bude rakam 7 mere she palango. Oli best akajono. Ana بچه کمپر بازی برو اومدم پسیبا 1800 و 1500 نمونا اکای جو 800 بمونا اکای خوشبخت 1200 داشتی شه بچه کارتا زد اکجون میشوا 1000 انا 500 دیگه او میگه من اکه میریشه پلنگو اکای نوزینجون دا واتساپ خیلی بنویس بعد ایکون کارتا ما پاس پولم نویسته بوم میشه پتا بگم تمام گام نیست اکمی هاف شه پلنگو 22 رقم 1 رقم 1 شروینا دا او میگه رقم 2 دا رقم 3 شه پلنگو دا رقم 4 23 رقم 5 دا اکای نوزینجون تو دا واتساپ من ننویسه دا واتساپ او حافظ نویسه که نمره من نفهمیش تا 60 واتساپ من رقم 6 فوق خنه اکالون بول رقم 4 رقم 23 او شامگه من درس بول رقم 5 سه رقم یک کبر خالی شد اکای خوشبخت پاس میکنه اکجون بریم او میگه من فانگو اکای خوشبخت پاس میکنه اکجون تمام شه فانگو 4 6 7 خالی شد اکای خوشبخت 1500 داشتی 2100 دست ما داری 2100 بریم میشا اوست شما اکای میشا رقم 4 6 7 خالی 1200 روبل شه فانگو رقم 4 6 7 خالی اکای نوزینجون شه پران و شما را گفتن دا او واتساپ راکت کردی نمره دا واتساپ خود نمره تا بنویس راکت کردی راکت جون تمام اکای خوشبخت قبل نیست
5 hafta bigi. Çok piyola se 5 hafta bigi. Koz ama kam işana gire da xizmet rakam 14 rakam parametre palango. 5 bigi. Tamam rakam haftadan da rakam çoynik piyola. Veri. Haftadan da rakam çoynik. دیگر رو چه اونو نمیشه دو سال رو دیگر اوناکا 2000 سال اکای خوشبخت دو دلاسما اکای خوشبخت 2000 سال او میگیم داداس ما دوری بریم اکای اپای نصیبه اکیم 1000 دوشی شه بچه اون 1400 دیگر اکای جو خمونش 800 رو بولی دیگر بریم شه پلنگو رقمی 6 رقمی 4 مخوری مشاره نه رقمی 6 رقمی 4 مخوری مون اکای نظیم در واتساپ خیلی بنایش پول تا 2000 حرکت کنشه بچه ها اتوی دوونیم 1000 تا بخشیش اکاجونو رقمی 6 4 6 مخولیمون اکاجونو رقمی 6 4 مخولیم اکای رقمگی شه پلنگو اکای رقمگی نه اکای نظیم نه دمان اومد اکاجونو رقمی 4 6 مخولیم شه پلنگو رقمی 4 6 مخولیمون اکای چش ایفی چسبیده سیزاش اینترنت خیلی کردیم نپیش بده تلفن دیگه اکاجونو ما ایفی مخون تاشو برسا اکاجونو 4 6 خولیمون شروع نه رقمی 4 6 خولیمون بعد دیگه حافظ اکاجون ما دیگه حافظ اکاجون ما اما 60 اکاجون پول تاگ زدم مکای نوزیمیون شه پلنگ پول تاگ زدم ببینیم 1000 تا شیرنا اکاجونو شه پلنگو رقم 4 6 مخالیم و یگام رقم بوزینگر نیست یک تو زنایش میکنیم شه پلنگو او میگیم اکای جوخا رقم یک ده اختر 600 روبل دیگه داره اکاجون نصیبا بارگار اخیرون بو میمونه 1400 روبل دیگه اکای چوینیک پیولا 5 7 اختر میمونه 200 روبل دیگه گابرس اکاجون جون اختیار اکاجون ما شه پلان او هم زمان اینا محکوم شرینار همه وقت بیو بودی که شه پلان افرا شما شرینار زنده باشه اکاجون بگاش جت میکنه شه پلان ولی اکاجونو شه پلانگو رقم 4 6 مخوله اگم خاصه رقم 4 6 میگیرن بوزه ولی هیچ کنام شه یک مخوم میگیریم میری اکید رقم خولی میری کنام بوره شه پلانگو او مگه شرینار رقمی 14 رقم 5 میریم خمو میگیریم رقم 5 20 رقمی 6 11 رقمی 7 21 رقمی 1 22 رقمی 2 رقمی 2 شه پلنگو 20 رقمی 3 20 رقمی 4 رقمی 4 شه پلنگو 21 اکاجونو بور رقمی 1 اکل اوش هم میگیم با 22 او میگه شه پلنگو میری اکاجونو ما شه پلنگو ساعت 24 شد 10 minute 15 تا شه بچه‌ها پیریف میکنم میریم عدم یا انا پیشین نشه بو میبیم اکاجونو هم تو دا خدمت میشه نه بشه شه بچه‌ها اکاجونو کارتا تقسیم کنید تو میگه اکاجونو 10 15 minute پیریف او میگه میری شه نه گلا دا او تا کردیم کفون تا کردیم میری رقم 1 رقم 2 میشه پلنگو
تو میکنه که نه میکروفون مخزنون نه میکروفون میست برای که با ببین دوام بازی کنید با میکروفون دیگر دیر می دوره شیر پلنگو میریم اکای جوخا کارتا زن 1000 میمونا نصیبا برگرد 1300 میمونا اکای چوینی پیولا او میشی اکا جونو شیر پلنگو 10 15 میلیون پلیلی خدا نگهبان همه تو اکا جونو ما میام بازی دوام تو در خدمتیم او میگه شیر نه
پیولا چوینی که یافتی ها با کساخ شما شیر پرانگو سن زارو گفتی رسو کاگ واست دلا رسما اگه انگلیسی ها با کساخ شما شیر نه ها کساخ شما دین ها تون بخشش کیش داد کرده شیر پرانگو جوخا نصیبم جای او اکای جوخا سلام علیکم اکا جون شیر حالا خیرت اومدی بخدو میری اکای شیر پرانگو رقم یک ده دوزیای سه دوزیای پنج هفت دوزیای شش چهار دوزیای نیستم اولی نصیبم یا میجون شما دکتر جون شیر پرانگو رقم شش چهار خولی داریم کنش از سودوری 3000 موندگی کجون 3000 موندگی اونجا او پلوت اوشدی اونجا 1000 تگیر تا کجون درجه موندم 1000 همه خموندگی 2000 دوجه داری و 1000 درجه گو 3000 شیر بچه موندگی میری شیروی نه اکاجونو شیر پرانگو نه من از نگفتم کی رقم مرد بخدم از نگفتم کی بیای فیت از هست جو میگیم اثر اخو خیزون نمی بچو شیر پرانگو اکاجونو رقم 64 خولی اون کاسه سر رقم 64 بگیره او یک دماغ میشه رقم پد میکنید بچه‌کو بریم اختر خود زن تو چه خدا نگهدار اکاجونا رقم 64 خوله آدم بازیگر در همینجا اکا جوخا نصیبا چوینیک پیولا چوی در همینجا ای اکاجونا در همینجا شیر پلنگو بی بچه ها نصیبا جوخا چوینیک همینجا دایی نصیبا همینجا دایی اکا جوخا همینجا دایی شیر بچه ها او چوینیک همینجا دایی اکاجونا خیلی سما سلیکچه پدلی ساکنه تلفنو آدمای بازیگر دعوت نمیخوی در خورد دون شیرین ها نه من از آن گفتم که ایفیر از هر نمیتونه جوگه او بگار زایده دور هزار دور او اکاجو بگار زایده 2000 که دبودی بازی دور اکاجو خا işte patates. Yine şirina. Gela davu ta kadın kapon sağ kadın. Akajono rakami shash rakami chor mukholiya to odam nagi o zakun nemikafon shiri parango. برای که رقم خورد یا خیلی تمیز بالا شکلیم بریم شیر پرانگو رقم 6 رقم 4 مخولی موندای نیسته اکوی رقم گیر رقم 6 رقم 4 مخولی نوزیم چند خوله تمام اکا جو خجون بوزتا بردن بگیم اکای نوزیم رقم 6 رقم 4 خولی های نوزیمی اکا جو رقم 6 4 خودت من از آنز شیر پرانگ میبیوم نیستی چورش شگی او خوشبخت اومد اکای خوشبخت او چورش شگی اکای خوشبخت بوزینگار منوما تمام گیریفت بود اکای خوشبخت اکای خوشبخت رقم 4 رقم 6 اکای خوشبخت 2100 داشت اکاجون ما اینجا در نایستگیم تا میتونم میتونم کارو اکاجون 1900 دیگر نمونه شیر بچه باید فوتبال کام کشه انا که دارش میریم هم اکسا در هم جنین زنچی گلا دا او تا کرده کفون اصلا کرده میریم
او دو شیر پلنگو اوزاده بود رقمی 14 بود. اما برو من بازی. رقم 5 یک شیر پلنگو یا یک زده بود. رقم یک زده بود رقم دیمه شیر نه. رقم 2. رقم 2 شیر پلنگو 11. رقم 3. رقم 3 10. رقم 4. رقم 4 تمام 10. رقمی конечно дыхала, конечно, да, конечно. Любой намуз гилбас. Сами главный чей парагоз их намушим. Довольны бушим. Хами хинами джум. Раками 5. 21. Раками 6. 10. Раками 7. Раками 7. 12. Раками 1. رقم 1 11. او میگه شی پلنگو بور رقمی کشید نو معلوم وقتو بریم 11 های بوزو میگیریم 11 های بوزو میگیریم اینم های بوزو میگیریم 11 های بوزو میگیریم 21 داریم کجا اکادیما بور رقم 5 اکر او شامگه با 21 او میگه بریم 5 اکای اکای چوینیک پیولا اوش چاوا چوینیک پیولا گلا دا او تا کاره کفو کفو سا کاره شی پلنگو گل دا بوله افتاد так بالا دا گلا دا بوله конечно او میگه شروع اینا او میگه شی پلنگو شروع اینا او میگه نوز نوز میگو خالی نصیبه نوز میگو نصیبه او میگه خرا دیجگونه او میگه آی پول لایک میگه لایک بوتون لایک سرمون شی پلنگو رقمی 15 رقم 6 میریم اکادیونه من وعده گفتم کادو میلای که نزده یا بخیلش یا لایکی بزنید کو گفتم بچه‌ها لایک او بود آباد موشی بود خالص اکا جو خختا شه بچه‌ها همون 800 رو دیگه غیر 2000 نفا نار بینو 1200 چوینیک چوی 400 دیگه میمونه اکا خوشبخت 1700 دیگه میمونه شی پلنگو او میگن گلا داو تا کردن کفو سا کردن رقمی چند بود 15 به رقم شش بریم دا او اکا جو خجو شمالی رقمی 7 ای نارد بینو مخی با این کارتن گو 31 او رقم 1 12 رقم 2 11 رقم 3 20 رقم 4 11 رقم 5 شی پلنگو 10 اکادیون بور رقم 7 اکر او شامگه با 31 زد میریم میجگونه یک گلباس بگو نصیبه یک گلباس بگو ای بخی نشین یک گلباسی بگین خیلی من یاد بگیره مخی او بگین حالا چه انیکدوت من خلطان کنم نه کات انیکدوت به معنی یک دختر داخل داره دختر کاتش دهان شو به با معنی اكو اكا جو خنا نقل کنم چوری نقل کنم نصیبه نقل کنم او بگن نقل تو میکنم رقمی هازا رقم یک میریم او بگن شی پلنگو ببین اکا جو خوا 600 دیگه میمونه نصیبه برگرد 1100 دیگه میمونه چوینیک 200 دیگه چوینیک رقم زد میمونه 800 رو دیگه اکای خوشبخت 1500 دیگه میمونه یا افای نصیبه یا نصیبه خوبه تمام رقم هازا رقم یک میریم دیگه هیچ کاروزی نیست افسانه شو نقل کنم انیکدوت رقم 1 22 رقم 2 12 رقم 3 20 رقم 4 خوکی خنه 11 رقم 5 20 رقم 6 او 31 رقم 7 خوکی خنه
شیپالانگو بول رقمی نیمیای اکا شش مسئله از اکای خوشبخت او شامگه میره رقمی هاف گلا داو تا کنه کپون از شیپالانگو بچه‌ها لنگ من بولد میره شده نه دارش بورشی گازوات سواد او میگی اکای زوجو رقمی تو رقم خوله هست اکاجو رقم خوله است اکاجو میشه رقم خوله شده تست رقم خوله شده اکادمی ما میستیم او میگی شده نه رقم شش رقم هاف برید اکای نوزین تو رقمی که میگی فقط خدمات بته حضور رقم خوله نشه رقم 35 میگی رقم 35 بولید بازی که اکای نوزیمی ولی اکای جو 400 دیگه نمیشه بچه 8 همون نصیبا برگرد 1000 دیگه مون چوی خونا چوی میمونه 600 دلار دیگه اکای خوشبخت میمونه انا 1900 دیگه برید او میگن شیپالانگو رقم چند زد رقم یا هاف زد شیپالانگو رقم یک بومیمون رقم یک 20 رقم دو بلا 6 زده بودی خیلی جان رقم 6 2 11 کپونداش توری کرده بودم فهمیدم رقم 6 زدم ما رقم 7 شدگی کشیدگی مون رقم 1 شده یاد را رقم 3 22 رقم 4 12 رقم 5 11 رقم 6 رقم 6 10 رقم 7 با ابرادنا چند 20 کارتا بانوی جویدون میبره شیپالانگو رقم 3 22 اوش چهار میگیم جنسا که لطیفا او میگیم دخترک او میگیم گلا داو تا کردیم نصیبا کفا او میریم میجموع تا انجام بشین تا کارتا بوده همه از خود میفهمده بخدو او میگیم خیلی بچه رفت یعنی خودی نقل کردین او نارد میجون رفت اکه در رقم 4 بریم او گلا داو تا کردیم کفا تا کردیم بریم شونی پیولا چی بخواد بریم اکه جوخا دسته دیگر میمونه اکه نصیبا اکه نصیبا 1500 دیگر میمونه چوینی پیولا چوی 400 دیگر میمونه اکه خوشبخت 1700 دیگر میمونه او 2 3 4 5 6 7 نوزیمی اکه نوزیمی شما شهر پلان رقم 4 در چوت ماشینم ای خیلی تازه کار میکنه جانم رقم 4 هی 20 رقم 5 درجهش میدونی چیکارو کردن نکنه ای بولو چیزا گذاشتن نکنه رقم 5 10 بخت شاگا رقم 6 10 رقم 7 22 رقم 1 10 رقم 2 22 رقم 3 22 شیپالانگو وارا دروهو مرحمت وارا میدونه شیپالانگو 300 روبلی وارا جنگیدگی و وارا بدونه کبو جنگیم میریم وارا شیپالانگو همه زرانی گفتم ده شیپالانگو وارا رقم 1 رقم 2 1 نشده رقم 2 میریم نصیبا میگه یا آقا ما اول سویب شب تیم پوش یک سویب شه جو خانه سایم افکرم اسمش شب بگین اکای زوجوز میسه شه بچا نصیبا بارگا رقم 1 ایت اوش چهار شیپالانگو رقم 6 اکای خوشبخت بسی جو خودش رقم شگیری نصیبا سویبش گیری جو خ رقم 1 اکای خوشبخت 4 6 زهیر 5 اگی اولی جان چونیک پیولا 5 چونیک پیولا رقم 5 رقم 7 خولی مو نصیبا بوتمود نصیبا رقم 7 خولی مو بوتم تا نصیبا رقم 7 او میگه بیک 1800 بود کس بزن او شوا گلا داو تا کردیم صفونه سا کردیم یک او بنا گفتن اوخی ما یک انیقدود نقل کنم انیقدود کاملا بی معنی ای
مقصد در بچه ها نرمال که بگیم که موقع دیگری منو میفهمید در دخترها نیپریاد میشود و روزی چونی پیولا بیست لابا که چونی 22 بود 22 اکا جانو این کانال خیلی بخون پس کرده نیست خودم 22 بود نه چرا خام 22 اکا جانو بالا 200 روبلی 722 بالا 200 روبلی بشه شپلنگو بله بله بالا 200 روبلی شپلنگو 7 در بالا بوده گرد بریم انا نصیب جان به اوج به تقدیر کدا اکا جودا میستی شپلنگو بالا 200 روبلی 7 در بالا بود بله رقم 7 شده رقم 1 زنچ میری بله شروع دا گلا داو تا کردن که خلاص کردیم اکا جانو خراب نگفت یا انیقدو تونا کلکنیم یونی اوکی بله بله اکا جو خجو 7 رقم شده رقم 7 شده رقم 1 میری نصیبه خط بزنیم برگرده جود بریم اکا جو خواه او حضورات او میشه تا وجود 2000 دیگه داشته بچه اکا خوشبخت 1700 1300 میمونه چوینی رقم 5 اکا جو میمونه 200 روبل دیگه 1200 روبل دیگه کس میتونه او شوا گلا داو تا کردیم کفون شو سر کردیم بریم شپلنگو هیچ که پاب نامه کفونو یا کفون که کفون شو او میگه شروع نه او میگه میره باید رقمی 2 رقم 1 تویست رقم شپلنگو اکا جوخا 22 رقم 2 رقم 2 دا رقم 3 رقم 3 دا رقم 4 رقم 4 21 رقم 5 او سه تا کرول ترینکا او شواکا خوش ازاد سه توز برمادگی رقم 6 دا رقم 7 شپلنگو 21 اکو بور رقم چونیک پیولا او شوا رقم 6 بریم او شوا اکا جونو خیلی برای گذارودیم شپلنگو یک انیقدوت میگم نقل کنم انیقدوتی که به معنی است اگه به معنی نمیشه خیلی هوای نه بگی با میگم پاکستان میگی تو پگارا اکا جوخا شپلنگ اینجا اوش 2000 مونده چوک نکردم بگیریم شا اون نقل تمام اکا جوخا 2000 مونده نقل بگیریم شا که جون اسلامون شا گیر داخلش کنم تمام اکا زوجو داخل میکنم حالا چی داره یا دختر افسه سای فهمیدی دختر خاص شروع سینه کلون با در مسافر داره ایستادگی هم دختر که میبینه هوا هست میگه با این انوروش دگاب نیست میگه با این دختر دهاش دهانی سوز بله میگه با بازی انورو ما میگه انور پایون کفیدگی میخیری میگه اکا جو خواهد 2000 تا میمونه 1800 دیگر میمونه اکا نصیبه یا پای نصیبه 1400 دیگر میمونه اکا چوینیک میمونه 1200 دیگر اکا خوشبخت 1100 میمونه من یک دفعه دادم خب تو نگم آروم نمیشم دا رقم 6 بریم رقم 6 رقم 11 کنش معنی دو رقم 7 22 معنیش بفهمید رقم 1 رقم 1 10 رقم 2 22 رقم 3 او سه تا کرول او شوا رقم 4 11 رقم 5 21 اکا بور رقم 3 اکا او شا میگه رقم 4 میجونه خیلی چه بود انیقدوت میجونه چه بود خب بگه زد چه زور بوده
Mene şey palango. Varaya geldi ki rakam ise basita tuzur. Basita karolur. Verin darşı. Au. Nasıl bakani koç kıbır. Ha tarif yok ki. Ya tarif demek ne? Zor. Hayır, kamilse zor ama kaydı mı kaldı? Mene şey palango. Rakam güzel rakam ise verin. مصافحه انورخری رو کردین مصافحه انورخری رو کردین اکه جو 1600 رو بمونه نصیبه 1400 کارتا زد 1900 دیگه میمونه چوینیک 1000 میمونه که جون اکه خوشبخت 900 رو دیگه میمونه او میگه میرم رقمی 4 هم مصافحه میگه تو کنه رقمی 4 20 او اکه پردابور گپ تمام اکه پردابور گپ تمام بچه ها علاقه داره گپ تمام 11 شما اکه پردابور اکه نازیم شما شه بچه او رقم 6 10 رقم 7 21 رقم 1 23 رقم 2 20 رقم 3 شه پالانگو 11 اکلمو بور رقم اکل او شامگه میشه پالانگو او میگیم رگل دو دیداد بداست کن میگاو بار پدرت نالا میره شه پالانگو یا کو بخدا شخم میکنم خیلی تو خدای خدا شکم زیغ بشم مگم خطرش بو گاز خطی گام یا عقل نداره اکای نوزیم جو شه بچه جو نه ساکن داوش تبرس تا کم مدام خدتی اکای نوزیمیه با میگه 35 که 35 کای خوری شوا اکای نوزیم جو بنویسیم تا داوش راد او تمام اکای داوش جمعه سه موزه تماشا خدام میگیریم میریم شه پالانگو هم میگم عقل کار زمه تا مرزا گل می خاک بگیرم میریم زهیر جون تو ما رو منسی اکای زهیر جون تمام بخشه خجون زودروز ای یه روز درجه خواهرام بخدا فراموش میکنم نه که اکاجان زودروز نبورک بلی بلد اکای زوجان با اکای نازیم با اکای انوار بخدا خواهرم فراموش کنم و تبریک کنم نه اومد زن نیسته که اکاجان زودروز نبورک بلی پریکین بخدا چه دلبای درجه خواهرات فراموش میکنم اکای جو 1600 اکاجان 2000 دیگر اکاجان اکای نسیم 1800 ای اپای ای بلین اپاشکم میمونه نصیبم میمونه 1800 رو دیگه چونی پیولا میمونه 800 رو دیگه اکای خوشبخت میمونه انا 46 اختای 700 رو دیگه مخلو گاندن اصلا نمیگرفت همیشه بایدی خواهر خدا همیشه بایدی خواهرات باشی های بلین رقم 11 رقم 2 میشه پرانگو رقم 2 اونجا نگوناش کشه فلان رقم 2 او میگین دا با تو گاندن اصلا نگریخ دلم سیاه شد والله رقم 3 دا رقم 4 20 رقم 5 31 رقم 6 دا رقم 7 11 رقم 1 22 اکا بو رقم 5 او شامیگا کلام میریم مخلص سومالی شفا اکم کلیزم اکا جونو شه پرانگو التیموس 5 tak mana vaqt mete اینی خمیسا کجا با اینختون چخچخ اگه من زدم تبلیغشون کنم فاطمه زوران زنشون نزنیم بخدا گوش مایم و میخرن روزیا کجا 5 تا ما پاس پول میسا تمام اکای زویر جان همجا دایی 5 هفت پاس
او 5-7 تا پاس کردیم. خیلی بگم این موضوع شما جابجا کنم با به سوال جابجا تو کنم که هم رقم پاس کردیم. میریم. اکای زوجان 5-7 تا گرفتیم کاکا جان. 5-7 تا گرفتیم. اکای نصیبا باید رقم موزیکی ناوست کلام کن. میریم. اکای نوزین دامجای اکای نوزین 5-7 تا اکای زوجان میتونم اکای نوزین همین جده چه بچه میریم. اکای 15 رقم 6 میریم. بخدو منو میگن زود روز مبارک. او اکاجون رقمی 4-6 خورده کلاس هم میگیری. او میشه. پیش چانس. او ما پیش چانس. نه چسبید. نمیدونم اکاجون رقمی 4-6 منو میگه اکاجون. اکای جوخا رقم یک ده اختار اکاجون میمونه 1800 رو بلگاد. نصیبا رقمی 3 اختار میمونه تا 1700 رو بلگاد. اکای چوینیک ای بوزی برو ما داجوش رو وارد اکای زویچا. زویجون اکاجون رقمی 5-7 اختار 800 رو یکمی میشه 800 رو بلگاد. لاویس 15 اکای نوزینجون آخر پیش اخیر اکاجون او چرا بشه بچه پیش اخیر او چرا بود اکای نوزینجون اکای زویجون بخیر 4-6 مون اکای زویجون شه پران 4-6 مون اکای چوی 800 دوش میمونه 1400 رو دیگه تمام اکاجون نوز روی میشه بچه او اکاجون رو میسته اکای تو چه میگه اکای نوزین شاشگی تمام اکای نوزین شیر بچه رقم 6 اختار اکاجون ما اکای پرده بود رقمی 4 اختار اکاجونو شما رکت کدام میگیرین اکای پرده بود رقمی 4 اختار اکاجون رکت کدام دو پاس اکاجون زوق ما گیرو میکنه همین خمیستا زوق گیرو میکنه اکاجون از زن خوار که تبریک نی
Assalomu alaykum hamma kasa xushoma shirona hammatun baxshi ziyod akajonoy man. Baxshi ziyod iruz man du xorak dorum hech kadiga nadorum baxda xudum ya bachang du xorak dorum. Iruz derajashon buda якам да сообщение esa ki akajon zo duruz buram migum iruz deraja mane soxi. Yadam da iruz ku derajashon duram. Hazor Ahmad hammatun akajon hijdat kade sher palango nartun binim akajono sher palango. Окей. Мерем, акай зоиҷон хита 600 миллион карта да бузӣ бидурум. Акай Нозим 307. Бала акаҷони ман 200 рубл дигар мона шей бача. Акай Пардабой, ҳаминҷа даи, акай Пардабой. Акай Нозимӣ. Нарво. Акай Пардабой ракета мекунӣ шей бача, ракета када акаҷон? Акай зоиҷон шей бача оши чавгузозурузон гура шей нар. Дар рӯзи ғалаба хатам ғалаба када буда. Модарҷон ғалаба када буда вақтидо. Падана одам танқиси кашидесам. Акай Поп чанд сум ракета када акаҷон? Акай Поп. Беҳрӯз маҳкадо. Акай чойни номрӯз Белбанк тамрои ко хуше бача. Акай Пардабой шепалан чанд сум ракета када акаҷон? Ман абуромаде сару давлени хидуд. Рӯй кадагӣ. Пардабой 300 бануи фаъл. Тамом акаҷон, мебиёд 200 дигар мемона. Ҳама каса да ҳамҷаин шепаланго. Ҳама каса да ҳамҷа акаҷони ман. Ҳама да ҳамҷа боша кафон сар кунем. Соҳибу рақаму да ҳамҷаин насиба ҳамҷа даи. Акай ҷоха да ҳамҷаи. Тамом. Мерем дарс шерпаланго. Кас мезана о шавагила да о тар кардем кафон сар кардем. Ау меген шерои нар, ау меген. Акай боя бургай ҳаматун манам ҳаминҷа омадум. Акай хушбахтҷон аки да о чиад менависӣ. Ча 700 рубл дорӣ. Мерем. او دو رقم 5 رقم 6 میریم. او میگیم رقم 6 22 6 که اخه پارت نوزیم رقم 7 10 رقم 1 چه پالانگو رقم 1 10 رقم 2 22 او میگه چه پالانگو رقم 3 جنسه کلاتیش بون 10 رقم 4 11 رقم 5 پلانگو او 20 акаҷоно бур рақами ягон зоти одам 22 акои варадро марҳамат 300 вара ҷанго марҳамат вара меҷангем бахтидо мара кам тарак насренён гирефт бисёри кам тарак меҳмонӣ мана ҳанҷа омада меҳмонӣ гап нест ака ҷагап нест мо меҳмондӯстем мардуми тоҷикистон мардум меҳмондӯст зоишо панҷагӣ акай зоишо мега рақами 5 бигӣ 5 акай зоишо мереше паланго وارش رقم 2 رقم 6 اکای زویشو رقم 5 درو واردای ای بچه یا تبدیل نصیبه رقم 3 تمام درو نصیبه رقم 3 ناوسه کلو نگی رقم 1 4 اکای جوخه ده همجایی اکای جوخه نباشه رقم 1 شده همکس میتون 4 7 4 اکای پردابوی 7 اکای زویجون شیپالانگو رقم 1 4 7 خوله دوارای رقم 1 4 7 نازیم شای پخش شای ما هست برات بله اکاجون شاشه دواره اکاجون او همینجا اکای جو رقم 1 تا دواره مدروری اکای خوشبخت خود میتونی بچا صاحب باشه پرسم اکای خوشبخت جون بتی اولی اکای خوشبخت اکای جو چند میکشی 6 نشان داره رقم 7 میکشون ای 7 میریم اکاجونوی ما شیپالانگو تست بنویسیم بوزینم ما نکنیم شیپالانگو
جوخا چورا گیر اکاجون چور زاینی تای چور هاف زاینی تای اکای جوخا تو رقم یک اکای جوخا اکای زویشو رقم هاف شما گبو درو اکای زویجو رقم هاف تخشا بدرو واردار 5 هاف شد درو وار 5 هاف تا سویبش درو وار اوکی بوتی رقم یک اکای درو وار جوخا اکای رقم یک ای خوشبخت رقم چورا بوتم تا اکای خوشبخت رقم چورا بوتم تا شیر پلنگ رقم چورا بوتم رقم هاف میریم قدم نداری شام بسی تو تاسو یک ندارو وارد کو یک سوی بجدرو وار اکای جو خدرو وار رقم یک سوی بجدرو وار شیر بچو رقم یک سوی بجدرو وار چور خالی مون چور خالی اکای جو رقم چورا بگم بتون بوتی تمام چورا میتون اکای جو میریم او میگیم این نه تو میشوی نه ها استعمال گلا داو تا کنیم رقم خفنا تا کنیم کل رقم چور برات کل جون اکای جو رقم چورا گیرت تو بچا اکاجون را گیریسان اکو کی بودیجا نه فون کی داو چاله سه بچو بگم برای سوتورا او چالا داریم گذاشت چورا ما چورا اکاجون دا وارا میگیری شکای پردابوی وارا شیشه بچا سه تارولی وارا میگیری شکای پردابوی نگیری چرا دا وارا میتون اکای خوشبخت دا بودی پراسو اختار ناخوند است تمام اکاجون رقم ها میدی گاوه سکای کلاجون دا ناباد میرفت سه بچا او میگیم بریم تمام چور سویم ندورا شده وارا شیر پلنگو چور دا وارا سویم نداشت دادم دا اکای خوشبخت اکای پردابوجون نگفتی بریم اکای جوخا رقم یک درو وردی 1500 دیگر میمونه اکاجون نصیبه رقم 3 درو وردی 1400 دیگر میمونه اکای زویشو دو رقم درو وردی او میشی اکای خوشبخت خاف گام نیست اکای خوشبخت میمونه 400 روبل دیگر 700 داشتی اکای زو 5 خطی سه میری 5 خطی سه دخترک 5 خطی سه میری 300 400 روبلی بریم کردم میذارم او شوا 1800 روبل شه پلنگو بریم میریم رقمی هاف اکای زویشو 11 رقم یک اکای جوخا 11 بله رقم 2 اکای جوخا 11 رقم 3 جنسی لطیف او 30 او شما میگیم رقم 4 11 رقم 5 22 رقم 6 پلنگو خوکی خنو اکا بور رقم 4 اسه اکا افشکر او شما میگیم نارد بینم زدی او شچوا 1800 روبل دیگه او میگیم میشه پلنگو او میگیم با خدا دادگان ستم نکنه که او رو خدا داده است او شه پلنگو میرم رقم 4 او نه میشه پلنگو بریم گلا دا او تا کردیم نصیبه را کفان تا کردیم بریم همین خیلی نصیبه بله اکای زوجه 4 و 5 چو اسه او 500 رفتگی بود بدون اکجون بدون بریم 5 هفتور بله اکجون 5 هفتور ای بلد اف تقسیم کنی بین یا بلگه اکجون بجل تقسیم شده دست بودن نشید چه خیلی کارتا امجا اکجون خیلی که دو تمام اکجون توب کانسر میبرم اکجون 3 در اکجون چون میشه پنگو بریم اکجون 1300 میمونه اکجون نصیبه 1400 داشتی 1300 دیگه دامه 2700 میمونه 2600 دیگه اکای زوشو 400 متر 200 دیگه میمونه اکای نوزیگو شه پلنگ او میگه شه 800 دیگه میمونه اکای پردابو او میگه 100 دیگه میمونه این نار تو بینم یک دو گلی اکای جو خاطر ایدو گلش میشه شه پلنگ اس پیدا کرده شد 400 میگی اکای خوشبخت جون حوزی رقمو خالی شه پلنگ میتونه اکای ما شما نه اکای کلا دامجای رقمی 4 رقمی 4 شه پلنگو
21 رقم 5 10 رقم 6 20 رقم 7 شیپالانگو 21 رقم 1 اکای جوخا 22 رقم 2 20 رقم 3 شیپالانگو 22 اکاجونو برادرو مرحمت با فیصدی برام میداریم او میگه برادرو مرحمت اکوی برادرو شیپالانگو فیصدی برام میداریم اکای خوشبختون تو داگون اکای خوشبخت رفی تپش شی بچا وراش رقم 1 رقمی انا 3 اکای زوهی رقم 5 اکای زوهی صد دیگر اکتا بکشه بچا صد دیگر اکتا بکنی بین شیپالانگو برادرو سویبو رقمو کدوم پاس اکاجونو پاس بگه من بتونم دوباره رقمو را شیپالانگو اکای پوب اکای نوزین اکای جوخا رقمو تو پاس میکنی اکای خوشبخت رقمو میگی ورده چند رقم میگی هیچ اکای نظمی رقم 6 ورده ای بچه این فیلم ها چسبیده چی بالو جوخا 2 اکاجونو اوزه ما رفته شیپالانگو اکاجونو رقم 7 تو 4 دوباره خولیمون رقم 7 4 بریم چرا اینا رقم 7 4 دوباره خولیمون نه سوده او میگه باز صفحه تا خوشنا خانم کو خانم چی میگه گل سامونی بچه چرا ندانی مردا و پسی تختارون باز از زنک نمونید بله پراویلا او میگه بریم نصیبا میگه رقم 4 بوده نصیبا رقم 4 چه پلان هیچ خریستاد باش با تو رقمش بکنی هیچ خریستاد چی گفت رقم 7 و خولی مو شه پلانگو رقم 7 و خولی مو بریم سرش بود اکای خوشبخت بیمانه اکادون یا اگه تاگوت ما یا گودام زمان دانم آبا چات یک فیش کافوی چی الو اکای خوشبخت اکادون افیر تا پشت افیر کافوی اکادون بازی مبارک رفته سر اکادون ما میرین دارس شدینا خواهی موسیقی خیلی اما اخصای گا هستو؟ ما تلفون خطوراتو اگر اکای روزی جو پلو دو باشه بچه دست لیست رو دیدی بگو شیپالانگو رقم 1 3 برکن رقم 1 نشون دادگه رقم 2 میریم tamam gidik tamam hafta kayf خوشبخت شانس نورو اکای خوشبخت 400 رقم 7 دوباره میدونی بریم گفتی بعد اکای زوجون 100 دوم اکای او میشه شیپالانگ اکای رقم 6 اکای نوزیجون 300 دوم اکای ما بله پول دوم اکای میموند شی بچا 100 روبل دیگر اکای اکای جوخا 1000 دیگر میمونه شی بچا ایشمیش سلام علیکم سلام علیکم اکای اکای نصیبه رقم 4 درو وارد 2300 میمونه اکای خوشبخت رقم 7 درو وارد 100 روبل دیگر میمونه اکای او میگه میریم رقم 7 اکای خوشبخت 1 2 3 4 5 6 او اکای میشاجو شی بچا جونس اکای دا او چبرس تو میری رقمی
دمکشون او میگه شیپالانگو هیچ که قطیش که پاب نمیره شیپالانگو هیچ که قطیش که پاب نمیره میکفونوشا یکم اوچی دکه کولیای همین که بوشا با که میشه با که آدم که میره واخا هیچ کنه مونده نازیم او نازیم کفون تمام رقم دو میره شیپالانگو 4 و 500 میریم 4 کیای 4 و 500 میری نصیبا این نرم میخوام رقم 2 رقم 2 11 رقم 3 گفته رقم 3 21 تمام رقم 4 رقم 4 10 رقم 3 رقم 14 رقم 5 20 رقم 6 20 رقم 7 شیپالانگو 11 رقم 1 22 اکادیونو بور رقم یک اکر اوش میگه با 20 اکر جو شیپالانگ اوش چما باید همین قبولن نباید بولگا در شیپالانگ اوش چما او میگه وکا خدی گل چی میدونی اگر خدی گل دونی گل تنها نمیمونی او داره جون میگوره خدی چیزی می استگی من شروع نه اکای زوجون که بچه پاسوی من پاس برای کور قبل سکجون ما شون شیپالانگ زنده و سلامت و شیش رحمت کنه افیر آباد کار شیپالانگو اکادیون رقمای 5 7 مخولی های رقمای 5 7 مخولی شیپالانگو میشه جو هست اکای میشه رقم 5 7 جو هست اکادیون اکای جو 1000 داشته بشه 2800 رقم تدرو 2600 دیگه نصیبه 2200 دیگه میمونه اکای زوج اکای بازی برومات اکای کل اول بس اکاجون اکای کل بود اکای کل رقم 5 میگم اکای کل رقم 5 میتو اکاجون رکت کن اکای نوزین اوش دین اکای پوپ اوش دین اکای میشه اکای میشه رقم 7 میگیری اکای نوزین جو ایجای خنس اکای جو بگی همین کدوم رقم خودش بگی اکای میشه رکت میکشه بچا اکای میشه رقم 7 اختار رکت میکشه نه میری استایمانای اکای خوشبختجون او چرا شه بچا او چرا تکاجون ما و دواره بچرینا او خود سال دیگه داری نوبت چا اکاجون میتم تا اکای جو خواد دبوزی پراسو خوشبخت بود اکای جو خوا بله ما نگه کنی او سلام علیکم با هم نهی ما او اکای او خوشم علی شه بچا میریم اکای کل پول شما دیگه 400 دیگه میمونه میریم اکای خوشبخت تو در رقم 7 دواره درواری شه بچا دا بوزی پراسو او چرا میشه اکای میشه بود وقتی شه بچا بیو اکای میشه جون بیا اکای جون همین رقم 7 خوشبخت بتیم داخل تیم اکای خوشبخت رقم 7 اخد اکای جون او میشه بچا میریم جونیس اکای او شه بچا شما شری نه اکای نوزیمی شه بچا تو میخیز میره ما نمیتونم میخون وقتی که نسی اوچیات میگیرن اکای جون میستی شه بچا تو یک بعد 5 7 میقپی ودما ما دو اوچا خولی بشن اوخی تا اکا توقف میره تمام رقم 11 رقم 2 میریم 11 رقم 3 شه توغرا اکای نجا توغرا رقم 3 10 نیو اکاجون تو بیو چون هم اکاجون رقم 4 20 رقم 5 20 رقم 6 21 من نمری من اکای میشه 60 نمره ما میبره اکاجون اکای میشه جون روز دو نمره رقم 700 اکای مو
خوشبخت دوشه بچه ها گفتیم فیلم به جنگ جنجال بگذار اکجون اولا که میشه جون اولا کجون لبو رقم خودش رو داخل بیت کجون رقم یا حوز خود رقم نداره کجون رقم 11 رقم یک شه پلنگو 22 اکا بو رقم یک اکا او شماگه میره دارش گوش رقمی 2 اکای نوزیمی اکجون من یک منطقه می نوش کنم شو گیرم اکای نوزیمی اکای تمام اکای پردابو پفتو بوشه کجون رقم تمتین چه بچه اکای نوزیمی تیمیو میگی کی ما در 5 3 زنی که ما چنده بچه اکای میشه جون حوز اخر رقم نیست کجون رقم خودش رو یکم داخل بیت کجون ما اکای میشه اکای نوزیمی شیر بچه تو میگی کی ما در رقم بودن تو میگی این در 5 3 را بعد تو بگه برات تمام اکای نوزیم جون تو بگ اکای نوزی پاس کرد کجون اکای نوزی پاس کرد شیر بچه او گابه اکای نوزیم جون خدا نگهبانش بگه علاقه داریم اکای میشه همینجا دایی میری گابه اکای خدا نگهبان بگه سیریاز نمو میره شیر پرنگو اکای میشه همینجا دایی کجون اکای میشه همینجا دایی خودشید 5 3 من اکای نوزیم جون اوخی خینا بشه جونسا که اکای او جون شیر پلنگ یک منطقه میشه اکای جون میتونه شیر بچه بعد یک آدم اکای نوزیم اکای میشه نگه داخل رقم میتونه اکای جون رقم شش میتونه تا بله اکای ها فایته اکای خوشبخت 500 روی کلمه اونا 400 رو دیگه اکای پاپ اکای پردابوی 200 روی کلمه اونا 100 رو دیگه اکای جون اکای نوزیم برو اکای کلی میمونه شیر بچه انا 300 رو دیگه نصیبا 2000 ساعت دیگه میمونه 2600 اکای جو خداش میمونه 3000 او یکم او خود سه سوهیل داشته پلنگو ده میرسه اکای او جو از یک منطقه میسیم اکای میشه همینجا دایی اکای میشه همینجا داشته پلنگ اکای میشه اکای چشمتو جون جو هست چون است اکای جون ده همه جو هست شه پلنگو ده همه جو هست او چیرا شه پلنگو اکای میشه نیستای اکای میشه وقتی پول پارتو بعد اکای میشه اکای او یا یکم او چیرا با اکای اودلا با اکای چشمسور با اکای چشمسور اکای چشمسور شه پلنگ شما در کجا چند روز بود در کانال نبودید نوزیم پاپ نیست پاپ نه پردابوی و جای اکای پردابوی پاپ شه پلنگو اکای میشه چنگیتی رقم میشه داخل میتونم اکای میشه اکای میشه شه پلنگ رقم میشه اکای جون 200 روی کدی صد دیگر میمونه давай تمام 200 روی کدی صد دیگر میمونه نمیره رقمش چنده اکای کی رقم چنده رقم 2 رقم 2 شه پلنگو نوزیم ابوزی برو رقم 2 12 رقم 3 اکای نوزیم ابوزی برو رقم 3 10 رقم 4 رقم 4 20 رقم 5 رقم 5 10 رقم 6 اکای میشه رقم 6 21 رقم 7 اکای خوشبخت رقم 7 21 رقم 1 رقم 1 شه پلنگو 22 اکا بور رقم اکای او شماگه اکای جو خیا اکای جو ای 4000 چانس ما 10000 با 1000 شده 1000 با 3000 شده با خسته است او شات اکای جو خا تو بگه اکا خاتمون می جنگ شه پلنگ تو بگه خاتمون می جنگ یا این طرفات میکنیم یا اون طرفات میریم همون اکای میشه جون پافتوری شه پلنگ پافتوری نصیبه همجا دایی میجگون همجا دایین دخترکو چخیلی که شخشق نکرده سین میریم رقم میده زر رقم سه میریم او میگن شروع نگلا داو تا کنه کفون شاسا کنه گل دا بوله автомат не парона так آره تماشا دارم او اکای او جوجو شه پلان همین رقم خوری شو یکم همجا رقم خوری شو داخل تا کجون اکای جو خاصه 1400 دیگه میمونه نصیبا
دو تا دیگه دونم نصیبا باگا درم شده باشن کولیا اکاجون چو سه سال دیگه داشتی 2 سال دیگه نمونه اکاجون چه که دست نمیکنه نمیام اکای میشه او اکای پردابو او اکای خوشبخت میمونه 300 روبل دیگه او میگیم اوکی نه تو می اکاجون ما رقم رقم 2 میریم رقم 2 22 20 رقم 2 20 رقم 3 21 رقم 4 10 رقم 5 22 رقم 6 21 تویست رقم 7 21 رقم 1 شی پالانگو 10 اکاجون بول بول رقم 50 اکا اوش میگه ما 20 زدن می درس باشه رقم میشه او میگه اکای کولیا اکای کولا شی پالانگ او میگه میره درس باشه گلا داو تا کنیم کفو تا کنیم میره شی پالانگو درس باشه گزاوات تو سوال او میگه چور پاس تمام اکای پردابو جو شی پالانگ خشون شریدار او میگه اکای او شی پالانگ رقم 4 مخوریش میگه اکاجون نصیبا 20 اپا نصیبا پاس پوانجا گو خطا بشی چی میگم 20 همین علی رقم 50 نصیبا پاسی پا 20 شد چی شد باخدم انا يوقف باسم ياكو ما كمان مش خطوي كده جيم بوزيكن اد نو تجري ماشي شي بارانجو باس اكاي مش باس بتاع تمام اكاي او اكاي مش هجوك شو شي باران اكاي بانزا اكاي مش شوي اكاي او شي باران اكاي مش شو شماگی شي نه اكاي او راكجو اكاي او شادگا جوش دان شو اسمو خولشی تو مریم اكاي جوخا رقم یک دا اختار کجا میمونه 3200 دیگه شه بالا نصیبا باگا برم شده باشه رقم 3 اختار میمونه 1900 دیگه اکای کولیا رقم 5 اختار میمونه 206 700 روبل دیگه اکای علی رقم 4 اکای علی رقم 4 دو تا راکت هم میکشه بچه بریم اکای پوپم پاس کن اکای خوشبخت رقم 7 میمونه اکاجون 300 روبل 200 روبل دیگه شیر پالا اکا علی رقمی 4 دو تا شیر بچه رکتا میکنیم اکا علی رقمی 4 اکا جنو رقمی او من حیران شدی گفت مرا بیس گفت من گفتم با خدا می رقم زدگی نیست گفتم چی بالو من مردا گل نشدم خیلی بسیار خطا میکنم وقتی ما کلام میگم من سراسما میخونم بسیار خطا میکنم نشدم چطور اکا جنو رقمی 6 رقمی 6 مخوری شیر پالانگو رقم کاسه رقم 6 بود اکای او شیر پالانگ گدی با خدا اکا روز تا نه پول من نشد همین چیزی بسیار خطا میکنم اکای بوی مرو شیر پالانگ خشم اکا جون رقم 6 میتونه اکای بوی مرود اکای بوی مرو جون رقم 6 اختر اکا جون رکت هم کشه نه خشم اکا جون ما زنده و چی کلامون اومده در تو میدونه که جوی دیش مهم میره شیر پالانگو میریم یک گلد دا او تار کدیمه کفونا سر کدیم اکای علی پولش اومد میمونه 300 روبل دیگهش هیچ 300 روی که توش 200 روبل دیگهش میمونه اکای علی 300 دومشه بچه اکای بوی مرود اجداد میکنیم بوزیاد دوام میتیم ای بخدا هم قبل خیلی هستن که علایکی بمونم لایک ما 5 تا بشه و ادامه 5 هستم و شکرگیو اکای جوخا بیسو ما خاکست انورخه بدکنی
Akay boyumlu sesler diğer okey böyle dışarı bir diğer. Aktı da mobile marta vaqta بعدك سوال تمام بعدك پلیسایتن سیو میره شیپالانگو همه پلو دما اومدک رقمی 5 به رقم 6 میکشو اکای بوی مروجود همجا شیپالانگ اکای بوی مرود همجا شیپالانگ او میکا فرم خجونه ما رقم 6 اکای بوی مرود رقم 6 رقم 6 22 رقم 7 رقم 7 20 نصیبه ها چه رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 11 رقم 3 رقم 3 شیپالانگو 20 رقم 4 رقم 4 شیپالانگو او اکه علی 3 تا پیستای دانغرا 3 تا نصیبه رقم 5 20 اکه جانو بو رقم 4 اکه او شامگه با 3 تا پیستای دانغرا زد او میگیم ای اکه رقم 6 میون پیون اکه 22 شکست میره شیپالانگو سریوز اما ترا حقیقت دیران نیفتاد شه بخدو اکه جو خجون نفای انگل نشد هر شگین میگنیش کپوی خوب خوندیم میریم رقم 14 رقم 5 او میگه شیپالانگو گلا داو تا کردن که خون ساکن رقم 14 رقم 5 میریم او ای در خون شیپالانگو شیپالانگو ما با شما روحان جسمان میفخریم وقت درست میگه اکه جو خواه 3000 میمونه بچه نصیبه 1800 دیگر نمونه اکه کولیا 600 روبل دیگر نمونه اکه خوشبخت 100 روبل دیگر نمونه اکه علی شیبچه رقم زد 200 میمونه 700 روبل دیگر اکه بویمو شیبچه 100 روبل دیگر نمونه که جون او میگه میرم رقم 5 رقم 5 شیپالانگو 11 رقم 6 اکه بویمو رقم 6 11 رقم 7 رقم 7 شیپالانگو 20 رقم 1 رقم 1 شیپالانگو 21 رقم 2 رقم 2 شیپالانگو 21 باشه چی شما 21 رقم 3 20 رقم 4 شیپالانگو 22 اکجا بو رقم 4 اکه علی او شامگه همین 4 دست اکه پرتابو بود یک بونا زد 5 کن دو بو پادیا زد او شاکه میگه او میگه گلا داو تلی کپون استا کرده شیپالانگو میریم دارشی بولشی میریم شریفا رقم 14 بو رقم 5 میریم او در تو میره هم وقت شما هم وقت شما میریم دارشی بولشی مولشی کلیشی رفته اکه جوخه 2800 دیگر میمونه نصیبه 1100 دیگر میمونه اکه کولیا 500 دیگر میمونه اکه خوشبخت او میشیم اکه علی 1200 دیگر میمونه اکه بویمرود او میشیم او میگم رقم 5 میریم رقم کیا اکه کولیا رقم 5 دا رقم 6 اکه بویمرود جون رقم 6 11 رقم 7 رقم 7 دا رقم 1 شیپالان رقم 1 دا رقم 2 رقم 2 21 رقم 3 رقم 3 21 رقم 4 رقم 4 21 اکجونو 21 21 21 اینا میگیریم حکای برادرم مرحمت 200 روبلی برام داده شیپالانگو بهروز حکای برادرم مرحمت برام داریم شیپالانگو براش رقم 1 رقم 2 رقم 3 رقم 4 اکه کوله رقم 5 200 روبل اکجونو رقم 5 اکه کولیا اکه بویمو رقم 6 این نارد مکجون اکه بویمو رقم 6 اکجون رقم شیپالانگ رقم 1 7
صاحبو اکای جوخا اکای خوشبخت اکای خوشبخت بشه همه چون همه سیستم حیرون اکاجونو رقم یک هاف اکای جوخا رقم یک اکای علی رقم هاف اکای علی جون اگر اکای صاحبش نگیره داخل میتوشه او اکای امین دیلوار و شیباچه خشم ده اکاجون ما دوبرو پاجالو وار اکاجون اکای سواد مراد او ای نارد بینم اکاجون ایروز گاسرینیات خیال میتون سوفتالا که او گفتی دینا در اومدی سلام گفته که دیگه نه اون گفتی نه اگه چوزی برو اومدی رفتی اکای خوشبخت صاحبش خوش میگرفتن اکای خوشبخت رقمی ها صاحبو هم کارتوش اگری میپارتیم او میگیم اکای سواد مراد جون خشم اکای امین جون خشم شیفالانگو هم اکثر خشم اینا گلا دا اون تا کده کفون تا کردن شیرینا میری اکاجونی که بازی کردن شیباچو میگه داوود شبیه است اکاجونی ما اکای خوشبخت رکت میشه شیفالان اکای خوشبخت اکای بویموجون رکت میشه شیرینا میری دارشی شیفالانگو رقم 5 رفت دادن رقم 2 نشون داد رقم 3 میریم رقم وارد نشون داد شیفالانگو او نه تومین هم اکثر شما شروع نه اکای امینجون بوده است تمام اکای امینجون رقم odam داوود شخصی odam ندارم شیفالان رقم odam اکای امینجون های نفذو میبینه اکاجون اکای امینجون رقم odam فتی شیباچه هزار اکای خوشبخت اومد میریم اکای خوشبخت 800 روبل دیگر میمونه اکاجون 800 روبل دیگر اکای جوخا 2600 دیگر میمونه اکاجون اکای بویمرو شیباچه رکت میکنیم اکای کولیا رقم 5 اکاجون میمونه 300 روبل دیگر میریم ندریز ببم چیکار پای اکای سواد مراد داوود شبیه است شیباچه اکای سواد مراد اکای بویمرو 300 روبل دیگر میکنیم 100 روبل دیگر یا حضور کن او بریم او اکای امینجون جون خشون شیپ یکم odam فتی اکاجون ما همینجا دمیرس اکاجون اکاونت ترتس خودش است شلانگو هم ده همینجا این او میگه کفون ویگ 1200 روبل رقم 3 کفون گلا داوود تا کلم کفون مون سال کشه شلانگو این نار تومینو رقم 3 جنسک لطیف رقم 3 بسیار خوب اکاجون جون رقم 4 شلانگو 20 رقم 5 اکای کولیا رقم 5 22 رقم 6 اکای بویمرود رقم 6 20 رقم 7 21 رقم 1 دا ایوز دا رقم 2 خوکی خونه اکایون بور رقم 5 اکار اوش آمگه با 22 او میگه شیپالانگو میره داش باشه رقم 6 اوش چاو اکای کولیا ادون 200 روبل بیگ او میره شیپالانگو دال شیره نه هم تا میره او میگه شیپالانگو او سه تصمیمش کنم اکای 5 رقم 6 میره چور پاختور تمام اکاجون ما چور تاک پاترش پاختور داد اکای بویمرود هم 6 پاختور پول داره هم افکر پول داره دیگه بریم اکای جوخا 2400 میمونه نصیبا 1600 دیگه میمونه اکای کولیا 1400 دیگه میمونه اکای خوشبخت 700 روبل دیگه میمونه اکای علی 1100 دیگه میمونه اکای بویمرود او میشه او میگه میرم رقمی 6 رقمی 6 شیپالانگو 22 او رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 10 رقمی 3 22 رقمی 4 پادر نارد 10 رقمی 5 شیپالانگو خوکی اکاجونو وارش دشه پالانگو 300 روبل وارا добро пожаловать на варам 300 روبل вара акаҷонои варадру марҳамат вара медурем мерсим ава соҳибои рақамо ки бигирам ба мекишем да одамо беруна акай коля вара 5 медурем шепаранго вараш рақами 3 рақами 6 акай коля рақами 5 рақам шуд ру варда
мондагӣ одамо шерпаланго одамои барадуруҳо акай ҷоха якду акай ҷоха якду акай ҷоха якду нар бинуни акаҷон сухан ки тамом ҳафт акай хушбахт рақами ҳафт акай али рақами 4 акай али рақами 4 тамом шерпаланго ҳама дуромад 1800 рубл бигириш ошава шерпаланго каси мезанад ау мегем шерпаланго шашша нишон дод рақами 7 мекашем мере шерои нар ау нар тон шерпаланго нар тон бинам гила даом кардем кафон сар кардем мере шерпаланго шава кадом меза 1800 рубл дар болои треза кас барои 300 рубл мо карта гирифт 1800 рубл айсар душиш бреза ау мегем мерем рақами шава кадом меза на шерпаланго шава 1800 рубл ау ба 1800 рубл метавонӣ 18 бор агар назани ход бихӯбӣ агар кадом мезанӣ ина безада мерам бузон бедава шерпаланго акай ҷоха рақам дуровардай мемонад акаҷон 1800 дигар 2400 доштӣ акай колия рақами 5 дуровардай 1400 дошта 1300 дигар мемонад акай хушбахт рақами 7 дуровардай 400 рубл дигар мемонад акай али рақами 4 дуровардай шерпаланг 1100 рубл мемонад 800 рубли дигар кадом мезанад 1800 рубл ошава кадом рақами чанд мерафтум 36 бара нишон дод рақами 7 мекушум шерпаланго тайёре акаҷонои ма ҳичка қати ҳичка паб намера шерпаланго ҳичка қати ҳичка паб намера акаҷоно ҳичка қати ҳичка нара кафон кира бикафонум шерпаланго ау мегем шерои нара мекафонум ша мерем давши борши касават тусават ҳичка нарафт шерпаланго ҳичка нарафт акаҷон хатаем овоз ба дар эфир рафтеса шерпаланго кафон тамом шерпаланго рақами 7 шерпаланго ау 31 рақами 1 шерпаланго 20 рақами 2 23 рақами 3 шава апашкара мегем сета абоси гармӣ анохӣ рафтесай рақами 4 10 рақами 5 тузо буромад уже 21 ду туз буромаду коки ханед акаҷоно бур рақами апашкара шава мегем ба сета абоси гармӣ зад миён тиёқа дар миёнаш майда мекунад рақами 4 мерем ау мегем шерпаланго ау мегем шава шерои нар шава мерем давши боши анорхӣ рафтеса абоси гармӣ анорхӣ рафтеса пеши насиба мерем ау мегем насиба ау мегем акаҷонае ки пафторанд акай боимуро шебаша пафтори акаҷони ма роҳ афтода намеша шерои на роҳ афтода намеша шерпаланго роҳ афтода намешаем мере шерои на рақами 13 рақами 4 мере шава мегем апашкара шава мегем духтарака шава мегем ҷинси латифа шава мегем пистачая тамом акаҷон худи пафтори шебача акай ҷоха 1600 рубл дигар мемонад насиба 1600 дошти плюс 1800 3400 мемонад 3300 мерем акай колия 1000 дигар мемонад акаҷон акай хушбахт 300 рубл дигар мемонад акай али 700 рубл дигар мемонад акай боимурод шашпас гармес акай боимуроҷон шерпаланг хушомад акаҷои ма зиндаву саломат бошӣ акай али тай шаша бигӣ
اکه علی رقم تشش بگی بتونش بمونه انا 600 روبل دیگهش او مگه شروع نه رقمی 4 رقمی 4 شپالانگو 21 رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 20 رقم 7 رقم 7 شپالانگو 21 رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 شپالانگو 22 اکادیونو بول رقم بول میشه شیلا فکرم 22 20 اکادیونو بول رقم میشه اپاشر با اوشام میگم دست شما میگم با خدا دادگو ستم بکن با اون خدا داد او میگم بریم تو بوش شپالانگو دالش بولش بریم ها ناسبم پول یا الله ستا داده ساکن انیق مهمونی مو فرض بکن چی بالو بریم او میگه شپالانگو او میگه او بیو خاک خالی ببینید چخچر میکنی کار فرق میکنی بله شپالانگو اولیم جون بزرگ خطا خسمی اکا اولیم جون خشان شپالانگو رقم خولاد رو بخجون ما دا او شبلی سه شپالانگو رقم خولیش نماد یک آدم خطا اکا امی جون بختی شپالانگ بله شپالانگو کارتو تست خولیش تا شبه نه الان توز بریم کارتای ممنون بریم بله شپالانگو اکا جوخا 1400 میمونه اکای اپای نصیبا اپای نصیبا توی 1300 داشت میمونه 1800 دیگه 3300 داشت میمونه 3800 دیگه 3800 دیگه نصیبا اکای کولیا 900 روبل دیگه میمونه اکای خوشبخت 200 روبل دیگه میمونه اکای علی 400 روبل دیگه میمونه اکای بویمون بوزی برو 1 2 3 4 5 6 7 بله شپالانگو رقم 4 بوم بکشوین رقم 4 دا رقم 5 دا رقم 6 شپالانگو دا رقم 7 12 رقم 1 او 31 رقم 2 22 اکا همینجا هیچ گمش نشه بچه 11 اکادیمو بول رقمی یک اکا بسیبی هسته اوشا میگه اکا همینجا شپالان یکم اوچی اکتا اکادیمو گفته سنکه اوشا اکا همینجا لبو رقم خولیش اکادیمو داخل میتو شپالان در هنجا میرسیم اکادیمو ما یکی خولی بشه باز روزی رقم قریب کنی خولیشه شما دیسته تمام 4 گل میکشیم میره شپالانگو 4 توسی که لوکشیش هم میبره شپالانگو که چی میبره اکید تا تگیار میکشیم نره یا مودا او میگیم اکای نوزیجون 3 و 5 خونش 3 خون نمیشه وقتی موضوع این روز داشت یا پایین 3.5 هست 3800 پول دورا رقم 11 رقم 2 میریم میره شپالانگو اکای جوخا 1400 داشت 1800 گرد میمونه نصیبا 3700 گرد میمونه اکای کولیا 800 روبل گرد میمونه اکای خوشبخت 100 روبل گرد میمونه اکای اولیم 200 اکای علی توی 200 روبل گرد میمونه او میگه میریم رقمی اینو پدر رقمی 2 رقمی 2 20 رقمی 3 رقمی 3 22 رقمی 4 رقمی 4 20 رقم 5 رقم 5 10 پاس رقم 6 تمام رقم 6 20 رقم 7 رقم 7 11 رقم 1 رقم 1 21 بول رقم 3 اپاشا پاس کرده او شامگه ما 20 زدن میریم دخترای در واتساپ بنویس لکه تدوین کنم میریم تمام در واتساپ ما بنویس لکه تدوین کنم دخترای او مگه میریم او شبکت میزن شپالانگو اکادیمو رقم 3 مو خولی شد
3700 داشتی 4300 بمونه کارت زد 4300 رو بود من شروع دار اکو رقم سیم خلوش نه اول از اینجا اکادمی اوچه تاشه اکای نوزیم جون اینجا خیلی سکه جون برای شی بچه اکای امین همینجا داشتی فلان اکای نوزیم جون اگر اکای امین نموش داخل میتون برش فلان گو اکای چور او اکای امین اکای سلام میگی شی بچه برش فلان گو اکای نوزیم جون نگاه اکای جون تو میگویی که شی فلان 35 زاید تو می بروی میره اکای جون جدا جای تو ادام میبیویا من چیکار اون نمیدونم اکای جون اکای نوزیم جون تو بگو لبوی رقم میگی ما دو اوچ نبونه چی خیلی نمیشه که تو این رقم 35 دو اوچ بگیرید ما فهمیدم اکای جون نرفتی اولی بیشتر 46 اکای نوزیم تو میگی که 35 دما بوده تو فهمید اکای جون 35 میگی دما بوده اکای جون ادام میام جن نمیتونم که بیشتر این 35 همین ادام وای ادام جوش ادام میگین شی فلانگو لوبوی رقم اکای نوزیمی یکم ادام توی لوبوی رقم اکای جون جد نکنم که مقصد رقم 35 تا اکای نوزیمی جون اکای نوزیم شی فلان رقم ادام توی لوبوی رقم خورشید داخل میتونه شی بچا تمام میره شی فلانگو اکای جو 1600 اکای جون اکای امیر اکای کولیا 700 رو دیگه دونا اکای خوشبخت او شدیم اکای علی او شدیم تمام اوکی تمام اکای جون کنم اکای تکنا بریم دارشی گذشت بلد کنشنا سلامتی سوزا اکای اولینجا رقم 6 خولش هم میگیریم تا شیر بچا همه اکای همینجا اجدا داریم راکت هم بکنم دیگه چی خیلی اکای همینجا اونجا سموده هم شیر پرام اکای همینجا چند سم راکت کده اکای جون بازی معقول شد 300 اکای همینجا 300 رو بلو شیر بچا خطا نیومده اکای آچوکا اکای جونو با کی پول روی کار غیر اکای همینجا شیر پالانگو با کی پول روی کار گیای کجا دارم چی چه دارم اکای با حضور چند خطا کده شیر پالانگ خیلی کوریمو روز داره میخری گاورم فقط خیلی مورا گوش میکنی میگم اکای با حضور 900 مگه اکای جون داوش همه اسمشه بچه بعد اکای شو ایش بعد اکای نوزی میختی خیلی خپل هم بود یک تشکیل که بری بخریم او
ای خلی آب شواد با باوری نمیکنی نمی در کنه سر خاموش موزیک نمی با اکه همین جون پولت نمیده شی پلان اکه همین جون یا بور اکه جون بی خطو در اون خزینه پارس نباشی اکه با هدو جون شی پلان بعد اکه نوزیمی ختی شرینار چون ناف بالاندی کلیسه بومی فرا موزیک نیچه اکه همین جون پولت نمیده اکه جون ای دختر با میگونی بودی یا میتته ده برگه میگیره رقمی چور شی پلان گو اکه همین جون پولت اومد رقمی چور 21 رقم 5 22 رقم 6 این کار خوب نیست 10 وقتا دو تا بسش که رقم 7 رقم 1 شی پلنگو 10 رقم 2 رقم 2 21 22 اتو والله بیا خاکو میکنه رقم 3 شی پلنگو 10 اکادونو بول رقم 7 اکا او شامگه ماسیبی اگه او میگه میری اینجا یا اکادونو با که پیش میاد من گفتم گم میکنه 33 دلار 33 ای بچا کن نصیبا امیر شی پلنگو بول رقم 7 بود اکادونو او شاوکه میگیم چه کنی با ای نتیو ای چی تو اخی بله شی پلنگو نهوشنی دارم مریم گلا دعو تا کردیم نصیبا کفون سر کردیم رقم 7 رقم 1 میریم نصیبا خیلی مردگی دیگه بوا شده نمود کسموس خیلی سر بله شی پلنگو اکای به حضور نویستم تا اکای به حضور نویستم چی شوخ میفهمی اکای جو خجون 1500 دیگه 1400 دیگه نونه شی پلنگ اکای امیجون 100 روبل دیگه میمونه اکای کولیا 600 روبل دیگه میمونه اکای حسنیدین اوشا کارتا زد اکای جو میمونه 500 روبل دیگه اکای علی جو پافتوریا پاس شش شور شی پلنگو اکای ولی جو خوش اومدی نرتون میدمه добро пожаловать на канал Азитрин Катиджи. Хаче гам мизанам. Ина. Бо акай Алиҷон ҳамиҷа дай шей паланг. Нест. Акай Алиҷон шиш чора пас карагай. Акай Нозимӣ. Ҳами ой ош ош. Акай Нозимӣ ҳамиҷа дай. Акай ма доруд барам. Акай Нозимӣ ҳамиҷа дай. Акай Нозимӣ рақами 6 хулия мегириша. Акай Нозимӣ рақами 6 хулия. Акай ҳамиҷон гап нест. Ачи? Я михелай бузурги. Акай ҷоха рақам 1 да ихта шей паланг 1400 дига мемуна. Мери. Акай Колия. Шей паланг рақами 5 ихтай. Акаҷо мемуна 600 рубли дига. Мери ау далчи. Акай Хушбахт. Рақами 7 ихтай 500 дига монд. Акай Аминҷон рақами 400 ихтай. О мешем. Мадати. Акай Нозимӣ рақами 6 ҳам мегири акаҷон. Акай Нозимӣ. Акай Валиҷон очият наместа шей паланг дар рақам садқа. Мерем очият хати. Эй ҳамуда дудеста? Бо наду ки ма даҷа вақт ма гирифта. Акай Нозимӣ рақами 6 ҳам мегири. О. Акай Нозимӣ рақами 6 айхидуд акаҷон ракета ки шей паланг. Акай Валиҷон шери нар баъди акай боҳудур хити шей пача. Акай Валиҷон баъди акай боҳудур хити. Ау мегем шеруи нар. Нар том бинӯ шей паланго, нар том бинӯ.
اینجا میکروفونه برای اوز بالا میره. میگم اینجا میکروفونه برای اوز بالا میره. نرد بینم دخترک نرد بینم. بگو تو خود خیال کردی بازی دروغکی بود. اکای عبدالجان شیپالان چی با دروغ میگوید کدی میبروی میره شیل نبو میخزمی و در اکان صدقه کدی تو در اکان جمعه نگسته شیل بچه ما دا رقم بگی اکای عبدالجان بازی اکای نوزیم جان ریس که رکت اکو شیل بچه یک سواش هم اختج ده داره شیری نه نه شاید اون دمورا رقمی 6 اکای نوزیمی بافکرین پول دوماد او هم اخیرا تو دمی سه خیلی برامات کرده بود او روز دی نبود تویست اکای نوزیمی چند سو رکت که شیل بچه اکاجونو شیپالانگو بطن یک کسی گام نزدن اکاجون چه پول نداره پولش در بافکرین دمه اوج اومد پول هم مودم اکای نوزیمی برنامه چند سو رکت که شیل بچه و بگو تمام 600 پول دوم اکا 500 دیگر نمونه 1 2 3 4 5 6 ها میره شیپالانگو رقم 7 بود رقم یک میلیون کس میزنه او شوا کفون میکنیم نصیبه را میره رقم 1 رقم 1 20 او حاسی که در پیش ما رقم 2 رقم 2 شیپالانگو او میگم 11 نه تو بینم رقم 3 رقم 3 20 رقم 4 رقم 4 گالن تکای والجو اون چه خورشی بتونه رقم 4 22 او رقم 4 که رقم جو رقم 5 خوکی خنگ 11 رقم 6 شیپالانگو رقم 6 20 او رقم 7 20 اکادونا بور رقم 4 اکا همینجور او شما بگیم با 22 داد نرد بین شیپالانگ میرم رقم 5 دل دا او تا کردن که کفون تا کردن شیپالانگو قبوله افتماد میتونه تخت گلبازه دیدی اوکی نفهمیدم من خدونه گابون با بوم زنگ میدم نه تا احتیاط کن میره شیپالانگو رقم 14 رقم 5 میره او میگن شروع نه او میگن توتاونی دوستو رو گومه شروع نه میره اما اکا کجونه ما بله نوزیش اشتر اکتکم اکا جو خمیمون شیپالانگ 1200 دیگر اکای کور شیپالانگ 500 روبل دیگر اکای حسندین اکای خوشبخت میمونه 400 روبل دیگر اکای امین جون شیپالانگ میمونه 400 روبل دیگر اکای نوزیم میمونه شیپالانگ انا 400 روبل دیگر او میگن شروع نار میره گلا داو تا کردن کفون هم سال کردیم نار تو شروع نار علاقه پایین شیپالانگو هم کسا شما ده شیپالانگو مو بشما میفهمیم روحان جسمان رقم 5 20 رقم 6 22 رقم 7 10 رقم 9 رقم 6 رقم 1 11 رقم 2 20 رقم 3 20 رقم 4 شیپالانگو 20 اکادوما بو رقم 6 اکا نوزیم او شامگه با 20 شیپالانگ میرم رقم 7 او میگه من دارسی
نه تون شه پلنگو کسا خوش آمدین. بله رقم 6 رقم نوزی من اوش میگیم. بریم اکا جوخا شیپالان شرینار هزار دیگر دون اکا کولا جون شیپالان 400 بدون 400 دیگر دون اکا جون ما اکا خوشبخت 300 روبل دیگر دون اکا جون اکا امین جون 200 روبل دیگر دون اکا جون ما اکا نوزیم میمونه 900 روبل دیگر 400 داشتی. او میگیم با پیش شیپالانگو با پیش رقمی هاف او 31 رقم 1 شیپالانگو 20 رقم 2 11 رقم 3 22 رقم 4 21 رقم 5 21 رقم 6 شیپالانگو 20 اکا بول رقمی 7 اکا اوش میگم با 31 زد میاد داشت رقم 1 ایدون نار میدونم نه وقت شما ده بریم این نار کنیم پلنگو اوشتوا کسی بزنه اوشتوا میگه فقط بخیلی برگون چی بریم شروع نار رقمی 700 رقم 1 میشه پلنگو این نار کنیم شروع نار کنیم بریم اکا جوخا 800 روبل دیگر میمونه اکا کولیا 300 روبل دیگر میمونه اکا خوشبخت 800 روبل دیگر میمونه 300 داشتی اکا امین جون اوش دیم اکا نوزیم رقم 6 بچه 800 داشت میمونه 700 روبل دیگر بریم رقم 1 کتای خوجون دواش کله رقم 1 رقم 1 شیر پلنگو 10 رقم 2 20 رقم 3 شیر پلنگو 10 رقم 4 12 رقم 5 20 رقم 6 21 رقم 7 او سه تا بوچ خلیف اکل خوشبخت اوش میگم 200 روبل پداکد رو کجانی ما اوش تا شیپالان اوش تا چی میگن دیگه اوش میگم با خدا بگو سیفام نشو برو خدا دودا میره شیپالانگو با سه تا توس که بزنم دیگه چی بگم مخاطا های باید تا بزنم با 22 بزنم با 32 بزنم با 33 بزنم بریم سه و چور پاس گام سکم جون شیپالان شما در کجانی ما زنده و سالمون شهر نه از اون روان که مالی بوزی که شیپالان این عرض بیم اکم جا او بگیم شیپالانگو اکای با حضور همجه دایی اکای با حضور همجه دایی شهر نه اکای ولی جون اول شخص شه بچه بریم رقم 7 رقم 1 بریم نوزمی سرگی تمام نوزاکای نوزمی در رقم 3 رقم میشه همه اکای ایسا هم 3 رقم دگی بود در رقم 3 رقم نوزمی دو تا اکای نوزمی شش پاس میکنی اکای با دو جون دانجه بسیار رقم دو تا جون اکای جوخا 600 رو دیگر میمونه اکای کولیا 200 دیگر میمونه اکای خوشبخت 1600 میشه 1400 دیگر میمونه تمام اکای امین رقم 43 پاس کرد اکای نوزمی رقم 6 پاس کرد 3 گرفتن میمونه 600 روبل دیگه 6 میمونه اکای با حضور جون شیپالان رقم 6 خالی مقدم شه میگه اکای با حضور اکای با حضور جون نوزمی 6 پاس نه 6 پاس نه تمام اگر یک رقم بی 5 3 4 مخوری موندگی در اکای ولی جون میتونی اکای با حضور میتونی اکای نوزی 500 دیگه نمونگانی شهرو خواهد نظرم رقم 4 از اکای جون تو قبوز نه ای 5
تو قبوزی نکن ای پنج اکای با حضور رقم 4 خولی هم بگیرشا چه تو قبوزی نکن ای پنج اکای جانو بس همه اکای اوچرا دشه پلنگو اکای شاهروخ اوچرا دمسه شه پلنگو اکای ولی جان اکای شاهروخ شه وینار زنده باشه که دستگیری ما میکنه اکای جان ما داو چرا میسیم اکای ولی جان با اکای شاهروخ اکای با حضور رقم 4 هم بگیرشه پلنگ اکای با حضور رقم 4 گفته بگی اکای 900 رو اکای 800 گشت میمونه اکای جان اوچرا تامین خونم اکای ولی جان اکای اصلا اکای شاهروخ بهادر 4 گفت سر اکای ولی جان دادگی اکای نوزیم داد چرا یعقوب دا بتون اکای نوزیم یعقوبش که شیر بچه ها اکای خوشبخت جان 1400 دیگه داری کارتا دوازده شیر پلنگ 1400 داری کارتا دوازده میره یه بر رقمه خونم اکای جو خیلی کده اکای کل اکای 5 اکای خوشبخت اکای هم اکای بهادر رقم 4 اکای نوزیم رقم 3 و 6 اکای نوزیم خطا 500 رو بیلگرد موندگه در رقم دروارگی ای اکای جان میره رقمی اکای جوخجون 800 روبل اکای 600 دیگه نمیشه بچه ها ما در اینجا نوشته شده اینا 800 و 600 شیر بچه ها من اون طرف فریب کنم در نبودن دیگه وقت پیش بودو فریب نکنم که نبودن فریب نکنشه بچه ها هفت پاس بدتر میدونم اکای خوشرا میگه هفت پاس میکنم اکای خوشرا ای خوشبخت 1500 دور اکای جون اکای خوشبخت 1500 شیر بچه دوری پاس کردم پولی میریم اکای ولی جون همینجا دایی اکای ولی جون همینجا دایی شیر بچه ها اول اکای ولی جون با اکای اصلا شیر بچه ها اکای جون ما میدونم که کیای شیر پلنگو من نویسیدم بعد دیبوزی تمام بعد دیبوزی بشه تمام اکای ولی جون پیش اکای اصلا دبولو یا ببرن نویسگی بعد یه رقم میتونه اکای خوشبخت 1400 موندگان بعد دیگه اکای ولی جون اکای کلنگ بعد دیگه اختار رقم یک شیر پلنگو 11 رقم 2 12 رقم 3 شیر پلنگو او 20 رقم 4 شیر پلنگو 21 اکای ردیجون خوشان شیر پلنگ سلام علیکم رقم 5 11 رقم 6 شیر اینا 20 رقم 7 شیر پلنگو 20 اکادیونو بول رقم 2 شد نو معلومه 21 داریم در اینجا اکادیونو بول رقم 4 21 هنوز میبینیم 11 12 20 11 20 20 او شبکه رو میگیم با 21 رقم شروع که اکای با حدود شیر بچه او ششای رقم 5 میریم او میگیم میری داشتی اکای ولی جون رقم خمه گیری اکای ولی جون بریم اکای ولی جون رقم 7 همه گیری تمام اکای جون 1400 رقم شما اکای ولی جون سر رو اکای جون 300 رو دو ماشه فلان او میگیم او دل داو تا کنه که فون ساکن سر فلانگو میریم جو خلاق پاس جواب اکای خجون یک پاس کنه شه فلانگو اکای اصلا همجا دایی میریم شروع نه اکای اصلا نوزیم نوا اکای اصلا نه با اکای شروع شه فلانگو اکای اصلا نه با اکای شروع میره رقم 14 رقم 5 میریم او میگیم اکای اصلا نباشه رقم یک میشه اکای شروع اکای اصلا در همین جلو شه فلانگو اکای اصلا در همین جلو دای میره شروع نه اکای شروع جون بعد اکای اصلا لبوی رقم خودش وجود نوبت اختار میره اکای جون من اکای تا میکنه شه فلان اکای اصلا جون اکای جو خشه فلان رقم یک پاس کردن میمونه 500 روبل اکای اصلا اکای اصلا جون همینجا دی اکای اصلا همینجا دی اکای اصلا ببین
Ака колия шерпача сад Ака аслан амҷади? Я хоя не буг ака. Ака аслан ягон сум дора? не дадур Ака аслан. Ака аслан шер нар ҳаму усн ака картаи задаги. Ака аслан канисти ака асланҷон як хоя не буг ака. Ака ба финкис бебан рафтагай. Рав дарши. чӯ Ҳеҷ як гапш доштум. Гапи хуб бора ака. акаҷон ба канали ма гапҳои канада назнем бирин дар канали худам клипи ма Биё. мери ака аслан ака ҷоха сад дигарон ака колия сад дигарон акаи Ака аслан шер нар ҳамин хилд ака. Ана уҷадам ака бозӣ доштем ака дабур тиҷи ака. акаи боҳудур рақами Ака асланҷон шер нар ма ҳаму ҳисобе ки ҳаму картаи ҳафте ки гирифтагӣ будем ака ман мор ака ҳисоб мекунем ака. Ана агар ки карта така минус кинем 500 мемонда ака дута дига така минус кинем ака ма 300 рубл дака ҳисоби ки мондаги 300 рубли дига ака аслан бинавис ака аслан. 300 рубл дига о ака чанд сум парс то 200 рубл ака 200 рубл партов 300 рубли дига бинавис ака асланҷон ӯ каланам ака то охир ака бозӣ кун мо бо шумо мефахрем. акаи боҳудур 800 дошти карта зад мемона 1300 рубли дига ау мегем. акаи нозим 500 дошти мемона ду рақам дори 300 рубли дигар ау мегем. акаи валиҷон рақами 7 пар 300 пар 200 дигар мемона. акаи аслан рақами 1000 та шебача 200 пар 300 ау калан дошт акаи аслан 300 ау канал доданта 200 дигар пар мемона 400 рубли мемона бозида картат меравад. мо ба шумо мефахрем шерпаланго ҷисман рӯҳон. акаи нозим хита 300 рубли дигар акаҷон 3.6 ахита акаҷон ау мегем. рақами 4 зад рақами 5 мегем дила да ол та карде кафон сар карде рақами 5 ака асланҷон саломат бош акаҷон ман хафа намешам шогир ака кам ака нафаҳмида туғра мо бо шумо мефахрем. ая ҷад ваям прафа ая ҷад хитам прафи мерем данси 300 шогир буд карта пар рақами 6 10 эбаша рақами 7 бра рақами 7 шерпаланго рақами 7 21 рақами 1 ау меге шерпаланг акаи аслан ош шавохи 32 мебинем миёни ра ки мешканад рақами 2 21 рақами 3 21 рақами 4 шерпаланго хоки қинид 11 ако бур рақами 1 ака ош шавомегем ба 32 ака асланҷон ӯ каналам акаҷон ма то охир шер на ака фонта тесез ракета кин ака ана мирӯз ака кам ака дер кади деди чи қадар ака нофаҳмӣ шуд ака фонта акаҷон ма тесез ака ракета кин мо бо шумо мефаҳмем шерпаланго мо бо шумо мефаҳмем кефтон автомат акаҷон یه شروع نه بله اکر میگه او شوا او میگه شد پلنگو رقم 1 زد رقم 2 میریم او نه تو میشه پلنگو نه تو بینم گلا دا اوتا کردیم که خونه سا کردیم میره شروع نه میره درسی بوشی گذاوت شوا اکر جو خجون شه پلنگ انا 500 داشت акаҷони ман мемона 400 рубли дигар акаҷон. акаи колия шевача ошидем. акаи аслан 400 дошт карта зад акаҷон мешад 100 рубли дигар. акаи баҳодур шепаланг 1200 рубли дигар. акаи нозим шевача 100 рубли дигар. акаи валиҷон шевача 100 рубли дигар мемона. акаи редиҷон мету акаҷон ту бугу очира да бунавис рақамат буд метум акаҷони ма шерпаланги ма бугу ки ма да очира тамом чи химат рақамам кадом бунавис ман аял арафсе ку рақами 7 1 зада рақами 2 мерем рақами 2 21 рақами 3 12 рақами 4 20 рақами 5 20 ау мегем рақами 6 20 рақами 7 20 рақами 1 22 акаҷоно бу рақами бо яка акаи аслан ошам мегем даст акаи да як омад ба 22 зад ау мегем мере шеве да дила дао кардем кафон сар кардем акаи аслан
خوش شوا شه بچه ها خوش شوا خوش شوا اکای نوزیم هر رقمات فاکتور بکنی بره شروع اینا 7 گلی تمام اکای اصلا خوب بگم بگیرم اکای اصلا خوب بگم چما نه اکای اصلا اگر خوب بگم نه تمام نه که باشه راشید نه اکای جون ما بریم دارشی رقم 7 گلی ها بریم اولا کجا رو بریم چیکار بشه اومد بریم اکای جوخا سر رو دیگر نشه بچه اکای کولیا در همینجا رقم 5 اکای کولیا اکای اصلان اکای کولیا اکای اصلان مهسد رقم 1400 دیگر میمونا اکای بهدور رقم 4100 دیگر نشه بچه اکای نوزین سال دیگر اکتا کاکا جون آرام میشه او اکای ولی جون اوشنی شیپالانگو یک تک مثل شروع نار زنده و سلامت بشه توتا و این دوستان رو گونه کنه شروع نار او مگیم هک خیشتر بکه اکای کلیه یک تودا نویز کنم اکای نوزان اکا جون اکای اصلا میگن نگی من چخیل شدی او پول میگوشه بچه ها میریم اکای جوخا شیپالان رقم یک دا اختر کجا سیسه دیگر مون ای یک بیدون دوی خوره اختر سیسه دیگر مون بخشیش بریم اکای کولیا شیپالان 500 اومد بله اکا ما کمی 5 اختر کجا میمونه 400 روبلی دیگر اکا جونی ما اکای اصلان شیپالان او میگه رقم یک اختر کجا میمونه 1400 دیگر میریم اکای بهادور او اکای بهادور شیپالان رقم 4 اختر 1100 دیگر مون اکا جون میریم دارشی اکای نوزین اکای نوزین رقم 65 اختر کجا اکتا اکای ولی جون رقم 7 اختر اوشتی اکای میجون شیپالان راکت اکتا رو بکشون شاشه بچه اکای نوزیم نوزیمی شیپالان اکا جون پاد رقم پاسوره کن و اکای ولی جون اوشتی شه بچه ای نارتون بینون او بچه اکا راکتا بکن اکای نوزیم جون راکتا بکن شیپالان اکا جون به جمعه راکتا بکن شری نار در اکام صدقه به جمعه راکتا بکن بوزد دوام بکن اکا جون جو فرق نداره در اکای شیپالان گو بوزی ده همه یک شری نار دا بوزی همه یک او میگه فقط تموم او یک گلا داو تا کردیم کفون سار کردیم تمام گلا داو کردیم کفون سار کردیم شیپالان گو شیپالان گو اکا جونوی ما اکای نوزیم اکا تمکی اکا تا پاس میکنم اکای نوزیم جون شیر بچه ساده است اصلا اوخی اکای نوزیمی شیر بچه اون نه بگم چخه او پول اکای نوزیمی شری نار اکا جونی ما اکای اصلا میگه نگی نه نگی تمام یا رقم تا پاس میکنم اکای نوزیم رقم 6 تا پاس میکنم اکای شاهروخ نمیتونم رقم 6
آخی پس تمام اکاجونو کی پول پارتو بانومی گ سه شی اکاجونو کی پول پارتو اکاجونو التموس تست جواب تو اکاجونو یک بوزی صدربول 10 سوال میکشه که تا وارش لیسا شروع نه همین کدومی پاس هم میگم ریسک پاس اکاجو خو پاس کن وقتی پول پارتو اکاجو خجونو خوی نازمی من اکای نازمی شه بچا چو پول دومادا 400 روبل اومد اکای نازمی 400 دوم 300 روبل دیگه میریم او میریم نار تو میدیم رقمی دو میشه پلانگو ها رقم دو شه پلانگو رقم دو 20 رقم سه شه پلانگو 20 رقم چهار شه پلانگو 22 رقم 5 شه پلانگو 21 رقم 6 شه پلانگو 20 رقم 7 شه پلانگو 22 رقم یک شه پلانگو خب خنده 11 اکوی برادر مرحمت 300 روبل برام داریم برای 6 شه پلانگو اکوی برادر مرحمت وارا اکاجونو مرحمت وارا اکوی برادر هستن شروع نه گلا داو تا کنیم برای اون سال کنیم شه پلانگو سلام علیکم اکانوم نگیره که رفتم خوبی نیست که اکای بابا جون شه پلان مختمش نسو شه بچه میسه مکجون بعد اکای شروع ختی رقم خلی میشوا برای 600 که بابا جون دواره میدروی شما اکای بابا جون اکای کولیا برای 600 پلانگو رقم 7 رقم 4 خشان نشون داد رقم 5 میشه پلانگو اکای کولیا رقم 5 شدرو وارده میسه مکجون نداره میتین تو شه پلانگو یک گلی اینامدا یک گل اینامدا گیرمدا اکاجونو چه گلی یک عدد تو میگم اکاجونو نفهمیدم اکا ولی جون دوباره گل نمیشه جو خرخه میده اکا اومجون یک گل تک میسه شه بچو همین رقمو سویبو شما نگم میتون تو اکا یک اکا اصلا دوباره میدروری یک بار پاس اکا بابا جون اکا اومجون نمیتوشه اکا امید رقم یک میتون تو شش اکای اکا نوزین شش دوباره میدروری اکا نوزین دومون دو اکای اومجون دو اکای اومجون حالا شش پرسم برای پاس بله رقم 6 اکای نوزیم پاسش میکنه اکا جون نوزیم نه بابا جون سه وارا یک خلیمون سه اکای 6 اکای نوزیم میتیم داخلش آدمی سوی بخدش رقم 3 اکای سه اکای نوزیم همین اکای من هیچ نفهمیدم بابا اکای نوزیم دوباره رقمو تا پاس کرد اکا جون 3 و 6 پاس وارد یک 6 اکای اومجون میتون رقم 3 اکای بابو میریم اکای بابا جون اکاجونو اوچیار خیلی رفت تو گفتی گلی کاش گل یا چه بکشیم دوباره شه پلان اکا اومجون یک شش اختار شه پلان میریم اکا بابا جون رقم 3 اختار اکا ولی جون تو میگوی که یک دوباره گلی کاش ما میگیریم او این خدمت میشه شه پلان ما چه دوباره گل میکشیم وقتی که ما بخون دام میگیره در کوریت تو این در تو میشه پلان گو هم استخ شما دید که تمکن شه پلان گو راکت اکا بابا جون جو شو شری نار تمام هوی میکنه ای تقسیم میکنه نمیکنه تو پولو نمیارم اکل ولی جون بخدا من نمیدونم تو چه بیخالیش در شهر بچه در اکل صفحه خالی بچه نبودی رفتم تو میرم صفحه میگو که رقم یک تا گل بگیرم و چه رقم یک تا گفتم نشه مگه دو اکل شهر بچه میریم او میگه شروع نه خود اکل رقم اون رقم تو خالی بزرگ نشه پلنگو و دامو برن گلی نگفتم ای توبه کنه این ای بچه ها رفتم این اکاجون یک گلی این ماندا یک گلی این ماندا اکاجون ما چی دروغ میگه شه بچه دا برو بخون سپش توفی میره شه پلنگو اکا کولیا میمونه شه پلنگ 100 روبل دیگه اکاجون اکا جوخا میمونه او اکاجون اکا امید اکا بابو اکا شه پلنگو میریم میره اکا امید پول شما میمونه او اکا هوام شه پلنگ
همون وقتی که تو گفتم بودم رقم پاس کرد اگه نمیری خیلی بگیری پافک اولی سوداگی مکانیانو او داکای بوبوجو باید پول رخته کشه پلنگو بوبوجو باید پول رخته کنه ای بخدا کو اکای بوبوجو نا پولش اون او اوش نشه پلنگا میری اکای اومجون تو در کدوم کارت پول پارتوفتی اکای اومجون در کدوم کارت پول پارتوفتی نه شفاعت نداره اکای بوبوجون او اوش دیم اکای مخجون او اوش دیم یک دو سه چهار پنج شش هفت میره شروع نه کسی اکای اومجون میشه مسئلتون نکرده نکجونو چه پلنگو مسئلتون نکرده باشه ما کفون سال میکنیم میره شروع نه مسئلتون نکرده باشه کفون سال چه پلنگو اکادونو التماس کنم تا تسرکش به مخدم موزیس سی باشه جوخا اوکی یک دروغ نگفتی اکای والی جون چه دروغ تو میره شه پلنگو رقمی چورش شونه رقم 5 میره او میگه رقم 5 20 ای اکای والی جون رقمی 2 رقم 5 20 رقم 6 23 رقم 7 20 رقم 1 20 رقم 2 20 رقم 3 11 رقم 4 20 اکا بور رقم 6 اکا او شامگم اکای اومدا او میگم اکا با 20 نالد به شیپانان گلا دا او تا کنه کفون شیپانان سال شده به شروع دا اکا کی پول نداره اینجا همون پول داره اکای والی جون هفت فاکتورای ها اکا جون بابا اینا اکا جون همین مگه نه اکا والی جون مگه نه گوش شریدا اوش شوا اکای جوخا اکای والی جون فاکتورای اکای شونوجو میرن اوشیت خطر لبوی رقم خودش رقم خطیشه بچه بریم با بریم رقم 6 رقم 7 بریم او میگین شروع دار او میگین اکای شونوجو شوا پافتور جوخ اوش پاس تمام اکای جوخ شما شیفان زنده باشه اکای خیلی جنگ دی نرد بینم شیپالانگو اکما دا رقم خودش شدکا اکای بوبو جو شیپالانگو اکای دا اوش رقم جای ما میستیم اوز رقمو تیز خودش شدن متتون اکای بابا جون دا اوش بعد اکای شورو خطی با اکای اومجون شه فلانجو تمام گابرس اکای جون من نسیم است بچا همون دفترچه شدن برای شو بله بله شه فلانگو اکای شورو رقم میدونم بگیری بله شه فلانگو اکای اومجون شه فلان 1800 او دست ما دو شه فلان گابرس اکای بابا جون دا اوش برای سلوس و خش بچا بریم اکای شروع راکت میکنیم وا اکای میسه استرس کلاس که خودش استرس بچا ادامه بخره 20 بار خیسا اکای شروع راکت کنشه بچا اکای شروع اکای نیما شرینا راکت میکنه رقم 10 خد اکای کولیا او اکای اصلا 1400 اکای اون 1300 دیگه اکای اکای بهادور شیپران 1000 دیگه میمونه اکای نازیم شه بچا 63 میمونه 200 روبل 100 روبل دیگه دکم اکای والی جون اکای تمکنی اکای والی جون 300 بکنه 200 روبل دیگه شه پلنگو اکای شورو 18 میکنیم
خانم خدوکو شیرپلنگو در اکان صدخه التماس وقتی اوچرد میگه در جا تومیس اکاجون من نامی همتون خوندگی و که عادل من نامی تا قریب 5 6 بار خوندم نیست اکاجون مگه من رقم شما رو بتون با اوچرد نام اکاجون وقتی من خوندم شما که نیست اوچرد تمام میتونه دیگه کسو که عادل جان شیرپلنگ در جا ایست اکاجون رقم تو میتون چون ده هم تو میتون ما همین دفترچه دارم عیال خوندن میگیرم اکای ولی جان پول دوم شیرپلنگ اکای شوروخ اکای تا شیرنا اکای بابا جون همین رقم خودشان نوبت خطا هیچ جون رقم نوبت خطا اکای سامیجون سلام علیکم شیر بچه شما در کجای ما اکای شوروخ پلا پارتوپ میمونه چوری دیگاش اکای بابا جون جونار آمد اکا هیچ جونار کجا زیرا رقم خودشان نوبت خطا شیر بچه میرم رقم 6 6 رقم 7 اکای شوروخ پلا دوم رقم 10 خطا رقم 7 رقم 7 10 بله خوب شد اکای اصلا جون خوب شد یعقوب سه رکت کاکادونو التماس батан یک از گان از شروع نار رقم 1 شیرپلنگو رقم 1 21 رقم 2 رقم 2 22 رقم 3 بله ده اختار کردیم رقم 3 20 رقم 4 رقم 4 شیرپلنگو او 21 نار تومینو رقم 5 22 رقم 6 شیرپلنگو رقم 6 خوکی خنه اکوی برادرو مرحمت برا میدونی 300 روبلی برا شیرپلنگو رقم 2 رقمش 5 برا کلا 300 روبلی آنها برادرها مرحمت برا برادرها مرحمت برا شیرپلنگوی برادرو مرحمت برا اکوی برادرو بله خاکی خنه شیرپلنگو براش رقم 2 رقمی 5 دو نشون داشته بریم بله اکاجون دو اختا اکای بهدور رقم 4 بوده اکای بهدور رقم 4 رقم 4 اکای بهدور خشای میره شیرپلنگو 36 برا پاس وارد تمام اکای اومجون 4 درو واردان یک 6 خولیا 6 هفتگی اکای ولی جون رقم 7 تا دوارگی اکای ولی جون 100 درو دیگه رکت میکنیم اکای بابا جون 36 بوده دبولو اکای بابا جون ولی اکاجون اول اکای ادامو رقمش نگیرم با اکای نوزیم 36 پاس اکای بابا جون 36 یک مخولیمون کی میگه رقم یکا یک صاحبش اصلان اکای اصلان پس اکای اصلان نباشد اکای اومجون میتون اکای اصلان یک ورد پاس دا اکای اومجون رقم یک میتون اکای اومجون رقم یک بتون تا رقم یک دادم تا اکای بابا جون 600 رو رکت میکنه شیرپلنگ اکای ما 600 رو رکت میکنیم او میگه میرید گلا داو تا کردیم که خود تا کردیم این نه تو میشه نه تو میدون هم کتا شما دیگه ولی جون 300 دوم اکای ولی جون شیرپلنگ 300 رو دوم کازن 1800 رو او شوا به شروع نه هم اکثر شما دی اکادونو او میگه شروع نه گل در بالای بون تو تا چورمای اکای اومجون شیرپلنگ اصلا رفتی 4 صاحبش دو وار 4 صاحب دوشک دو وار اکادونی ما میری اکای بابا جون پول دوم شیربچا اکای بابا جون پول دوم اکای اومجون رقم یک خطی شیربچا تمام اکادونو رقم یک خطی شیرپلنگو رقم 2 برای نشون رقم 3 میری میری داشی انا که 1 2 3 4 5 رقم 4 اکای بهدور شیرپلنگ میمونه 700 روبل دیگر او میگین اکای ولی رقم 7 اکای ولی جون 300 روبل کردی میمونه 200 دیگر او میگین اکای بابا جون 600 روبل کردی میمونه او میگین اکای امید 1800 دور شیربچه میمونه 1500 دیگر او میگین ای نارد بینو شیرپلنگو هم کسا خوش ای بیا بله شیرون نه گلا دا او تا کنه اصلا
акаҷоно маслиҳат накардаем аз ин 400 рубл. Чия 400 рубл чӣ нафаҳмидам. Братани даиҷа ирси гавандани тоҷ шепаланго мекафон ва рақами 3 ау мекафон рақами 3 акай наврӯҷон 100 рубл парт акаҷон пул домадагай рақами 3 шепаланго хоки хинак акаҷон 10 рақами 4 акай боҳудур рақами 4 20 рақами 5 11 рақами 6 шепаланго 11 рақами 7 шепаланго ау 11 ау рақами 1 акаи умедҷон рақами 1 шепаланго 23 рақами 2 20 акаҷоно шепаланго бур рақами 1 акара ош шавагем ба 23 миён пиёни ҳамара шикаст бурам ош шавато ака мегем мерем ош шавабали шепаланго ош шавагем акай умеҷона табус аста ош шавагем шерои нар гила давом та кардем кафон аста кардем шерои нар акай нозир 6 пас акай бобоҷон рақами 6 табози прасой акай бобоҷон баъд акай бобоҷон акай умедай акай бобоҷон рақами 6 додум шебача ракета мекунем рақами 6 ракета шебача мерем ау мегем рақами 1 рақами 2 мерем ош шава акай умеҷон мегем на томи шепаланго гина дао та кардем кафон аста кардем шерои нар ҳама каса хуш омадем шепаланго мо бо шумо мефахрем бачако ман блоги лайк монед акай шорух рақами 2 шепалан 300 рубл дигар мемона акай коля даҳанҷа шебача акай коля акай аслан 1200 дигар мемона акай боҳудур 600 рубл дигар мемона акаҷон акай нозим 6 пас кардем о мешем акай валиҷон 100 рубл дигар мемона шепалан ау мегем мерем акай коля шепалан даҳанҷа акаҷон акай коля набошад рақами 5 пас мекунем акай умеҷон ҳаминҷа дарӣ акай умеҷон 1500 мондаги картат зад 1500 плюси 1800 3300 мемона шебача акай нозимҷон 3 пас 6 пас 5 бигир нафаҳмем акаҷон омад акпулуд акай бобоҷон шепалан рақами 6 рахта акаҷон 100 дигар мемона мерем баъд омад акай бобоҷонҷон акай нозим акай нозим шепалан алло чӯкай акай нозим 5 холи нест 5 холи акаҷон акай нозимӣ 35 бигирем та чо бозӣ карда немедӣ бо не акаҷоно вара неста бозӣ бо вара набуд шуд хай монди бо хуб мо мебинем мегӯ монди бо хуб мо мебинем акай нозим 5 рахт акаҷон ракета шебача бозира медавонем акай нозим 100 дигар ракета шебача акай умеҷон шепалан 3300 монд ду вараи падрият зади оши чор шебача акай бобоҷон акай пабло мега 200 омад ҳозир мебинемш рост мегӯм хай
Akay Pablo Koz biraz bedbaht durayım. Конечно, охуй. Акай Пабло пул дома дагар мемонам та дату жалка. Акай Пабло шебача 200 доллар акаҷон. Акаҷоно то пули акана бена мекафон шо. Акай Пабло да оча мемонам та ба рақам хулиша вақти. Тамом акай умеҷон 3300 да даст ман меса шепалан. Акаҷони номуш чӣ буд? Нозими шебача ракета кин. Акаҷоно месем ба дикон ба фикр рақамо холи меша, холи бод меша. Бод. Мере шепаланго рақами 2. Акай бобоҷон бахтидона фаҳмид. Рақами 2. Рақами 2 шепаланго 10. Рақами 3. Рақами 3 20. Ау мегем шепаланго. Рақами 4. Рақами 4 гула дао та кардем насибия кафонаша сар кардем. Рақами 4 22. Рақами 5. Рақами 5 20. Рақами 6. Рақами 6 шепаланго рақами 7 22. рақами 1 шепаланго 21. Акаҷоно бо вараши 22 шепаланго барадуро ана 300 вара медураем. Ау меле шепаланго акай бобоҷон бологи та нафаҳмид бахто чӣ хонда наисаги хушрӯ. Ако бо вараши ау мегем вараши рақами 4 рақами 7 4 киша нишон да рақами 5 мерем. Акои барадуро ҳамҷа даин. Акай бобоҷон 6 пас вара да гуфтай. Гап нест акай бобоҷонҷон 6 пас боша 6 пас тоист. Хонда гир бахтои. Бахтона. Акай шорух рақами 2 рагирити шепалан. Акай шорух рақами 2. Як пас вара дад. О шуда о. Акай умеҷон рақам да вара намедурори. Ҳич ка надора Валиҷон рақами 1. Акай Валиҷон рақами 1 додум такаҷон. 3 6 5. Акаҷдад мекунӣ кайф. Бале акай бобоҷонҷон рост мегӯ шебача. Акаҷоно вовуре ма пула намепартонам. Акаҷоно магарам пулашон иҷдад кунӣ шерӯи на. Ау мегем номис Нозим 3 пас. Акай Нозим мега 3 пас. Гумшам ту ҷода бишин. Гумшам мегӯм ту ҷода бишин. Акаҷоно 3 6 5 холиай. Акай бобоҷон мега рақами 3. Акай бобоҷон мега рақами 3. Акай бобоҷон рақами додум та. Шепаланго 6 5 холимон. 6 5. Мерем. Акаҷоно 6 5 мон холимон. Ау мегем шерӯи на. ин кори хуб нест. Бахтидома тра 10 буд 3 сантали рӯзи тра як бор дод дими чӣ ҳавасманд шид. Мерем акаҷоно. Се бади вара пас. Акай Нозим се бади вара пас. Се пас се бади вара пас. Акай Нозим да вара пас кади ё не ё бади вара пас кади. Ман ҳеҷ чӣ нафаҳмидам шепалан. Акай Нозим Акай Нозим шепалан рақами чӣ да вара пас кади ё. Мере шепаланго. Я бурсе тақсимиш кунам. Я бурсе тақсимиш мекунам. Мере шерӯи на. рақами варака 4 7 4 киша нишон дода рақами 5 мере шепаланго. Правильно? Правильно. охи оли беса чамра 6 5 мо холия шепаланго. омад акай бобоҷонҷон рақами 6 5 холия рақами 7 мерам. خیلی بوزه میشه شپالانگو акай шоҳурӯ рақами 2 дуро варди акаҷон ки ҷошида акаҷон 300 дошти о шудем шепалан. Акай Валиҷон рақами 1 дуро варди
سه دیگه پارتوتی داده ساعت دوری میمونه سال دیگر او میگیم اکی بابا جون ساعت داشتی سه دیگه پارتوتی اوشدین شی فلانگو 1200 روبل اوش شبکه دو میزنه او میگیم بریم گلا دا او تا کردیم نصیبه که فوق سر کنیم اوخی ما برای خودم گفتم با پیش رقمی 7 شی فلانگو رقمی 7 12 رقم 1 10 رقم 2 21 رقم 3 رقم بابو خاکی خنود 20 رقم 4 که خودش داوره بود رقم 4 20 اکا بو رقم 2 اکا شوروخ اوش چاپ با 21 زد اکا 1200 روبل ولی شروع نه دارش بوشی گازاوات اکا جونم کارتای خالی پادانات 3 توز گای جابده بود چای رو برام بریم رقم 13 رقم 3 بریم ای نه کومینو ها وقت شما پلنگو ها وقت شما دی شی پلنگو ما با شما میفخریم روحان جسمان بریم اکای بابا جون جون شش پفتو تمام اکا جون شش پفتو اکای نازمی پفتو اکا جون تمام باف سه بوجی کایسا او بله سه خو سه مون خورد بود دو چال بگی اوخی یکی ثابت نمیتونه گپ میگم دیگه بوزا پفتو تمام اکای شروع جون پفتو کلمه اکا جون ما اکای شروع شی باشه کارتا دا اوش شو رقم 12 رقم سمری اکای نازمی شی فلان رقم 5 تا چرا پاس میکنی اکای نازمی میری شی فلانگو اکای ناوجون صادر روی کاری اکای جون رقم فلان نداره خالص شی فلان میتونه نار ببینم او میگین اکای شروع 1100 رو بیزگاد میمونه 1200 اکای با وجود اکای تمکن اکای اصلا 1100 رو بیزگاد میمونه اکای با حضور 500 رو بیزگاد میمونه اکای نازمی اکای نازمی همجا داشته بچا اکای ولی جون او اوش نیم اکا جون اکای نازمی شیپان هم خیلی همجا اکا جونی ما اگلا دا او تر کدیم کفونا سر کدیم واخدم گفوش دا دانو شیشتا اکای نازمی همجا دایی اکای جواناتا 5 3 خولیا پاسش میکنیم اکا جونو جواناتا 5 3 پاس میکنیم شیر پلانگو دا او چرا کی بود اکای پابلو دانجایی اکای پابلو خالی نشده سن دیگه اکای پابلو رقم 5 3 رمت 5 3 کدومش میگیره اکا جون اکای بابا پرودوما صادر میگاد نمیشه بچا اکای سامیر اکای پابلو رقم 5 گفته اکا داو شد بود اکای پابلو رقم 5 میمونه شه بچا صادر میگاد اکای سامیر جون رقم 3 رمت تو تا اکای سامیر جون رقم 3 رمت تو شه بچا اکای بابا جون جون کو اکا زو چیات خاطر بیس اکا جون ما او اکای بابا جون اکا گفته که رقم 3 بگی اکای بابا جون رقم 3 رمت اکای سامیر جون دا او چال میس اکا جون ما لوبو رقم خولشی دو نوبت اختار اکای بابا جون او اوشدین 3 و 6 اکای بابا جون اکای سامیر جون دا او چال میس لوبو رقم خولشی و یکم ودان ختی شیطان او میگن که دا او تا کنیم بو کفون کفون سر کنیم اپش اکا میره رقم 3 دو زدم رقم 3 6 موشد بچا اکای سامیر جون خو میدوی سلام علیکم میکنه برو میره او چه دا نامونه اسم دو اکا جون میریم شیطان رقم 3 رقم 3 11 او اوج بودیم در اومده است رقم 4 20 اکا همینجا ظهور پول دومده خود سلام نمیاد شما در کجون رقم 5 رقم 5 21 رقم 6 او رقم 6 21 رقم 7 رقم 17 چه خدای رقم 1 رقم 1 21 اوجا پیریج میکنم برای اصل خود 15 میتونه رقم 2
рақами 2 ау 32 о шавакара мегем миём пиёни насибара шикаст мерем ай рақами 3 насиба ба пеш мутлиба ба пеш ман мурдам ки миёни триюм мешкардам мере шепаланго 36 пас ака габнес акай бобоҷонҷон шерпаланд акаҷон нангбардори канал хушомади шерина нарудем акаҷон як пас се рақама ки абро хуриши шерпаланго берем далши габнес акаҷоно хушомадем акай самир 36 омадабте 36 да акай самир мерем шерпаланго акай самирҷон ракета мекунем шерпаланг 36 айхилӣ габнес акай бобоҷонҷон гуфти рӯзҳо 18 тун мекунем акаҷон бегам биё акаҷон рақами 2 рақами чанд задитум рақами 2 за рақами 3 мерем шерпаланго фуромӯшкунтиш намунашо вара охир тоз ҳагап везе гуфтаидум астағфирулло мерем шерпаланго вақтидона мерем акай шорух рақами 2 айхта акаҷон 1100 дошти мемона 1600 рубли дигар оши чаш шерпаланг рақамут бозад акай бобо пас кард аджоз шудум акай самира акай самир рақами 36 айхта ракета мекунӣ акай аслан пас акай асланҷон да ватсап бинавис акаҷон 1100 та ракета мекунем тамом акай асланҷон шерпаланг акай асланҷон 1100 шербача дар дасти ма дорӣ бинавис ракета мекунем мерем акаҷоно рақами 1 мухолиай акай боҳуду рақами 4 500 дошти 400 дигар мемон акаҷон нарид бинем ака акай пабло эскобаро акай пабло рақами 5 ошид акаҷон акай валиҷон рақами 7 пафторӣ голи 7 акаҷон охир 7 голи ӯз ман надидам акай умедҷон мегӯяд рақами 1 нарид бинем акай умед рақами 1 акай 3300 дорӣ мемонад 3200 дигар мерем рақами 7 акай валиҷон акай аминҷон зуҳуров шерпаланг хушомада акаҷони ма нарид бинем ака пулут омаду худо дер омадӣ пафтор акай валиҷон ракета мекунем шербача ракета мекунем пеш мя онес ки ов 84 ака дакадон ватсап роӣ карди шербача чо кадай худо мурдам дасти худ дорум ту мурдеу хал пеш тамире мебинем чӣ мекунӣ акай асланҷон шерпаланг 1100 дошти акаҷон ракетат кардам ба номи зе мебурмадай номуд правильно акаҷон тамом акаҷон 3600 ракетат мекунем акаҷон мерем акай аслан 1100 бирафт шерпаланг 1100 бирафт ин кори мо рӯз мехарад духтарҷон акай аслан пурут напрс вахидо тамом акай аминҷон 3000 та ракета мекунем 2200 рубл дасти ма дорӣ бигем акай самир шербача тамом мепартам акаҷон акаҷоне ки пул рӯй кард акаҷоно бигем ки пул рӯй кард акай самир 500 домад 400 мемонад чо кадай дигар хоб намекунем қасим акай самир 300 500 рӯй кард 300 мемонад акай аслан пулут омада бошад раҳмат акаҷон зинда бошед омади бозӣ карди шерпаланг акаҷоно акай валиҷон рақами 7 пулут омад акай валиҷон рақами 7 300 рӯй кард 200 дигар мемонад ау мегӯям шерпаланго акаҷон ами хемесама дар як гудон 3000 ракета мекунем ва бозиро давом метавонем ака варе ки во гулема пулои мора мепартояд акай аминҷонҷон зуҳуров ҳамҷада шерпаланг акай аминҷон зуҳуров шери нар ҳамҷада акаҷон
اینا 3000 اکا رفت اکا هم اینجا هوا اکا جان می 3000 اکا خالی میشه یکم آدم خطی ای نه اکا جان 16 آدم تماشابین پبرات کرده که بزنه بخیل نشه بچه لایک من بلاگش اکا دیدن اکا سه شفاهی کس میدن اوش 600 رو بود اکا سه او نصیبا 22 ای نه کمبینم اکا 4 31 او میگیم اکا 5 اکا 5 20 رقم 6 پلنگو رقم 6 12 رقم 7 گام نیست کدام زد رقم 7 20 رقم 1 رقم 1 پلنگو 21 رقم 2 پلنگو خوب کنید اکاجونو بول رقم 4 اکر اوش میگم با 31 زد من داشت باشه رقم میونی نصیب بخلو شکست رقم 5 میری ای بلاک کردم اکاجونو میری باشه بازی ما نمیکنیم اکا همینجا پول گذاشت بورترین کاتجی اکای بورترین کاتجی پدر دلال بعد اکومت تگاز دیسام برات دافش همینجا کانال اختاو بورترین نوش جا تمام اکای پابلو راکت اش شفران تاثیر ما بالندی بعد گام بزنه مخدو دهان چو مفتش نموفوزی دهینی بودی تویست بریم ما چندون اکای سامی جون 3 و 6 خطی اکا جون 3 و 6 خطی اکا جون 3 و 6 اکای سامی جون کمی 3 و 6 خطی دیگه پاس لازم باشه دو خواهم میگم شو همین تنها گفتم تران گفتی باشه دو رحمت میشه پلنگو هاف گولی اکای والی جون اسپیس نکردم میریم اکای شهرو 1500 دیگه نمونه اکا جون اکای سمیر 3 و 6 100 روبل دیگه نمونه اکا جون اکای بودور 300 روبل دیگه نمونه اکا جون اکای پابلو راکت اکای اومجون رقم 1 میمونه 100 روبل دیگه اکا اکای والی جون میمونه 100 روبل دیگه اکای والی جون ایدو علی کون شالیش میکنه میکشمش ایزو شیطانش میکشم میشه پلنگو از خود هم کنه 15 پیدا شد آخه آدمی تدخل جمع کیسا اکای پابلو پول دو باشه بچه میمونه 100 روبل دیگه او میگیم پیدا کنی برو اودان جمع که باید انسان رو دی اکای کلیاجون در ناباد نیست خود تکرار کن خیلی خداوند بازیگر کمی کانال دیگری ما دیگه کانال یگان کانال خونه ساکاجون رو رخای 14 اکای 5 میلیون اکای کل بعد اکای میلیون ظروف ختی اکای 5 همینجا دید خطا اکای 5 دا خای گاز رو خیلی چی اکای 6 اکای 6 20 اکای 7 اکای 7 20 11 اکای بعد همین کن اکای پیری 15 میتا اکای 1 اکای 1 21 اکای 2 اکای 2 شفانگو 12 اکای 3 اکای 3 خوکی خنه 20 اکای 4 اکای 4 او 21 بافکم اکای بودیم مبارشه 21 داریم 20 تا بازی میبریم 20 تا میبریم 11 همه میبریم 12 همه میبریم 20 تا میبریم شپلانگو برا درو 300 روزی والا تو کیمه دوره قریب بارتی گازم رسید بزن بکی باخلانا شپلانگو برا رقم 1 رقمی 4 مگر روسیه دو بوتی اکای شوروخ پاس واردا اکای شوروخ پولی پاس دو وارا پاس اکاجون ایتا خویا هفت پاس و 3 و 6 پاس داورا اکاجونو همه پاس کرد داورا هر دوشون ای سر میکشم مگانی خیلی برا درغون نیستن چی بالو میریم در هر در کم میکشم رقم 1 نشون داد رقم 4 میکشم چون کسی میاد باش او شو یک 4 کرد اکای یک اومجون اکای چونیک کور میرم پولی تمام اکای چونیک پیولا اکاجونو میشه آبودو هیچ نمیتونید ادریکشون هیچ کنه درآمد نمیتونه شه پلنگو ادریکشون هیچ کنه درآمد اکو همین کشون شه پچو 15 میلیون پیری شه پلنگو ابو که ماجیا کور گل میشه گل میگم
تمام شه پلنگو میریم درسی رقم 4 شه پلنگو میکشون رقم 1 نشون بود 4 1 4 1 4 1 شه پلنگو 4 رقم 4 او 23 رقم 1 شه پلنگو خوکی خدای اکادون 23 با 4 رقم 14 میریم درس باشه رقم 5 یک کنیدگه خم میکشیم همینجا یک کس حد داشتم میگم توپ رو آونشم نمیرم تمام یک کنیدگه میکشیم اکادون با اگان جو تورسیک شکل تمام تورسیک نصیبه خیلی 3 و 6 پختور تمام 3 و 6 پختور باشه شه پلنگو پختور میریم اکای سمیر اکای تا میکنیم بخلو خلن خلو تمام گام میریم یک کنیدگه میکشیم شه پلنگو میریم رقم 14 رقم سمیر رقم 5 میریم رقم سمیر رفتن شه پلنگو با حضور او این نرتون شه پلنگو اکای شهروخ پولی پاس کردگی پولی پاس کردای اکای شهروخ بنویس 1200 اکای تا میکنم اکای شهروخ بریم اکاجون رقم دوم خالی شد اکای سمیر راکت هم میکنیم صد دیگه اکاجون اکای با حضور 200 روبل دیگه نونا اکای پابلو شیپالان او شدیم اکای امید شیپاچا او شدیم اکای رقم 4 کی بود اکای با حضور بخشش 800 روبل دیگه نونا که با حضور جون رقم زده کو اکای ولی جون او شدیم نگید 300 میکنم اکای 300 اومد بانومی همو دام کاروچی میمونه 200 روبل دیگه اکاجون 200 روبل دیگه اکای ولی جون میگه درا بگی اکای ولی جون درا دو اکاجون راکت میکنیم او اوشنگی راکت میکنیم 100 دیگه اکای عبدل جون او چرا نویسیم تاشه بچا دا او چرا خفت اکاجون اول اکای بعد اکای کل اختشه بچا کاز اگوچی نازم همین خدا روی کنم اکای ولی جون راکتش کشه بچا بکفونیم با بچا اکای ولی جون 300 دوام میمونه 200 روبل دیگه او میگم ببین گلا دا اول تا کردیم نصیب را کفون نشه نصیبش عروسو بریم شه پلنگو رقم 5 رقم 5 شه پلنگو رقم 5 او 31 رقم 5 که پابلو رقم 6 رقم 6 10 رقم 7 کنش رقم 7 10 رقم 1 رقم 1 21 اگر تین کنش رقم 2 رقم 2 22 رقم 3 رقم 3 20 رقم 4 رقم 4 خاکی کنم اکا بور رقم 5 اکر او شامگه شه پلنگو کارتر هم میکشون میمونم تقسیم نکردم میخیزم اکرون عظیمی اصلخونی و میان با حضور در خدمتون شه پلنگو اکر پابلو او شاکروی نا احالا که بخشش با دمی روز میکشون رو سمونسا ده میتا پیری ولی اکر همین میگه او شامگه دا او تا کرده کفون سا کرده این پاس هایو کشیدن گیرسانش میگه کشه گیرسانش میگه میریم تمام اکر والی جو من دو کارته تا گل میکشون تمام یک کم پاس بوده پاس که باشه اگر نه اکاجونو هوج گلی نمیکشیم شا بخیر بگو رقم پیشم از هفت یک گل میکشیم این اکاجونو دوکشی که تونسیش نکشیدم میریم 20 اکتبر میکنیم میرم اکای سمی جون او اوشدی اکای با حضور 700 دیگر اون اکاجون اکای پابلو رقم زد اکای که گفت 600 اکای تا میکنم در واتساپ نسیم پابلویون اکای امید او اوشدی اکای ولی جون او اوشدی شه بچو دو رقم خلی اکاجونو شه پلنگو من 10 15 تا پیریف میکنم اکاجونو ما
میام در خدمت اکای پابلو در واتساپ نویس که شیپالنگ ما پابلویم خدا نگهبان همتون تا چند 10 15 minut او میگن شیپالنگو با نیختون چخشق کردن میگن دوای
Салом алейкум, ҳама қисақ шумо шепалангу. Ҳама қисақ шумо ширина. ҳами яхиша меги мо 11 шуни меан калаҳоншо наканаме мо реклама мекунам. Ман на яхин ягон тутунин на офис дигари яхин ягон тетир. Ҳама қисақ шумо ширина. Ya hafif peşine bütün yardım var. Ha. Kurçi. Hamma kısa salam aleyküm şerina. Hamma kısa akşamalayım. Akoy bozingar. Akoy bozingar. Hamica den şey palango. Vereyim. Merak mutak mesmi akacağım ama. Merak odamı faylı mekineyim. Hamma kasa salam aleyküm şey palango. Vereyim ders bolçi. Vereyim. Akacağım ama. Şey palango. Ama kısa şun şey palango. Au megin. Kısa kalmışsa da peşe bana pardon. Akacağım avcı da şey palango. Akay boğdur au megin şey palango. Au megin. Verin dal şey palango. Anakı. Nabdan moda. Verin au ot. Tamam kısa olmadı sen xiyol mekinim. Ahama to baxşa 15 bin sümta ziyota perili şida yakıp Akay Akay Samir hamica da şer bacha. Akay Samir, Akay boğdur hamica, Akay Valijon hamica da şer palango. Akay Valijon, Akay boğdur hamica da şer ya. Tamam Akay boğdur zagım takmesin. Akay hamijon zuhuruf şer bacha da hamicayı. Akajon salam aleyküm. Akajon ifira sağ dedim. Bir Akajon rakam gibi bozuyor bulamam dedim. Şer bacha. Pıl raket dedim bak fikrim Akay hamijon. Megun pıl raket kadar diyor Akajon. Akay hamijon khidaka. Hamijon zuhurufi. Megun sum raket kadar diyor Akajon khudu. Megun budur Akajon rakamı tabii ki Akajon bozuk ne? سه شش چهار پنج
پنج سه مخالی موندم. او اکا همین جان شما شه بچه ها. اکا شدی من چند شد. اکا با دو جان خود 700 رو داره کارت در بازی های. اکا همین جان رقمی پنج سه مخالی شه بچه ها. 5 3 1 چی جان 3 6 اکا همین جان رقم 5 اکا همین جان چند سمرک تکرار اکا جان. اکا همین جان وارا نبود شه بچه ها. دکی جان وارا بود. اکا با حدود او برای 1000 چانس ما زده که خودمون فرمود 1200 روبل زده 1100 روبل زده بودی میمونه کدام 200 روبل دیگه رقم سه مخالی باشه پلنگو رقم سه مخالی بود اکای کول رقم سه اکای کول شه بچه رکت میکنیم رقم سه اخدا کجون رکت میکنیم میریم بازی دوام میشه سیلکا پدیل سم میکنه بچو اکای با حضور تو برای 1100 زده 1200 با فکر زده بودی اخرام ما پیش ای بابا رقم 5 ما برومد مکجون نه برا نیست اکای بودو پیش ای برومدن من رقم 5 ما برومدم اخر بودو جو تا داره نیست اگه مخاطر جون دی برق ناو کنم ناو دزون تا 700 دو 700 پیش ای برومدن ایسو تو خدم با برومدن شه پلنگو اکای ناورجو رقم خولنه تا شه پلنگو مثل ما یا رکت چا کنون آدمو پادری سکنون سیلکایا اکاجونو اکای سمیر اکای خلاص اکوام درجین اکای سمیر اکای ولی جون اکای امین درجه اکای کولیا میری دارچی تمام اکای کولیا پلو چه بچا اکاجونو بوزینگارو در همجا اکای کولیا شه پلنگ پلو دوم اکاجون اک ولی جون کافون اومد شما را کوفتستان اکاجونو شما را کوفتستان شه پلنگو او من شما را کوفتستان میکافون موش میریم اکاجونو رقموی خولی داریم شه پلنگو
акаҷону акай Самир ҳамҷаде бозида давом митен шерпаланго. акай навҷод рақам холӣ нест, ҳамаам одамое ки просто бозӣ кардан ҳамаам мегӯям дар ин ҷо бошанд. Мерехай мекафонем шерпаланго, мекафонем. Гила дао таа кардем, кафон асар кардем. мерем. акаҷоно ҳама каса хуш омада як бор дигар бахшиш ҳаматон акаҷони хазидар кардем. ҳама перерифта кардем акаҷон кадом гуфтем аз шиштана гемарои нашимона шумо бара. эй бача ҷода бидем. мерем. камшуки хона хана шикари. акаҷоно рақами 5 задаги буда рақами 4 мерем. мерем дарлин шерпаланго рақами 6 тоист. рақами 6. рақами 6 шерп ай. бла. ин ай буда ако картар айсар мекашем шерпаланго. ҳеҷ канес какрас айсарш мекашем. дай перифташ дай. мерем ҳам омадаги какрас стера уна акаҷоно хела издат карда будем картар айсар мешум барои одамое ки нав дуромадан барои акай амиҷон барои акай колия. акаҷоно картар айсар мешурем. мерем шерӯи на ако. акои рақамгир марҳамат медоем рақам мегирем шерпаланго. одамое ки рақам акай наврӯз аким оча дахил мерасем рақами 4 5 зада рақами 6 мерем шерпаланго. яки и голи буд. мерем. акай аминҷон хита 200 акай коли хита 500 дигар мемона. мерем шерпаланго рақами 6 мекушум. ҳаминҷа ден шерпаланго як кафон кунем бикафонам будам шуд ҳаминҷа шерпаланго. хоб акай наврӯҷон. акаҷоно як кафон кунем шерпаланго бикафонемуш. ای بچه هیچ کنیسه چی؟ акаҷоно соҳибои рақам да ҳаминҷаин. акай аминҷон акай коли акай валиҷон. охир акай навҷон соҳибои рақамо колиҳо. акай валиҷон акай аминҷон да ҳаминҷаин. ҳай мерим охир ки дигар ҷилад. рақами 6 21. рақами 7 акай валиҷон 20. рақами 1 20. рақами 2 21. рақами 3 22. рақами 4 22. рақами 5 20. акаҷоно 22 бараша шерпаланго рақами 4 рақами 1 рақами 3 рақами 4. акои барадуро ягон касаса шерпаланго. акои барадуро рақам бара медурем шерӯи на. давара рақам медурем шерпаланго. бара медурорем. неса акои барадуро. акои барадуро. این بعد این پریف رو با افیر خیلی میشه بعد میون دو تا آدمو میره. میره شرپلنگو در بین هر چهارشنبه سه و میکشیم 3 و 4 اکر 3 اکر کوله 4 اکری
Millet. Tamam. Sevuşar. Yonçu. Akay valico rakam 7 davara mıdır raka? Çavsundu. Akay valico çayçak o şimdi sağda şakadı kartta davara dur vardı. Evet kartta da bozu dur vardı. Gol kaçırdık. O. Mele şey falan go. Bir da se şu hiç kavara dur ne say. Akay valico khod soqa dur ne digne akacağım. Ola baka. Alexa sana. Kia akacağım. Akacağım maqtana tıkıd 700 rubl dor akacağım uftestam. Çand minut? Oxe akacağım ba divay bozi gizar tra kuşan hamca 1200 rubl verdi çand sum zadagi. Oxe akay boğdu rakam 4 çıktı megma rakam 2 qazadım. Ba Oz kafa çökmemiş akacağım. Peş hay burmadan mı? Oxe akay tüme guyki ma vara zadım. Peş hay burmadan ma vara şegi ne sen kaka. Akay boğducum. Tüme guyki peş guyki ma akay mi jolok şol akacağım. Peş hay olmadan ma ki peş hay burmadan vara şegi bu. Akacağım jon tagarım peş hay burmadan ma akay 5 zat ba 600 rubl. Ne vara bu ne gomçi. Akacağım. Tüme guyki ma tra pli vara ta kuşuna kadar. O çire kuşuna kadar bakacağım. Bozi praso da siya kadar değil. Xo'p, xafa olmasangiz bozi tanib bakacağım da var. Bay. Şey, Aka boğdu. kim ya? Ya sen şu an kuşağı nesi? Raftan gidersin. Tam gidiyorsun. An peşe durmadan okurum bu. Ne? Rosmega. Hı? Siya kadar çorza da gibi ama kuşağı nesi? Çorza siya kadar gibi. Böyle şey palango. Okuş kanıt bir başka o zaman oldu. O kamışı bir iş canama. Akacağım medamone hol seo çor bala şaka ben bunu karta bakacağım Twitch'e şablon ki zat. Hiç kadar var ne say odama ki bu. Kartına taksim etkin şey var. Çoğu yak mutak gelsin akacağım. Bazı perileri kami keşiriz akacağım. Yak mutak derse çalışır. Akay xidojı olacağım neyse o akacağım. Akay yüzü o. Ne bağlı mega ki tek kartı ama çoğu da var kare nesi. Ama o zidan da kurar.
акай нозими ҳоз миёен шепалан рақами 3 нишон дод рақами 4 мере ҳамин ду кас вара карагида ман ричаи шами бароя бурорум мерин шепаланго 4 акай боҳудурай мистади 3 акай ако бур рақами 4 ан ака бозира айсар сар мекунад акай боҳудуна бо картат зад мерин акаҷоно ҳай бозира айсар сар кунем сум ба хотире ки рақамоя ҷобаҷо кунем рақамоя як ҷобаҷо мекунем шепаланго мерин бозира давом метем ау натони шепаланго натонбинем мерин шепаланго мебинем ҳозир акаҷоно мебинем ки 500 ка 4 рақами пай мерем мерин шерои нар акай самир ҳамҷадаи анҷон ҳич ка надрумад шепаланг ҳамҷа як хатогӣ шудага байни рақамо ба ҳамин хотир ҳич ка надрувад меистем шепаланго меистем ҳич ка надрумад акай валиҷон худ тоқа дар 300 рубл айвай 100 рубл дар 3 бор буза пули 2 баробар пула мемезани охи як боги хеле мантиқани фикр кардам ҷози ҳич ка намедрумад гӯш кунед акаҷоно рақами акай коля рақами са яхта акаҷон акай коля акай самир ҳамҷада акаҷон ака ту дар ҳамҷо дақиҷо бара гуфти охи акаҷона ҳозир ҳамҷа як хатогӣ шудага ҳоли бесохам рақама ма ҷобаҷо кунам ау мегем шепаланго бозӣ баъди перерифа рақам мегирем бозира медамонем барои ҳамин акай 36 айти буд акай рақамит назад рақами 3 та додум дар акай самир акай коля да навбарай рақами 4 за шепаланго ан ҳамҷа ҳозир ман як хатогӣ кардестам акаҷоно як месен шепаланго ҳамҷа як хатогӣ шудеста як мемесен ман ҷобаҷо кунам ҳамасида ҷобаҷо кунам акай коля як мунтак месен шепача ҳамҷа як хатогӣ рақами хит даштагай рақами туама чанд партофта акай коля 600 партотам 600 мес акаҷон ҳозир вақтам минусам мекунам акай коляҷон дар ҳамҷа ака як варақ айсар мекунам барои ҳамин одамоя бифаҳмам акай аминҷон зуҳуров ҳамҷада шебача акай аминҷон коляҳо акай коляҷон як мунтак бисед ман пули хита минусам мекунам шебача 100 рубл минусам мекунам 600 доз дастам дори акаҷон акай аминҷон зуҳуров ҳамҷадаи рақами 5 яхта акаҷон додум ход рафт назад 100 рубл дигар мемона мерем акай валиҷон рақами 7 яка ҳардиша мегирёя рақамта акай валиҷон акай валиҷон рақам мегирё ҳардиша акай самир 36 та мегирӣ акай самир бозӣ рақами 4 задаш валиҷон 2.7 акай валиҷон 2.7 акай валиҷон мега 2.7 та мегирам 500 раката 300 рубл дигар мемона мерем акай боҳодур оли ӯ гуфтагита тамошо мекунам бачаҳо мара мегӯянд ҳозираш рақами 4 дақиқи бо 700 дошт рақами зад 500 дигар даватш мекунам 1200 рубл дигар мешавад бозида меравад карта мерем анаку 1 2 3 4 5 6 7 акай самир 36 та медорӣ бозӣ ҳеч рақами 4 задаш акай самир рақами 4 задаш акай самирҷон 36 та бозӣ бо медорӣ акай аминҷон гуфтӣ ки 300 рубл рӯй кардум на як ход тарафу ходит назад ҳамин хибун ин дуюм худ мерад 100 мемон акаҷон тамом акай коля рақами 3 анака метавонад акаҷон мемона 500 рубли дигар ау мега мерем 6 шепаланго рақамои холӣ дорум акай пардабой рақами 6 як холиай акай пардабой рақами 6 як холиай шепаланго рақами 6 як холиай нозим сеагӣ се додагиум се одам дора шебачаҳо се одам дора акай пардабой мега рақами 6агӣ
Акай пардабои шербача ракета акаҷони ман рақами 6 айхидид. Шерпаланго рақами 1 мон холӣ мон. Акаҷоно рақами 1 мон холӣ ай. Акои рақамгир ягон касата рақами 1 кабутен муш. Ако Акай Нозим 1 камегирӣ. Акай Нозим. Я насиба хушоди саҷон. Рақами 1 мон холӣ ай Нозим мегирӣ шава. Акай валиҷо бедихид ду рақам одамо дабутем бозӣ бикунем мо Шерпаланго. Бозия долга будам. Оз хид 3 рақам як кабора бой бути чӣ мешавад? Акай валиҷо мега 1 2 7 гап нест ака. Мемонад 200 рубли дигар. Тамом. Рақамот хон акай амиҷо рақами 5 100 мемонад дим худд мерава. Акай валиҷо 1 2 7 мемонад акай баҳодур рақами 4200 мемонад уксаги тоз мебинем. Акай коли рақами 3 500 мемонад акай пардабои ракета. Акай пардабои ҳамҷида шербача. Акай олинҷо рақами 7 шербача гирифт агар да очи аз мен асми акай одам акай олинҷон. Акай олинҷон якам одам хити. Акай олинҷон якам одам хитист. Акай пардабои шербача наоин 300 рубли омад акаҷо мемонад 200 рубли дигар. Ау мегем берем Шерпаланго из ба партия меомад ки партия. Афкар анеме партия мухиш. Берем. Акаҷоно рақами 400 хонум рақами акаҷоно акай амиҷон Зуҳуров рақами 5 акай валиҷон 2 7 1 2 7 акай баҳодур 4 акай коли рақами 3 акай пардабои рақами 6 рақами 400 рақами 5 ау мегем дарс мери боза ман намекунем. Рақами 5 11 рақами 6 10 рақами 7 Шерпаланго рақами 7 ау 31 рақами 1 акай Нозимҷон рақами 1 ҳазор ҳоз бес агар пасш кам метавта рақами 1 Шерпаланго 10 якаҷон як хизмат кун тишефику рақами 2 Шерпаланго 21 рақами 3 рақами 3 тамом акаҷон 12 рақами 4 Шерпаланго 20 акаҷоно бурд рақами чӣ ина 7 ака василаса ошамаге мерем дарс боса рақами 1 ау мегем Шерпаланго мерем тамом акай боҳодуҷон ҳачо дидес акаҷон хушш мекунем Шерпаланг ҳамин хато боша хушш мекунем нараз мерем Шерпаланго мерем дарс борчи гила даво пар кардем кафон сар кардем хуш омадед шерои на ҳама хуш омадед زنده باشی شیخ باشی نه اما خسخ شما شده نه بره Şerpalanggo نه تومین Şerpalanggo نه تومینم گلا داو تا کردن کفون اثر کردن یک بتشا اکای نوزی رقم یک کم بگیری акай Нозим рақами 1 камегирӣ шербача рақами 7 рақами 1 мерем акай Нозим рақами 1 камегирӣ Шерпаланг акай Нозим рақами 1 камегирӣ ош сун охирми Шерпаланго акай Амин о меша акай Валиҷон 200 дош як капас кади мемонад акаҷон 600 рубли дигар акай Баҳодур 1100 рубли дигар акай Колия мемонад 400 рубли дигар акай Пардабой мемонад 100 рубли дигар акай Дилшод рақами 1 камегирӣ акаҷон акай Дилшод рақами 1 камегирӣ акай Дилшод ракета шербача рақами 1 ахидод акай Дилшоҷон резка ракета мекунем бозира ман накунем Шерпалангго резка ракета мекунем
Nasibati здесь. Half ay soy bu half ay akay valijon bu şey palango oxi. نه تو ویدیو زنگ نزدم دیدم جبه акай нозимҷон шебача дер кади ман акаунт додум рафт акаҷони ма акаҷон як соат мепурсим то ҷавоб наметем интересован мекунем акаҷон мееса ман аки шебпалан ҷо холиши метум та якум одам акай олинҷон ҳамҷаде акаҷон акаҷон мееса ози рақам холӣ мешавад якум одам вақти шебача ози холӣ мешавад акай нозимҷон ози акай далер додагим шебача акай нозимҷон шебпалан эфирта пеш акаҷон номта хондум набуди шебпалан набудӣ ҷавоб надодӣ ака гузашт 500 400 нагузароndi акаҷон 500 гузашт акаҷон 400 мемона шебпалан мерем ай рақами як ау мегем мерем не акаҷон рақами як 20 рақами 2 20 акай наулуҷон мекунш акай бодурҷон ҳоли ҳамуна деса ҳозир биём бикунам басанам чӣ мекунӣ шерам 600 та рақами 3 рақами 3 21 чор намекунам акаҷони ма рақами 4 рақами 4 шебпаланго 22 нараз бим ака рақами 5 рақами 5 шебпаланго 20 ау мегем рақами 6 рақами 6 12 рақами 7 рақами 7 шебпаланго хоки кунӣ 10 акай нозимҷон эфирта пеш кардем рақами 4 ба 23 акай боҳодура оша мегем бо рақами зад мерем рақами 5 ау мегем шебпаланго гила дао сар кардем кафони насибара сар кардем ау нафти шебпаланго акай нозимҷон дар назари хел сирата то эфир зачи хафо буда акай нозимҷон шебпалан эфир зачи хафо буда акаҷони ма мерем шерӯи на рақами 14 рақами 5 мекардем мезанам ош шава ау мерем натомиди шерӯи на натомиди ҳама сахшон шебпаланго мерем шар акай аминҷон ҳамиҷаде рақами 5 акай валиҷон мемонад 400 рубли дигар акай боҳодур 1100 дошти картзад мемонад 1600 дигар ӯ пулта добавит чӣ мекунад акай боҳодур пулта добавит 1600 ҷамъи 600 мекунад 2200 дигар мерем акай коля рақами 3 мемонад шебача 300 рубли дигар акай пардабой мемонад акай дилшод мемонад 300 рубли дигар акай аминҷон зуҳуров шебача дар ҳамҷаи акай аминҷон зуҳуров дар ҳамҷаи акаҷони ма акай аминҷон бале акай аминҷон зуҳуров шебача дар ҳамҷаи окей тамом акай бодурҷон проблемамон буд чӣ мерем акай аминҷон зуҳуров акаҷон дар ҳамҷаи шебача нестай акай олинҷон акай нозим акай рақами 5 мегирӣ акай олинҷон як мутакам акай нозима пурсам акай бовар кун ина бо ҷавоб наметиҳад акай олинҷон рақами 5 ахир акаҷон ракета кун акай олинҷон рақами 5 ахир шебача ракета мекунӣ акаҷон ракета мекунӣ акай олинҷон ракета мекунем бозира ман накунем шебпаланго илтимос тез ракета кунем бозира ман накунем нав эфира ҳуй додем баъди перерив камтар слышится
اکا چی میگن اوکی خیلی گاز رو زدم اکای اولینجان رکت اکشه بچه ها اکای اون بوزیمون دو گرباد افشه پلنگو اکای اولینجان او اکای اولیم 500 جان 400 روبل دیگهش او میگن شروع نه بریم گلا دا او تا کردن کفون از تا کردن رقم 14 رقم 5 بریم اکای اولیم رقم 5 تا میکشون شه بچه ها اکای اولینجان رقم 5 تا میکشون رفتیم رقم 5 رقم 5 شه پلنگو 20 رقم 6 رقم 6 شه پلنگو 10 رقم 7 رقم 7 شه پلنگو 22 رقم 1 رقم 1 22 رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 10 رقم 4 رقم 4 22 اکادیونو 22 کارتا بالاش دای بوجام 22 بده 22 سه کارتا بالاش شه پلنگو برا درو مرحمت برا بدون شروع نه اکوی برا درو 200 روبل برا بدروین رقم 1 میلی کلی است پاس اکوی برا درو نیست اگه کس برا بدروین نباشد به هر شما کشم کجانو اکوی برا درو اکای اولینجان 5 برا اکای اولینجان 5 برا اکای بهادور رقم 4 برا آخه اکای بهادور 4 خش دواره اکای بهادور 4 خش دواره اکاجون اکای بهادور رقم دیگه بگه اکاجون رقمی هیچ کلمه دوره دواره اوکی اکای بهادور هیچ کلمه اکای اولینجان هیچ کلمه دوره اکای اولینجان خود تو خود دواره بدروی اکای اولینجان هیچ کلمه دوره دواره 200 روبل خود تو خود بدروی اکای اولینجان هیچ کلمه دوره وی گداد نمیشه شه بچه میرین شروع نه تمام نه که باشه اکاجون در همین سه کسمه کسم 7 1 14 موزیل ما نکنه شه پلنگو او این نه تون شه پلنگو 1 2 3 4 5 6 7 8 9 12 میرین شروع نه رقم 1 اکای نوزینجان افکت پیش شه بچه رقم 1 22 رقم 4 21 رقم 7 شه پلنگو 10 اکادون بور رقم 1 اکای اوشامگی میرین درس باشه اکای دیلشو رقم 1 اکای دیلشو شه بچه اوش چوا 600 روبل برای دهیش که دوباره نباشه پلنگو میرین او میگم پول داخل شما اومد رفتین شروع نه میرین درسی باشی رقم 1 رقم 2 میشه پلنگو بریم او اکای ناروجان پراسا اکای رقم خودش هم میتونم تشریح بچه اکای ناروجان لبوی رقم خودش هم دامی خیلی اکاجون دام جنبش کم او تام گیشه پلنگو
بله اکای ولی جون 200 روبل دیگر میمونه. اکای بودو 2100 دیگر میمونه. اکای کولیا 200 روبل دیگر میمونه کجون. اکای پردابوی ده همجا کجون. اکای دیلچو 300 روش میمونه 800 روبل دیگر. اکای اولیجون میمونه 300 روبل دیگر. اکای پردابوی ده همجایی. اکای پردابوی. اکای پردابوی همجا دشه بچه. نیسته. اکای نوروز رقم ششم بگیری. اکای نوروز رقم ششم بتون تا کجون. اکای نوروز رقم شش اخه دا کجون ما. صد روی کردم دی اوش نشری نه. اکای نوزیم سه خولی داشت شیر دکی چخالی بگیرد. اکای نوزیمی سه سویب داشت شیر پلنگ نارد بینیم کجون ایمان. او میگن گلا داو تا کرد کفون رقمی چند زده بود. رقم یک زده بود رقم دو. کفون رقم سا کردیم. رقم دو. رقم دو. بله اکای کل رقم سه اخته بخواه کجون سه بوزی داره. رقم دو 11. رقم سه اکای کلیا 11. رقم 4 10. رقم 5 21. رقم 6 10. رقم 7 20. رقم 1 شی پلنگو 21. اکا بول رقمی بو بالا شد 21. یا میگیریم 11 هم میگیریم 11 هم میگیریم اینا میگیریم. اکوی برادرو مرحمت 300 روبل برادرو اگه کسا سای. اکوی برادرو یگان کسی صدی برای دوره شیر پلنگو. اکوی برادرو اکوی برادرو رقمی 1 رقمی 5 برای 5 6 رقم 7 میبره ولی جون کشی. اکوی برادرو یگان کسا سای. اکوی برادرو اکای سوال موجود شما شیر بچه اکادون یک کس شما مدونه درو آدمتون ادریخشون هیچ کنه درماده سای. پنج ده اکای اولیویون دادم اکای امین جون. اکای با حضور رقم 4 میگه. اکای امین جون فایروت کردم تمام شد نبودی اکای جون رقم 5 دادم رفت. رقم 3 اکای رقم 3 اکای کل رقم 3 دوام بدروری. دلشود درگی. اکای دلشود رقم 2 اکای ولی جون نیست اکای دلشود رقم درگی. اکای دلشود رقم 2 میتون تا شیر بچه. اکای سوال برو رقم 3 بتون تا شیر بچه. اکای سوال برو رقم 3 بتون تا اکای جون. او میگه شروع نرتست جوان تا اکای جون ما بزرگم دامونیم شیر پلنگو. اکای سوال برو رقم 3 گفته بوده. اکای جونو 7 6 خولیمون شیر پلنگو. اکای سوال موجود اکای تام که شیر بچه. اکو رقم 7 6 خولیمون شروع نه. اکو رقم 7 6 دواره 300 روبل خولیمون. اکو رو اگم کافه سای. اکوی برادرو اگم کافه سای شیر پلنگو. چور کرده دکتر بی. بگم بگیر شب 5 اکای. اکای امین جون 5 اکای اولیم جون شیر بچه. اکای اولیم جون 5 اکای امین جون 5 اکای اولیم جون های. میریم او میگه شروع نه. اولیم جون 5 ایمان. بله 5 اکای بودو تمام. میره شروع نه اکای بودو 300 روبل میگیره. میره نار تو میشه پلنگو نار تو میدم میریم. 6 7 خولی های. اکای امین جون دواره نمیدروی. دسته میره رقم 1 6 7 خولی میشه پلنگو. 1200 روبل بیگ او شما کده میزنه. گاز اکای جون میره شیر پلنگو. اکای و حدود 2100 1800 میمونه.
акай дилшод шебача 800 дош 1500 дигар намуна акай боҳодур рақами 4 дро варда акаҷо мемуна 1500 дигар и акай соатмурода айхид занзадаги ману шед паран даватсал занзада каму акай соатмуроҷон мерем шепаланго ви тамом тугра шепаланго мерем рақами як мекшон шепаланго рақами як ви 1200 рубл рақами як шепаланго 22 рақами 2 рақами 2 21 налед би макай соатмурод рақами 3 21 рақами 4 ау се тамоҳи қапак рақами 5 да ако бур миллиони 22 шахсаги неми акай ба се тамоҳи қапак за ошамаги мондаи картои наҳа акай боҳоду шербача ошу чава рақами 5 мерим акай соатмурод шои шерина зинда бош акай дар ҳамҷо ҳасти неси камнамош дар шерпаран тағомуне тағомун дангбардори каналмуни бу нес мешакаки акай соатмурод аву мегем рақами 14 шепаланго рақами 5 мерам 5 голи тамом акаҷон сухантон лезба акай валиҷон ошидем акай боҳодур 1500 буд 2700 меш акаҷон як ҳафтами дурум 2600 мемона акаҷони ма 1200 рубл вигишеш буд акай колия 100 рубл дигар мемона акай наврӯз ҳамҷада акай наврӯз акай дилшод рақами 1 шерпача мемона 400 рубл дигар акай оринҷон мемона 200 рубл дигар бале ноз карташ мерава ба оо меша акай наврӯз ҳамҷада шерпаланд акай наврӯз акай пардабойҷон баъди ӯ пул оши дуюм худ рафсе варак зарони шербача набудӣ акаҷон эфиротона пешкин шерпаланго акаҷонои ма акай наврӯз рақами 670 бутумта акай наврӯз са дига пафта оо мешин акай наврӯз шербача да ҳамҷаи акаҷонои ма шерои на акай наврӯз эфираку ба ҳамин эфиротон қафои интернетои ма акай наврӯзам гананда аст дар ки ҷои номаълум акай пардабой пули домад акаҷон ҳозир ака даво чида меестем акаҷони ма акаҷон баъди ӯ пули ту тамом шуда ду худ рафтем шербача варак заронем акаҷони ма набудӣ ҳозир холӣ шава акаҷон ку акай пардабой 6 аврал дахидот метун акай пардабой рақами 6 айхид акаҷон мемонад 100 рубл дигар ау мегӯяд шерои дар мерем ова акай наврӯз наоҷовдо акай пардабой аврал мегӯяд ама акай наврӯз метуша и дар ҳамин ҷа буда акай пардабой ҳозир ба фикр акай пардабой ҳозир ба фикр 6 холӣ мешавад и акам 100 дигар дорад нав 100 омада назан акаҷон холӣ мешавад ова тамом акай наврӯз додумуд акаҷон рақами 5 да акай пардабой 6 айхид ҳозир нест акаҷон рақами 6 айхид нест рақами 6 12 рақами 7 акай амиҷоҷон рақам холиш намегиртон рақами 7 20 рақами 1 11
رقم 2 22 رقم 3 20 رقم 10 اکجونو بول رقم 5 رقم 2 رقم اوشامگه با 20 در بین دارش باشه رقم 3 اکای ناروجون اکای نوزوجون همینجا فهمیشه بچا کارا او ای اکای افریش کافو یا اکای پاردابو ای اکای پارداروز افریش کافو کارت نزار شه بچا بریم اکجون ما میتونیم در اکای پاردابو دو اکای بالیجون رقم 2 رقم 3 شه پلنگو اوشامگه شروع نه ای گلا داو تا کردیم که فوکفون سار کردیم ای نه تو شروع نه اوخه اکن خود تموردون نزد اکن خود اکن نوروز خود تموردون کارتا نزد اکن نوروز خود تموردون کارتا نزد تو اینترنت ها پیش شه پلنگو اکجون ما اینترنت ها پیش شروع نه اکای بالی جون دو هاف اختا که کارتا دا 400 رو بگرد میمونه این باخت تو موزیک کسیده اکای بهادور رقم 4 اختا کجون 2500 دیگه میمونه اکای کل ده همجایی رقم 3 اختا کجون او شدیم رقم 2 نبوزیایی اکای دلشود رقم 1 اختا کجون اوکی اکای دلشود رقم 1 اختا 300 رو بگرد دارشی اکای اولیمجون رقم 5 اختا کجون میمونه تا 200 رو داشتی 100 رو دیگه فیش کافا اکای پاردابو رقم 6 اختا کجون رقم 6 اختا 100 رو دیگه میمونه 207 اختا اکای همینجون داداش ما 200 دیگه دور کجون نه اکای ناروجون پارتوفی خود طرفون کارتا نزد شه بچا اکجون ما راستون کارتا نزد ایفیل گاندا کافو اکای ناروجون شیر پارا در اکاون ساختا بریم او مگه گلا داو تا کره کافو ساخت کنیم شیر پارانگو گل دا بوله автомат نپارونه تاک اکای پاردابو رقم 6 بتون تا اکای پاردابو رقم 6 بتون تا شه بچا رقم 3 شیر پارانگو 20 رقم 4 12 رقم 5 او سی نارد بینو شه پلنگ رقم 6 21 میون 6 کسی رقم 7 11 کم جوجو میشه خورشی نوبت اختار رقم 1 20 رقم 2 11 اکو بور رقم 5 اکای اوشاگه 5 کرد اکای اولیجون اوش شاشه باشه رقم 6 میریم او میگن شروع نه او میگن گلا داو تا کاره که فوکفون ساخت نشه پلنگو نار تو شروع نار تو بینم سپاس اکای همینجا رقم 3 را میگه اکای همینجا جون شه پلنگ او گلا داو تا اکای همینجا رقم 3 اخد رقم 5 رقم 6 می شه پلنگو ما بشمار روحان جسمان بفخریم اکای نوزمی جون اوچیا دا میستیم شه بچا اوچیا دا میستیم یا کو پیش ایتو بودن اکجون ما خود اکجون میستیم اکای بالی جون 200 رو دیگه میمونه اکای بوی مرود اکای بهادور 2400 دیگه میمونه اکای کولیا پاس اکای امین میتیم اکای امین جون ظهور میمونه اکای 100 دیگه رقم 3 اکای دلشود 200 دیگه میمونه اکای اولی جون 600 رو دیگه میمونه اکای پاردابو او میمونه بنشه پلنگو رقم 3 اکای امین جون ظهور پا رقم 5 رقم 6 میره رقم 6 او
31 زوی نوشا رقم 7 20 رقم 1 10 رقم 2 او 20 رقم 3 شیرپالنگو 12 رقم 4 شروع نرو 21 رقم 5 22 اکا بو رقم 6 اکا او شوگیم با 31 میون پیونی همون شکسته اکا جو بغلش کردیم زوی شیرپالنگ بغلش کردیم زوی نوشا اونا شما یا نمود بغلش کردیم شیربچه یا نمود بغلش کردیم اما اکا جواب تن اکای ناوروجون ساعت سمه بولگا گذارانی بو کارتا کشیم کارتا نزد اکا جو افیل گاندا کپو اکا جون دو یا بو ساعت پافتا بید نزده بود باید بولگا پافتا بو نزد شیربچه من شروع نار او نگیم بگا دا او تا کردیم کفون از سا کردیم ای نار تومینو رقم 6 رقم 7 من شروع نار من شیرپالنگو کت من او شوا اکای ولی جون او شدی اکای و حدود 10300 دیگر نمونه اکای امین جون شدی اکای دیل شد 100 دیگر نمونه اکای اولیو جون هم نه رقمی 600 اکای اولیو جون 500 دیگر نمونه اکای اردبوی 500 روبل دیگر نمونه او مگه شیرپالنگو بریم کور برو وازبین بره رقمی 7 چکاری رقمی 7 21 رقمی 2 رقمی 7 21 رقمی 1 11 هات سختی گامزه خمه گمه رقمی 2 21 رقمی 3 20 او یکی سباب شنند رقمی 4 20 رقمی 5 شیرپالنگو رقمی 5 او خوکی کنه 10 رقمی 6 نصیبه 11 اکاجون برد رقمی اینجا تا 21 داریم 21 میرم اکاجون ما 20 اوش 10 11 21 اکا وارادرو مرحمت 300 وارا شیرپالنگو واراش در شیرپالنگو 300 وارا اکا نصیبه و شدید همش بدونیم جان کنه ختمو نمیاد درود بارم اکاجون واراش در رقمی 7 رقمی 2 اکوی وارادرو یگان کساس شیرپالنگو یک چیگه اکاجونو اکا لجو 5 پاس دیشو ای چمری اکا دیشو در رقمی 7 دیشو در رقمی 1 میرم همه وارد پاس کرده اپای نصیبه تو اداموی درون نداره ای بیرون درو نمیتونه اکوی درون هیچ کنه نداره یا نه دروه ده همیش دو کسخه جواب برگه از سر میکشون اپای نصیبه تو خواه نداری بیدن دامی 7 دو میکشون شیرپالنگو یکاگی اکای دیشو که مرا بگی اکای دیشو که مرا بگی اپای دیگه خواه نداری در جای فیده میشنی بریم اکای اولی جو که کش رقم 7 درو واردن اکو دیگه هیچ کنه نداره شیرپالنگو شمشو چورگی اکای شمشو اکای بهدور رقم تنم داری اکای بهدور باید پاس بگم اکای شمشو رقمی 4 اکای بهدور شمشو 300 روبل رکت میکنه شیر بچه اکاجونو 3 6 5 خالی مون اکاجونو ما 3 6 5 دواره 300 روبل خالی مون تمام اکای شمشو جو قبل نیست هیچ کنه نداره دیگه شیرپالنگو
3 6 5 خولیه ایو زمین دهن من نکردم اینجا شپلوس اکا همینجور رقم 3 درو وارده اکا همینجور رقم 3 درو وارده او مگین بعد اکا دیشوجو 400 رو بشه بچه آمده بریم درشی اکا پاردابوی رقم 6 درو وارده رقم 5 مخالی بون تمام شه پلنگو نه همه کسا درو مانده او شوای نه تو بینیم یک کس بود داره با اوست درو مادن نگیره بریم شروع نه او زین بخت دو زور همه کشم اونگا زور رو نگیم بریم شه پلنگو دیدی چه خیلی بودی بودای خشیدن میگن اکا ایشو سلام او اکا ایشو شه پلنگو شری نخ شما در کجون رقم یک میکشم اکا ایشو رقم 5 خوله دوالای 300 روبلا نمیدونو ریشا اکا ایشو دوالای اکا ایشو دوالای 300 روبلا رقم 5 نمیدونو ری افسا کشیدن میگن رقم یک چیز گو اکا میدونو ها بگم میدونو ریشا اکا اوه آخر کلی خوبه خالی بد تمام اکا جون گم نیست رقم 5 خالی بون فیلیکش اکریم هزار یک دو سه رقم 5 خالی ها پاختو اولی شه پلنگو من دلیز بیربنگ رو مدستم میبینم کی پول پاختو بریم اکا دیشو رقم یک اکا دیشو تو خود دا او کارت ما پول پاختو تیسی 400 پارتوفتی اکا دیشو اکا دیشو 400 پارتوفتی میمونه 100 بود اگه قطعی 100 میشه 200 اکای شمشود چند 300 600 پارتوفتی میمونه 300 روبل دیگه اکا جون اکای همینجون ظهورو 200 پارتوفت اگه اکا جون 100 دیگه پارتو اکا جون اکای همینجون 100 دیگه پارتوی اکای رقم 6 اکای پاردابو شیپالان 500 پارت دوری دست میمونه 200 روبل دیگه اکای همینجون همینجا دایی توغله اکا او کارتا فرق نداره اکا بوتون دیگه دایی کارتا پارتوی برای کی سوکتو دیگه میرم اکو هم اکسان در اینجا اکا ایش خود اکا جانیم او میگن نارتون بینم اکا پاردابو من بوشنو میفخریم جسمان روحان ناسبخ شما ترجمه و بوتون میفخریم جسمان روحان خوب بود نکنم اکا جانو میکشم رقم یک میکشم ششه پلنگو یا بور دیگه اکا دل شد 200 دون اکای شام شد 300 دون اکای امین ظهور و 100 پارتا اکای پاردابو 200 دون کاس بزنه کارتا نام کن اکا اونجا بعد کارتا نام میکنم کارتا کشیدگیم دیگه جدر باش نمیکنم علیش نمیکنم بعد دیوارا کارا نام میکنم تمام بریم او میگم رقم یک میکشم خدا میدونه 1500 اوش شوا چه میگم رقم یک خاکی خنک دا ای تاینا گو باس میکنم رقم 2 رقم 2 22 رقم 3 رقم 21 رقم 4 رقم 4 11 رقم 5 خوله رقم 6 رقم 6 20 رقم 7 رقم 7 شه پلنگو خوکی خنک اکادیونو برد رقم کشه مخدویوم نو معلوم دا 22 چخیل اومد رقم 2 اکای همینجان آمد رقم بود اکاجون 21 برآمد نه که 22 میلیون تا شکست اکاجون 22 میلیون تا شکست اکاجون ما 22 میلیون تا شکست میرشه پلنگو رقم داره اوش میگه رقم دیگه بود رقم 2 دبوزی اکای سه رقم ده اکاجون ما اوش میگه رقم دیگه خیلی دوباره بدن کافت دو اکای ولی جون او میگه میرم رقم 3 اوش اکاجون ما اگلا دا او تا کردیم نصیبا کشناش تا کردیم میریم اوه بچه که دیگه خدا اشکینو افتاده کی میشه پلنگو
او میگن گلا دبل او توی دو تو تمام بیشتر فراموش کرد. او شام میگه وکی والیا ولی جان رقم میدوزه رقم سه میشه پلنگو نه تو میشری نه تو میدونم همه کسا که شما دین نه بودم شما دین اکای ولی جان 1300 میمونه اکای با حدود 2200 میمونه اکای همی جان ظهورو 100 روبل اکای همی جان 200 میمونه بود او میشه کجای ما اکای دلشود شیر بچه 100 روبل دیگر میمونه اکای اولی جان شیر نر شیر پلنگ 400 دیگر میمونه اکای پردابوی نرد بینم اکای او میگه میمونه 100 روبل دیگر همه قصه شما دید گل دا بوله او میاد دو بکنم اکدونو او شما میره شیر پلنگو گاب زکن چیز رقم دیزه رقم سه میشه نه رقم سه رقم سه بیشتر وقتی دازم میخواد روش رقم 4 رقم 4 10 رقم 5 کارتا نه هوا کجون همین خود تگذارون کارتا اینجا کارتا نام بگیریم یا نام میکنیم کجون رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 22 رقم 7 رقم 7 خاکی خنو 10 رقم 1 رقم 1 با 22 رقم 2 رقم 2 نصیبا 20 اکاجونو بور رقمی ولی همه چند بود 20 بود بور رقمی یگان کس برادرها مرحمت بو ورم درویم برادرها مرحمت ورم درویم بعد کارا کارتا نام میکنم برادرها بو هسته برادرها وارش شش بچه رقمی یک رقمی 6 اکوی برادرو یگان کس نیست اکوی برادرو اکای شامشو دست ما خود اکجون دوری 300 رو دیگه اکای شامشو خیلی اوز نبروری اکای شامشو دوری 300 رو دیگه ای اوش اکوی برادرو شیر پلنگو یگان کس برا نمیدرویا هیچ کنه درو دامی دو کاتوی کشور کجونو بوزی ما نمیکنه شیر پلنگو رقمی یک بحردین نظر پنج اکای بحردین جان حوز تو یک از ادریخ شما درویا نمیتونه مخیر یک از ادریخ شما درویا آخه کجون برای بگذارم حوز دمی برای اگزام کارتای نام میکنه شیر پلنگو دوار نام کدام نمیشه آخه کجونو هیچ کنه درویا دا همه آدمو اخشون میکشون باید همون کارتا نام میکنه شیر پلنگو ای آدمو اخشون هیچ کنه درو ای بری درو وارد نمیتونه اکای بحردین جان اکای شامشو میگه رقم 2 اکای شامشو جان هیچ کای درو خش نه درو وارد ای بری نمیتونه اکای ما یا کس که درو وارد میتونه همه ای دریخشون خاطر بیا کس درو آدم جمع میشه هیچ کنه درو وارد نمیتونه میره شیر نه آخه اکای پردابوی یک کس ای آدمو خود اونا درو چه میدونه شیر بچا آدمو درون یک کس درویا خطابی بازی کاری سابدان کو کجونو یا تا تو درو ما آدم جمع کنه دوباره بالاتر پوش بشوفنو همینجا ظهور رقم 4 میگه انا کی میتونه کی بود روی رقم 1 6 برکه اکا همینجا ظهور رقم 4 میگه یک تا بازی بود اکا همینجا ظهور رقم 4 رقم 4 اکا شمشود رقم 2 رقم 2 رقم 1 6 خودش دوباره بشه پلنگو شروع نه 7 3 5 دوباره خولیمون 7 3 5 اکای بحردین همینجا دایی اکای بحردین رقم 5 اکای بحردین رقم 5 3 و 7 مخولیمون اکا جونو رقمی بیو تیاچی دیگه بی اکای اولنجو رقم 7 اکای اولنجو رقمی 7 شیر پلنگو تو رقم 3 خولیمون میره شروع نه رقم 3 خولیمون ترکیه اکای همینجا خیلی چور گفتی کو دا بولو اون همینجا چور خیلی دیگه سگه کجون چور خیلی دیگه سگه اکای همینجا
بهادور سه اکای بهادور رقم سه گرفتار تمام بین شیپالانگو 1800 او شوا اکای امین جون راکت هم میکنه شیر بچه شیر نه راکت هم میکنه اکای امین جون راکت هم میکنه شیر نه او راکت هم میکنه اکای بهادور رقم سه گرفتار بریم نصیبه رقم جان اکای بهادور گرفتار شیپالانگو رقم 16 ورا او دو رقم 2 زده بود 6 نشون داد رقم 7 میریم یک گلا داو تا کردیم کشیدن تا کردیم کارتایا بریم انا کی شیپالانگو اکای بهادور رقم سر درواره ایسوکتو عری اکای بحردین شیر بچه رکت هم میکنیم اکجون اکای بحردین رقم 5 درواره رکت هم میکنیم بریم اکای امیجون رکت هم میکنیم اکای شمشود او اشتم اکجون ما اکای بحردین رکت هم میکنیم اکای اولیم جون 100 روبل دیگه دون اکجون ما اکای بهادور 2200 میگن 1900 روبل دیگه او میگم اکای بهادور اکو رکت هم میکنم بزرگ میکفونیم گاز اگون چیکار کسا گوشنیم اکای بحردین پول دوما اکجون او اشتیم اکای اولیم جون 100 موند اکای بحردین اکای بهادور او پول تا minus خدمه که اکای امیجون پول شما بره شیپالانگو یا بردگار او اکای امیجون او شدیم اکای شمشود او شدیم اکای بحردین او شدیم اکای اولیم جون رقم 7 100 دیگه دور اکای بحردین رقم 3900 دیگه دوری 1900 شیپالانگو یا او میگه میکفونم شهر ها گلا داو تا کله کفون سر کله اکای بحردین جون minus کردم او شدیم شبچه اکای امیجون به همینجا میکفونم شهر او ای نار تومین شیپالانگو نار تومینم ای توتاونه آره فراموش نکنید رابینا میره مکانو رقمی 7 با ترا رقمی 7 تکنش رقمی 7 21 رقمی 1 رقمی 1 شیپالانگو 21 او یه همه 21 چیکار میشه باشه رقمی 2 اکای شمشود اکای شمشود 20 رقمی 3 رقمی 3 شیپالانگو اکای بهادور 10 رقمی 4 اکای امین جون رقمی 4 20 رقم 5 اکای نمیشه بده بحردین خوکی خنده باشه چند توز برو دو توز برو چطور رقم 6 رقم 6 21 اکادیونو 21 21 21 بو والاش در شیپالانگو 100 روبلی اکوی ورادرو مرحمه 600 روبلی می جنگیم شیپالانگو 100 روبلی می جنگیم پس نمیکنیم شیپالانگو می جنگیم میره شیپالانگو اکادیونو والاش در رقمی 7 نشون در رقم 1 میریم 7 1 6 اکای بهزوجو خشم شیپالانگ اکای بهادور میگه رقمی 4 اکای بهادور میگه رقمی اکای بهادور 4 او دو 4 دان گیرتن یه رقمی 3 گیرتن دو 4 پرسیدن اکا پاس کنه با میتونه دوباره برای که او گیرسه بود اکای امین جون پاس میکنی اکای امین جون دوباره 600 روبل پاس میکنه اکای جون رقم تا بتون برا باشه بچا اکای امین جون جوش شد اکای امین جون اکای بهادور رقم 3 اختابتون ابرا نکرده ورا رقم 3 تا جون اکای بهادور رقم 3 را بتون تا یک اکای جو میگه او خبو نمیشه اکای بحرین رقم 5 اکای بحرین رقم 5 ابرا نمیدرو ورده در 600 روبلا اکای بهزود حوز یک میسی برای 600 روبلا میدرو اکا جون اکای بهادور اکای امین جون همینجا شیپالانگو
акай боҳодур акаи амиҷон зуҳур акай рақами 4 метавонад акай боҳодур рақами 4 шерпаланго рақами 2 рақами 3 мо холӣ монда вараи 600 рубла шерои на рақами 2 рақами 3 холӣ акай баҳрини ракета мекунем шерпача акаҷоно рақами 2 рақами 3 холӣ монд рақами 2 рақами 3 холӣ монд тамом чо каси акаҷоно 3 моҳ 2 моҳ холӣ ай ҷивами 3 холиаш рақами 3 гирита насиба рақами 3 рақами 2 моҳ холиаш шерпаланго ҳама каса салом алейкум шербачаҳо рақами 2 моҳ холӣ ай ман мегирам акай беҳзод рақами 2 ман мегирам акай беҳзод рақами 2 600 ракета кен шерпаланго ҳама каса 600 ракета мекунем акай беҳзод ракета мекунем пули акай баҳридин ва пули насиба наёмада ман насибам хамахилати нерӯ мекунам ман ҷидат хелестам мухам кайро мекунӣ мерем акай баҳриҷон пули хирд омад шевача пули хирд омадак мерем кас мезанад 3600 рубл ошу шава рақами 7 нишон дод а рақами 1 мерем акаи беҳзод ракета мекунем акай беҳзод ракета мекунем акай беҳзод насиба ҳамиҷаи насиба ҳамиҷа боши ракеташ бикун апай насиба миллион азади рафти хиёл ка кауз медонед як барада дурмадисин берем акай баҳридин пули домад одмон акай боҳодур 1900 1300 дигар номер акаҷон рақами 3 насиба 18 дорум рақами 2 акай беҳзод 18 дорум акай беҳзоҷон ракета мекунем акай беҳзод ракета мекунем насиба пулиш омада сади дигаш мемона чӣ акай беҳзод ракета мекунем шербача акай беҳзод ракета мекунем бозӣ намекафонем шерпаланго 1 2 3 4 дам дуромад 3600 рубл ва и вигириш кадом мезана ош шаваша ау мегем акай беҳзод 600 рубли акай беҳзод рақами 2 гирифти 600 рубл акаҷон ракета мекунем 3600 рубли виг шуд акаҷоно ракета мекунем шерпаланго охи ракета мекунем шерпаланго мерем гила да об тар кардем кафона сар кардем шерпаланго акай беҳзодҷон шербача ракета мекунем акай беҳзод акай беҳзод киҷоси шерпаланг акай беҳзод ин дафъа чанд пули ин дафъа акай беҳзод нафаҳмидум акай беҳзод пас мекунед рақами 2 акай беҳзод акай беҳзод одамо издивоҷ садори чӣ дори акаҷон охӣ бахдо ҳамин одамо илтимос акое ки намедонем просто так нанависен охиҷа мардум бозӣ кардем кайф мардума напарон охӣ
акаҷоно картаро айсар бикашем ё шаша ҳуй накарда эддия ҳуй накарда бозиа давом битун. акаҷоно картаи айсар бикашем. ох акай беҳзод да бозӣ медони 600 рубля да гуфти биги картама 600 ракета намекунӣ. айнав каш гуфтиям. базара но. акай бе. акаҷоно картаи айнав мекашем. рақами ду вереше паланго акое ки илтимос намедонам просто так намест ҷон талабу гардум. Но бутима просто ма кайфало накеше паланго. инҷа сир нест қасам сир ташкил кунем шумо. вереше рӯй на. рақами ду мо холия 3000 рубл бигиш мешавад ше паланго. ау мегем мерин. акаҷоно рақами таф нишон дада рақами як меду мо холия ше паланго 1000 рубл кадо мезанам ошу шавад. як ду се ду мо холия ше паланго. мерим ҳама каса як бурга номротона мехонум. акай баҳрдин рақами 5 акай боҳодур рақами 4 насиба рақами 3 3000 рубл ай рақам як мекушам ау мегем ше паланго рафтем. рақам як ше паланго 20 рақами ду хоя рақами 3 рақами 3 20 акай баҳриддин чине акаҷон рақами 4 рақами 4 ше паланго 4 кияй рақами 4 22 рақами 5 рақами 5 21 рақами 6 рақами 6 12 рақами 7 хоки хунук 10 акаҷоно бур рақами 4 акара ошра мегем ба 22 зад нарид бинем ака мондаи картҳо манаҳа мерим ай рақами 4 ай рақами 5 меше паланго гула дао та кадем апай насиба зих намешани духтарҷон ҳар рӯз пулай мо тура 10 бо фаҳмудагӣ буд ки ҷа ҷои халид неста ки тайча миллион бурори мерем дар чапаша ау мегем меше паланго насиба мо бо ту мефахрем насиба ба пеш насиба шеф бо ту мефахра خرید برام بگو بکن آه کسک شما شده نه آه کسک شما ده اکاجانو آف شما میگم اکارا اکاجانو یکی بهدو اکای بهدو شیرپنان در اکا سرکا یک اپود نگو اینجا سیر نیست سیر تشکیل نکن اکاجان رقم 14 رقم 5 مردم بوزی کسی مردم کایفالو نکن میرین شیروی نه گلا داو تا کنن کفون اکی سار کرسیم میرین او میگین اکای ولی جون 1100 دیگر نمونه اکای بهادور 300 داشت 4300 نمونه 4200 دیگر اوش شاو تا کجون اکای امین جون همجا دشه بچه اکای دلشاد رقم 1 او اوش دم کجون اکای امین جون او اوش دم کجون ما اکای پردابوی او اوش دم کجون ما همه او اوش کو اکای امین جون ظهور شه بچه در همجا کجون رقم 3 مو خالیش بفهم اکای امین جون ظهور جواب نداد ساعت رقم 3 مو خالیش در کجونو اکای شمشد همینجا دهی رقم 3 رو بتن در نصیبه ساعت دوشی اوشدی میرین رقم 14 رقم 5 کس میزنه اوش ها شامل دیگه رقم 5 شه پلنگو 20 رقم 6 شه پلنگو 20 اکادو اگه لطفا کسی گوش کنید
Akajon ki to'qinom tabanez ki kilis akajon ma. Vereyim. Rakami half. Rakami half şey palango. 20. Au megen şey palango. Eyda kim ki? Rakam yak. Rakam yak 11 ta hasti ku. Rakami 2 دیگه چه داره؟ rakami 2 10. Rakami 3. Rakami 3 22. Rakami 4. Rakami 4 11. Aka bur rakami bafkirim 22 شد. Rakami 6 شد. Rakami 3 با 22 زد bafkirim. 20 правильно. O şamega apaşkan ve daş boş rakami 4. Au megen şerina au megen. Як пас гуфта. Габне сакаҷон пардавака бо 6 пас. Габне сакаҷоно. Ау, наред бину пард насиба кел дафтамата. Бале ошак шамаген дихтарака. Нав бечора домада 600 була бурдоди хиёл кар ҷаҳар рӯза қамисда туяй. Мене шерена. Dalşi beni dalşi şey parango dalşi. Rakami 3 rakami 4 merim. Akajono ki paftor şey bacho paftor menese. Akay pardavojo xuşoma şeri nar. Ben narid bin akajon kero da avtomat akay pardavoy. Akay valijon. Nazo bizgad nemuna. Akay rakami 4 akay با حضور 4000 سال دیگر میمونه شه بچا. Aka Amijon, Abuzi Buromad az Josh Jinsa Klatfan hesabdayım Nasibara. Nasiba karta zadak 500 دیگر میمونه. داومه چی نصیبا؟ اپای نصیبا جواب ته میمونه 500 دیگر. اکای دیل شد پاس نوشته. اکای دیل شد خشیار برک توزنایش کنیم و کارتون پاس شد. اکای جمعه شه پلانگو رقموی خولی داریم. اکای اولیویون پاس اکای جون. اکای اولیویون تو کاگون چی نفهمیدم. تو کاگون ایش چوستو. Akay olivion şey parango ki darakam satkam hoz da tüm metin dah kasiga da mkhad boy dudan da kaşe bacha ma bu fama kajon ve şerena akay bohudur rakam çor akhra memuna 4100 ve nared binum akay nasiba bonu akse akhta 500 dori bu gardım doxi Akay Bahardin rakam 6 ta kajon Akay Bahardin دیگه چه تایی Akay Bahardin rakam 6 akhra kajon rakam mekin تمام قبل است اکای اولیجون اکای بهاری رقم 6 اکاجون رقم تا میکنیم اکاجون رقم یکمون خالیمون اکای اولیجون رقم 5 اکای اولیجون رقم 5 ای همین چه هم نمیخوی لابا اکا ای اکاجون تو اکاجون کانال بوز کیس اکاجون اکاجون کانال بوز کیس اکاجون کانال از ترینکاتیجی و بور ترینکاتیجی اکاجون bu ne اکاجون پارت تمام دیگه کانال الو hava şansım dora ey bacha bunu dağım da üstü okuyor aça bunu da bu çilaha neyse ki ay الو oku çilaha da grup evvel babın peşine katindan ise geta akay olucu rakam 5 akay Bahreddin John raket Amerikan şey falan o çi der mi barduri Akajono rakam ya khula şey palango akajono akay Bahreddin John raket Amerikan şey falan nared binu akay da varoy zur ma de şey falan kere da avtomat aka
ما با شما میفخریم شیرپلنگا روحان جسمان. نصیبه با پیش. اکای بحر دینجا رکت هم میکنه اکاجون و رقم یا خولی داری بخدون ها اوچیاد دو زینی رقم خولی میشه که اودان نمیوکی رکت دیگه اونش شباره. نصیبه معلوم او این نصیبه معلومه توشا. اکای بحردین پول دارم میمونه 200 روبل دیگه. نصیبه معلوم نه یکو چه تقام نباشه. بریم. اکاجون و رقم یک مخولی از شیرپلنگو. هیچ کنیسه خم میگیریم افیر یک کبریت خولی شده. رقم 3000 رقم 4 میریم. رقم 4 نه اکاجون در واتساپ بسون هستین. رقم 4 شیرپلنگو او میگه میریم. رقم 4 11 رقم 5 یک خولی هم خودم گرفتم شیرپلنگو تو آدم 11 یک خولی کدوم میگیرم رقم 6 20 اکای سوال مرو رقم 1 گفتار اکای سوال مرو نک شده بتون تا بعد دیگه بتون تا رقم 7 10 اکای سوال مرو نک شده بتون تا بعد ای کم بتون تا کجون همه اکای سوال مرو رقم 1 21 چه کدای رقم 2 10 رقم 3 رقم 3 21 شیرپلنگو 21 21 10 20 10 11 اینا میگیم اکو والاش 300 روبلی اکای سوال مروجو دادم کارتا دواره اکاجو رکت هم میکنه بچا اکای بهادور دا واتساپ نه اکاجو دا واتساپ 60 بنویس اکاجو بگم من بهادور 48 ما دیدن نمیتون شیرپلنگو دا 60 بنویسیم بگیم رکت تو میکنن اکوی برادرو مرحمت برام درویم بعد مو دستور کوخ شگرس مخی کنی مدارت نه والاش یا شیرپلنگو رقم 1 رقم 3 میریم اکای بحری رقم 6 نارد بین مکاخ کلی دفتمات رقم 6 اکای نصیب رقم 5 اکای اولیوجون نیست رقم 5 اکای نصیبه میتون نصیبه رقم 5 اکاجون اکای نصیبه رقم 5 جایته شیرپلنگو رقم 1 2 4 مخولی موند 1 2 ایدلو سیاخی 2 7 4 مخولی موند حد با حدود 400 گیر 2 7 4 اکای بهادور 3000 رکت اکن تمام اکاجون دا واتساپ 60 نویس اکاجون دا واتساپ 60 نویس اکا ها اپدنا اوتام تاخشی کشی ساختن من شروع دار لابا اکاجون خلاشو اکاجون 400 سم دا اکای سوال مرو بتون اکاجون اپلود 400 رو برای سوم دا اکای سوال مرو بتون اکاجون او تمام دامه فرصت خوب اکاجون رو خمیس ما پول مکه رکت اکنون الو اکاجون رو میتونم پول مکه رکت اکنون چای روز نام تانخشی بگم یار زمین خیلی نیست سوز میشوخ میشه تاپا خشی نصیبه کوبودیه برین شروع نار اکاجون یک تا پول اکا 3000 رکت اکنون شا اکای بهادور همینجا ده اکاجون اشو تکشی چی مخیب من نباشه تو میکشی اکای بهادور اکای بهادور کارتا تینکوف اکای بهادور برین
Акай Боҳодур карта тинкоф акаҷон. Акай Боҳодур карта тинкоф акаҷон. Акай Боҳодур да ҳамун номрои картам рӯи какаҷон. ой дар охир лаббаёт. Акай Боҳодурҷон да WhatsApp номрои карта дар ракета какаҷон. Рақам 1 баракай 65 дуромад. Рақами 2 холиай. Айсе 5 6 1 1 2 3 4 5 6 7 8 9. Акай Федя хушомад акаҷон. Мере шепаланго. Акай Боҳодур 3000 та ракета мекунем, 1100 400 давом мегирем, мемонем 700 дигар мемонем акаҷон. Боз 3000 та ракета мекунем. Акай Суадмурод Шербача рақам 1 акаҷон. Ошдем. Акай Баҳриддин ракета акаҷон сади дига Шербача. Апай Насиба боз мемонем. Ду сади дига мондага. Ао акай Федяҷоз бе рақам холӣ меша. 100 рубла. Ҳозир рақамот меёвем. Меёвем туиз. Акай Баҳриддинҷон Шербача да ҳамҷа акаҷон 100 дигар ракета мекунем Шерпаланг. Акай Боҳодур номрои карта да WhatsApp рӯи кун. Акай Боҳодур акаҷон номрои карта рӯи кун. Мере шерӯи нар. Акай Федя ҳаст рақами 5 мухоли. Табози простой. Акаҷону акай Баҳриддин ҳамҷа да акаҷон. Э бахудоя барак зона хиншидам ҷа ирӯз бози камтар сус давидесай акаҷоно. Ирӯз бозимо камтарак сус давидесай. Ҳамаш айби Насибая. Акай Баҳриддин Шербача 300 дома мемонад 200 дигар. Ау мегем. Мере мекафонем 1000 рубл ви игшидага Шерпаланго. Рақами 3 ҳур мекунам. Рақами 3. Рақами 3 Шерпаланго. Рақами 3 кия 3. Рақами 3 20. Рақами 5 кия. Рақами 5 21. Рақами 6 акай Баҳриддин. Рақами 6 12. Рақами 1 акай Суадмурод. Рақами 1 20. Акаҷоно бур рақами 5. Оша мегем апашкара рақами 5 дро арак буд. Мондаи карто манабод. Мерем ай рақами 6. Оша чава Насиба. Хуш омади. Ау мегем Насиба ау мегем. Насиба ягон ҷояк тақам набуша. Ау мегем мерем фақат. Мере Шерпаланго. Акай Федя акай Боҳодур Шерпаланг да WhatsApp умбра акаҷон номрои карта охия хазима. Ман акаҷон Сбербанк да ҳамин номраи Шербача ракета мекунем рақами 5 мо холиай. 65 да рақами 6 мерем. Гула да ол та кардем Насиба кашидааш та кардем. Ау ошава мегем духтарака ошава. Ошава. Акай ҷон 700 дигар мон. Акай Боҳодур Шерпаланг 3000 та ракета мекунем. ғайр аз 3000 мемонад 600 рубли дигар. Мерем. Мерем далчи. Акай Насиба. Апанагу Насиба 1100 мемонад. 1200 дошти бози дам дурм. Акай Баҳриддин мемонад 100 рубли дигар. Акаҷоно рақами 5 мо холӣ шуд. Охир Сбербанк да карта ба номи ҷовидон бумад. Бале акаҷон ба номи ҷовидон мебурад. Ба номи ҷовидон мебурад акаҷон. Ба номи ҷовидон мебурад Шерпаланго. Акай Боҳодур акай Суадмурод рақами 1 ҳамин дурори. Акай Суадмурод Шерпаланг ҳамҷа да акаҷон. Акай Суадмурод
Акай Суадмуроҷон шевача ошудагим ракета мекунем акаҷон рақам як ахта акаҷон ракета мекешеринар ракета мекунем ака саду домад ака рақами 5 ахта акаҷон акай федя 100 рубл партофтай рақами 5 ахтай мемуна акай Суадмуро дашдан мекунем бозира медавонӣ шепарагу чой рӯ соат 8 бозимон кам парак одамомон кам чба خیلی کار میاد نه بخدا برای چی؟ اونی کم شد اکای بودو رو دستون ترکیته میکنه بچه акай боҳодур хай мебинем оқи акай боҳодур ба номи акмал мебурад номуд акай боҳодур $3000 рубл ака рафт ош шава мегем ака рафт гила да об тар кардем $3000 гирифти қар кардем берем акай Суадмуроҷон баҳардин ҷоӣ акай Суадмуроҷон ҳамҷода шебача холӣ акай баҳардин ҷоз як минутак метем ака пул рӯи каду шебачава акай Суадмурод шебача ҳамҷода акаҷон акай Суадмурод апай насиба оли бесози бозингаро ин акай Суадмурод ино мадаган қатшон буҷан канкрене бозингаро сахтан ё тай турсӣ куд мекунана ба бозиву ба бозӣ акай баҳардин партош гавлес акай баҳардинҷон партош акаҷон акай Суадмурод шуда ҳамҷода акаҷон биё ход бурем рақами 6 рақами 6 20 рақами 7 рақами 7 20 рақами 1 ака пул партош гавлес рақами 1 22 тамом ака чо гирифтем $500 рубл дига чакагирем рақами 2 рақами 2 20 рақами 3 гавлес акай Суадмурод рақами 3 ау 10 рақами 3 30 рақами 4 4 21 рақами 5 рақами 5 10 акаҷоно бур рақами 3 пашкар ошам мегем ба 30 зал ягон ҷоя ки 30 така набошад рақами 4 мерем ау мегем тамом як акай Суадмуроҷон значит ман акай боҳодур гирифтан мегирам ау мегем мерем далши кира ау мегем шерои на то задана тамом акай Суадмуроҷон то задана акай боҳодур мегирифтам акай боҳодурам 500 дига мегам рақами 3 рақами 4 мерем гап нест акай Суадмуроҷон сухан акаҷон ракета сухан ракета мерем акай валиҷон омад раҳмат зинда бош акай боҳодур пул рафтам шо медаволӣ гуфти гапо акай валиҷон мона шерпалан хита 500 рубл дига акай боҳодур мемона 300 рубл дига ду карта хидмат мекунам насиба 1100 дош мемона 1600 дига акай баҳриддин мемонад федя даҳамҷоӣ акай федя даҳамҷоӣ акаҷон акай федя виздес брат мой мой мешава ки мая намешава мой мешава акай федя пафтор ё пас акай федя шербача пафтор ё пас акаҷон
Akay Fedya. Bakalım xabetun zik başa. Akay Fedya şey falan. Paftolio pas. Конечно, охи. Akay Fedya na boşa rakam 5 metre de agam udam versaydı agam udam nesk bitim şoxi. Şey falan rakam 5 muxola kime gel şere na. Akadyono rakam 5 muxola şey palango. Ya agam udam nesk rakam 5 bige buzik neyim. Ya çilge bigi. O конечно metin da. Akay Fedya. Akay 5 muxumu bigire meri. Akay Fedya pas bugün agam kime gire meri. Pılla duraka. Rakam 3 rakam 4 meri. Rakam 3 rakam 4. rakam 4 20. Batme giri rakam 5. rakam 5 şey palango 20. rakam 6. rakam 6 20. rakam 7. rakam 7 10. rakam 1. rakam 1 şey palango 22. Au rakam 2. rakam 2 22. rakam 3. rakam 3 22. rakam 3 32. O şamegen Cinsi latifa. Vegan ku das oyadı çun oyadakı murdamı odam ya namu demek ki odam havasman mekan parti trinka ba milyon tame gira. Au megen şey falan go. Au megen. Merin. Akay bahridi akay fedya hamjene akajano. Dur akamu kholish şey falan go. Akoy rakamvi rakami pam o kholay. Akay bahridi şey başa hamjene akajon. Merin şöyle ne gula da o ta kadın. Nasibara kişiler sağ kadın. Merin. Daha şey. O şamegen cinsaki latifa. Cinsak takım jortak adam şamel şey palango rakam 8 rakam 4 meri. Au na ton şey palango. Nasiba mı mefakrim. Nasiba mı peş. Akay bahri jor aket hem şey palang. Akay valijom. Varaş akay valijom memuna 300 ruble digar. Akay bahudur memuna şey bacha 100 ruble digar rakam tamam kaysa. Akay nasiba 1800 شما 2100 دیگه اکای بحردین اکای تامیکن اکجون اکای سوادمون اکای اختار اکای فدیا یا اکاجانو اکای 5 مخوله شیر پلانگو اکای 5 گیره سای اکول اکای 5 مخوله ای اکای بحردین روی کدای 300 و 200 دیگه خیلی بو کس کم یا 5 بگیرم میتونیش شیر پلانگو اکای 5 هیچ کنه میگیره اکای بحردین پلو دو باشه بچه 200 دیگه میمونه اکاجون اکای 6 اختار اکاجون اکاجون اکادرو رقم 5 هیچ کنه میگیره بخمون بگیریم بریم خم میریم رقم 4 دو سه زبر رقم 4 رقم 4 22 رقم 5 رقم 5 ملخص لگه 10 رقم 6 رقم 6 21 رقم 7 رقم 7 10 رقم 1 رقم 1 şey parango 10 رقم 2 رقم 2 فوق خنگ 11 رقم 3 باشه şey parango فوق خنگ 12 اکاجونو بور رقم 4 اکای بهودورا اوشا میگه میره داش باشه رقم 5 گلا دا کدیم کشیدن سر کدیم şey parango کارت کشیدن سر کدیم میریم او میگه şey parango او میگیم انت خدی چند کسی نگه میکنی او میگه که بعد اینجا توقای توقا
خود خواه میکنی رقم 14 رقم 5 میریم اوه میریم که پلنگو اکا جانو اکا رقم 5 مخوله بچه کسی میگیره اکا والی جون 100 روبل دیگه میمونه اکا بودو 100 دوشی اکا جان دو خارطه تامینوس بکنم میمونه تا اکا جان من 500 روبل دیگه اکای نسیم اکای نسیبا 2000 دیگه میمونه دختر جون اکای بحردین 100 روبل دیگه میمونه اکا جان رقم 5 خوله شیر پلنگو ای بخدا یک کسی میگیره شا خواهش کنی خود بریم چرا نه اگر دو فیش کنه اگر 6 رقم کشم فکر 500 میمونم رقم 5 رقم 5 بزن 20 رقم 6 رقم 6 11 رقم 7 رقم 7 12 رقم 1 رقم 1 21 گلا دو تا کرده 21 سال کرده رقم 2 10 رقم 3 جنسا که لطیف تغییر نباشه خاکی خنک 21 رقم 4 20 اکاجونو 21 21 11 چقدر 11 20 20 شیر پلنگو وارا شده شیروی نه وارا درو مرحمت وارا بدونه شیر پلنگو 21 21 وارا رقم 1 رقمی 3 کدر اکوی وارا درو هیچ کنه سر نباشه در هر یامی و اکو بومه کشون اکاجونو وارا درو یکم کس نیستن اکای عبدالجان حالی بسو رقم 5 در بازی پراسای خولی بیا بگی شا نصیب 5 بگی اپای نصیبه میگه 5 بگی نصیبه برگرد دلم شده و شا رقم 5 اخی تای اکاجونو اکای عبدال دواره نمیدروی اکای نصیبه اکای عبدال شی پلنگو دواره نمیدونه شیروی نه نه اکا نه اکا تمام اکاجونو هیچ که دواره نمیدروی یا اکاجونو هیچ که نمیدروی شی پلنگو او میگین اکای سوال مرود وارا اکای سوال مرود کدام رقم دواره میدروی شی بچه رقم 1 خیش دواره اکاجون اکای بحردین رقم 4 دواره میدروی اکاجون دخته دواره درماده بچو اکای بحردین رقم 6 اکای بحردین رقم 6 اکای بهادور رقم تا نمیدروی اکای بهادور شیر پلنگو 7 2 4 مخولیمون اکای بهادور 20 دست برات اکای سوال مرود رقم دو دواره کدام رقم دواره میدروی شی بچه اکای بحردین رقم تمیکن شی بچه اکای بهادور رقم 4 اکای بهادور رقم 4 یه نرد بینیم اکاجون رقم 7 دو خولیمون درماده سنفجان 3 کس درماد میشود که بازی کنه میشود شیر پلنگو رقم 2 7 دو مخولی هست اکای آزونجو شی بچه و زیرا رقم میشه رقم 5 خولی اکاجون رکت اکدنگی رقم 5 ایتی اکاجون اوز بافتر بعد یه رقم 5 قطعی رقم 2 میتون تا اکای عبدال رقم 1 قطعی رقم 5 قطعی رقم 2 میتون تا شیر بچه تیار شد اوه نه پنجم بالا من درماد بالا سخت لا بازی کرد اگر پل شبتی بدرو شکدونا پاشا رقمی 1 3 وارا کرد رقم 1 نشون داد رقم 2 میریم 2 خوله با رقم 3 میریم 4 پره کارش 7 خوله سکایشه 1 2 3 4 5 6 میشه پلنگو اکاجونو ما اکای اپای نصیبا درم شده باشه 1700 دیگه دوری برگرد
Акай Баҳриддин Шерпалан рақами 6 акаҷон 200 дигар акатаме ки шери нар Акай Баҳодур рақами 4 200 рубл дигар мемонад Акай Баҳриддин ракета кара 100 рубл дигаш мемонад ау мегем гула даво та кадем насиба кашти наша сар кадем мере шери нар хам мумкин аст мере шери нар акаҷонои ма шерпаланго рақами 3 ҳуй мекунам мо тура мо дигар насибара гуфтесем апаҷо мо дигар насибара гуфтесем тура нагуфтесем насибаи шо немсира гуфтесем шерпаланго рақами 3 мекушум рақами 3 рақами 3 шерпаланго рақами 3 насиба 20 рақами 4 рақами 4 20 рақами 5 рақами 5 шерпаланго 22 рақами 6 рақами 6 10 рақами 1 акай Суадмурод мон рақами 1 шерпаланго 10 акаҷоно бур рақами 5 оши шава мегем гила додем ба ҳаваз ма ошиқи дигар кас мере шерпаланго мондаи картҳо ош шава мегем 1000 рубли дигар дар духтарак менависем акай маҳмуду салому алайкум шербача хушомади акаҷони ман акай биё ки иҷа дар ҷанг сахт рафтес акай Суадмурод қатъиян духтари хидмат карташапа калесиан зур монда ҳамун духтар нарасидеста биёед ин духтара тарафа кунем ухӣ ау мегем шӯрӯи нар ау мегем акай маҳмуд рақами 7 айхиду акай маҳмудҷон рақами 7 айхиду шербача ракета мекунем акай маҳмуд субхан ракета рақами 7 айхиду биё базин ҳамин духтар бихитем ё ин тарафа кунем дар картакаши виздор шавич кунем ухӣ рақами 15 рақами 6 медем нар мере шерпаланго як тоза навис кунам чия шерӯи нар бачаҳо гап тамом ҳоҷибаҳо ҷанг карданд духтарҷон мо туда кор надорем мо шо немисира арӯзша гуфтесем ту бахтиё дахил накард акай валидҷон рақами 2 ахта акаҷон мемонад о ту духта бемаънӣ наша акай Баҳодур рақами 4 ахтай 200 дори од меша дар акай Суадмурод метавонед як чизи дигаша насиба рақами 3 1700 дори 2600 мемонад баргард акай Баҳриддин шербача рақами 6 ахта акаҷон мемонад акай Суадмурод рақами 1 ахта акаҷон хутамшидагӣ акай Маҳмуд Шерпалан хушомади ау мегем акай Маҳмуд рақами 7 ахта акаҷон ракета мекунем насиба ту дар инҷа номта насиба мондаги бо насиба гум нар боши як хандара бумрем бутре харҷ гуфтесем акай Маҳмуд 600 рӯи каде 500 рубли дигар мемона акаҷони ман акай Авдул ҳамҷа даӣ акай Авдул ҳамҷа даӣ шерпаланго рақами 5 моҳ холиай акай Маҳмудҷон пулут омад шербача пулут омад рақами 5 моҳ холӣ шуд шерӯи нар гила дао та кадем кафона сар кадем шерпаланго рақами 5 моҳ холӣ акаҷонои ман я об хӯрам чи ҷон акаҷоно рақами 5 моҳ холӣ шерпаланго ягон рақамгир неста рақами 5 бутемӯш акай Умедҷон 5 у тебя можно брат скинь деньги брат на это номер вот Умедҷон номер 5 у тебя скинь по-братски деньги окей хорошо рост намегум хай брат конечно
Акай умеҷо пулиш мегзарам мекафонем. Акай Маҳмудҷон хушони шербача ау мегем шери нар. Акай Маҳмудҷон чӣ хел ки ау нагуфта дур омади. Акай Маҳмудҷон ау нагуфтиу дур омади шербача. Чӣ хел ки аму хафаи чи Акай Маҳмуд. Гила давол тар кардем. Насибара шоним сият сар кардем кашидаш. Изор. Умеҷон 100 рубл рӯй када акама арсила наду ки тра бу 100 рубл рӯй кади ки 100 рубл домад ака буфаҳмату чи тра ёд биги охи. Умеҷон то кама хати барси ка тра то чи ёд биги ака. Бере шер паранго. Данг бардорои канал ҳам омадагиай. Хушомада шерои нар. Акай Маҳмудҷон хушомада шербача рақами 6 мери 5 дабуд. Рақами 6. Рақами 6 22. Мумкин е охин рақами 7. Рақами 7 шер паранго 10. Рақами 1. О бача рақами 1 20. Табаятун духтар бори ҳамин ҳама изо кашида. Рақами 2. Рақами 2 20. Ҳама изор накашид ҳама изори тра кофтеся. Рақами 3. Рақами 3 11. Рақами 4. Рақами 4 шер паранго 20. Нартон бинум рақами 5. Рақами 5 22. Акаҷоно бур рақами ягон кас 6 ҳам 22 5 ҳам 22. Акои варадро марҳамат вара медори шерои нар. Акои варадро марҳамат вара медори. Бача духта вара нагуфти насиба гуфтай вара. Нард бинум рақами 6 рақами 5 вара када 5 нишони рақами 7 мерим. Насиба гуфтай 3 вара. Насиба гуфтай 3 ра медурорум. Тамом ака Акай Маҳмуд гуфтай ман баъзи дами духта да канса мезанум. Нард бинум ака. Акай Маҳмуд рақами 7. Миён шамеш кардем Акай Маҳмудира. Акаҷоно рақами 1 2 4 шер паранго. Акай Боҳодур рақами 4 ра намедурори. Акай Боҳодур. Акай Боҳодур рақами 4 ра ки будурорум ракета мекунӣ. Акай Маҳмуд Акай Боҳодур ракета мекунӣ. Акай Суадмурод рақами та намедурори. Яки думо холӣ монд. Ана ҳа се кас дуромад ба арзи ана ҳа 5 кас ба арзи як духта ку бинем миён амира мо мешкаста бошем. Изор шаме кашо бара ба карта. Насиба гуфта ки як амал. Акай Суадмурод нагирифта рақами як камете да Насиба. Насиба тоист. Мере шер паранго. ин духта да ҳалз бақи акам бура бози каса ҳамин рӯз дуромад нагуфта боша бози хуб нест на дуро ел бози ҳамин карта се омади шарабу тамин акаҷоно. Бо дуромадан ман агу пул ва парти ман пулша партофтум бахтидо мара занг зада мегӯяд ман реал ҳамин пул буридим. Мегӯм ҳолиди мегам ман хиёл кардам бози шухякия. ин духта уҷи да бози ба онка ширид ин рӯз фақат изор нӯкчик пурчик шамиёд даҷи да продай мемуна. Берем. Ай Акай Боҳодур гуфта ки 4 кас. Виҷгона хушомадӣ. Добро пожаловать. Берем. Акай Боҳодур пас кард акаҷон. Берем. Акаҷонои ман Акай Боҳодур пас карда агари рақами 4 ам холӣ шуд рақами 1 2 4 холӣ шуд. Шер паранго 6 киша нишона ба рақами 7 мерим айн 7 холиай. 7 Акай Маҳмудай. 1 2 4 холиай 3 4 холиай 5 6 чанд рақам холӣ буд? Блин якам холӣ буди. Яка гирифтам шер паранго правильно. 2 4 мо тоқа холиай шер паранго мерим. Ау мегем 1 2 3 4 5 6. Мерем шер паранго. Акаҷоно насиба 3 1 кадро вардай. Нартон бинум насиба 2000 мемуна. Акай Маҳмуд рақами 7 дро варда мемуна 200 рубли дигаш. 5 карта ба давози боша давози 5 карта ҳастай. Акаҷоно рақами 7 мекушон кадро мезана. Се рақам дуромадам 1200 рубл оши шава.
Gila dao ta kardin kafon kafan şerpalango sar kardin. Ama kasak şoma şerpalango nar tomil makajon va. Akay Bohodurjon da bozi prasoya pas kardi akajon. Mere ma rakami haft. Rakami haft şerpalango. Rakami haft akajon ma 11 nar tombinum rakami yak. Rakami haft da. Rakam yak şerpalango. Rakam yak 11. Rakami 3. Rakami 3 10. Rakami 5. Rakami 5 Au! Akay Umejon, Umejon. 31. 31. Номер 6. Номер 6, 22. Поздравляю, Umejon. Да, зади оши чава 1200 рубля, 1200. Халибешак 1200 ками зади охи. Бе рақами 6. Umejon тиз дес брат. Кама хати Umejon як гырси гавсам чи шерпаланго. Umejon, поздравляю, акай баҳарди навзуте пас. Акай баҳардиҷон шевача хушон акаҷони ман нарез бимакаҷон, нарез бинум. Umejon брат ти да канса пафтор да канса пафтор. Насибат як намешам пашад тару суне сакит ош бихири охи. Мерим. Акай 15 аками 6 миллион шерпаланго. 15 аками 6 миллион. Акай Umejon ош шам шерпаланга. Мерим гила дау пар кардем. Насибай дураш кашидан сар кардем. Ау! Насибай шон чия. Мерим. Акаҷону як гала картон холиши шерпаланго ҳамҷа даин. Акаҷону ма ҳамҷа даин шерпаланго. Шеруи нар ҳамҷа даин акаҷон. Рақами 2 холияй. Акай насиба, апай насиба. Рақами 3 ихта 2900 немуна. Акай Маҳмуҷон шерпалан. Акай Маҳмуд рақами 7 ихта акаҷон 200 дигар немуна. Нарез бинмохи. Umejon ти пафтор или пас. Umejon рақами 7 ихта, рақами 5 ихта акаҷон 1109 аки тисяча 1100 чанд мешавад бареси? 1100 мешавад? Ҳамон қадори карочи. Акаҷону акай Боҳудур поли пас кард акай Суалмуҷон пас. Гавес акай Суалмуҷон хушон шевача зиндаву саломат бош акаҷон ки меё канал обод мекунӣ мера шери на нарез бинум акай Суалмурод нарез бинум. Итари овоз набурорен. Мера шерпаланго. Я пас 4 пас. Акай Боҳудурҷон хушон шерпаланг надеш то ҳами канал маҳқул шуд бозимонам маҳқул шуд мақсад ташир бо акаҷон ма зинда бош акаҷон шери на керхон автомата шерпаланго. Вер акаҷону 3 рақам холин 4 рақами холин дорум акаҷону. Рақамои холим чанда бигум. Рақами 4, рақами 1, рақами 5, рақами 5 уртосфенак. Рақами 1, рақами 2, рақами 4, рақами 5, рақами 5 Tamam akay Umejon 35 бега буга. 35 ам да бузя. Як холият, 2 холият, 3 аст, 4 холият, 5 аст, 6 холият. Шерпаланго рақам 1, 2, 4, 6 холият. Акай Маҳмуд буса рақам 1. Акай Маҳмуҷон як 7 додум та акаҷон. Так 7 додум та ош неше бача. Акаҷону ма меислам акун ма рақам одамоя даъват мекунӣ шерпаланго. Даъват мекунӣ 2, 4, 6 даъват мекунӣ одамоя. Акаҷону ма ба телефонам я мегирам адресам WhatsApp номер отправил. Отправ брат, отправ. Что ты пас брат или повтор? Брат Umejon ты повтор или пас?
акаҷоно рақамгиро рақами холӣ дорем, рақами 2 4 6 мохола шепаланго. Я акаҷоно падилис акан шепаланго да ватсап ҳами видео баян. он чашмони хуморат, он нигоҳи чуморат. мерем шерои на. Акаҷонои ман я падилисача мекунем шепаланго. Мегӯяд падилис акаисам. Всё омед брат, пастор. Один раз. Хорошо, брат, если один раз будет, у тебя осталось 1000 рублей. Якамы да бор, сарангамы дӯста. Хорошо, моҷон. Без базара. беҳрӯз я видеои зудан задам ҷурам ва бинам ки телефоншо набардошт. чӣ кард? чӣ набарошта ки? Акаҷоно шепаланго рақамои холӣ дорем шерои на. акаҷоно рақамои холӣ дорем шепаланго, рақамои холӣ дорем акаҷоно. боз як одаму бу соат 9 шав ки будурам ва дига мардам ушча дастана зур меша. Умеҷон номер 4 у тебя, брат. У тебя осталось 1000 рублей. Шепаланго рақамои холӣ дорем 2 4 2 6. Акаҷоно 2 рақами холӣ дорем шепаланго. хеле дар шумо хонд. Тамом мехезушон. Шепаланго 10 перелив мекунам акаҷоно мехезушон мехонум боз зангтон мезанам мегум. биёем бозира да шепаланго. худо нигаҳбонтон то ман силка пахтум одамон как крас медонад шерои на. ака аз пиёз бинам хатим 10
او سلام علیکم شیرپلنگو او میگه نه چایو میکنی جوش میگه تا بالا خوب روز حق نمیدونم گه تا کویم که تا بالا نه با هم کمشم دی همه کسا خوشحال شده سلام علیکم شیرپلنگو اکاجونو رقمای خولی داریم اکاجونو همه کسا خوشحال دیگل از آو کتا کردیم چفو اکای محمود جان یک هفت اخته اکای محمود اکای محمود جان همینجا داریم شیرپلنگو رقمی امید جان رقم 4-5 امید جان ای حضورش میمونه شیرپلنگو اکاجونو همه کسا همینجا داریم او میگیم اکاجونو شیرپلنگو رقمای خولی داریم اکاجونو میریم او میگیم شروع نه او میگیم یک پدیل تشکری سر بکنیم اکای محمود جان اکاجون چقدر با کنش هست اکاجون سویت ای بچه سویت کامت اکشتگی بکی عزیز اکا محمود جان رقم یک هفت اخته شه بچه 600 پارت تا اکاجون دوباره در اومدم دی یک کن 600 پارت 600 داشتی دوباره در اومدم 200 موندم اکاجون اینا با یک هفت اکاجون دوباره اوم شیرپلنگ میرسیم شروع نمیاد اکتا میکنه شیرپلنگو در اکاون صدقه ادامه دعوا کنیم معروف او اکای معروف او اکای معروف جان رقمای خولی داره شیرپلنگ اکاجون 4-6 مخوله اکای معروف رقمی 4-6 خولی ای اکای رقمگی نام پیریف کردم اومدم رقمای خولی داریم باز با انداختم با رقم نمیوبید اکای معروف جان رقمی 4 دادم اکای معروف جان رقمی 4 دادم اکای رکت میکنه شیر بچا رکت میکنه اکای ما او میگن زنده باشه اکای ما سیلکا پادلیسا که اکای ادامه دعوت کنیم کم تراک تمام اکای ما زنده باشه شری نه نارد بینم مجون برات سیپل بی یا بی داد مجون شاس نومه 4-5 تیبیا او شیف سلام علیکم و رحمت الله و برکاته اکاجون اکای محمود جان یک هفت گفتم که اخته اکاجون ما یکم رو اکاجون هفت گرفته بودی اکاجون یکم رو هفت گرفتی رفتیم بارش دوباره اخته درو وارد اکاجون کارتا نزد موندگی بود 400 300 200 روبل دیگه الان یک هفت دادگی بود اکاجون او اوشتگی موز بوزی رفت نرفته است نه هوز وارد تموم شد اکاجون برای رقم هفت درو وارد اکاجون او یک رقم یک هفت همینجا اگر نزد کارت او میشه اگر بزنه اکاجون سود کدام میگیره یک هفت هوز اخته اکاجون نه یا بار رقم ببره حساب دور تمام پیش میشه اکاجون ساعت بزن اوز بوزی پاوز داشته اگر بوزی نرفته اکاجون اودان جام تیسا شه پلنگو خوب شدیم نه او میگیم او اکای خان مراد میتونه 3 و 6 بگی اکای خان مراد شه بچا 3 و 6 زنی تا 3 زنی تا کجون انا 6 بگیر تا اکای خان مراد اکای خان مراد
Hama kısa şunu şöyle ne? Akay maruf rakami. Hem umre çandı çambud. Çor pan umre bina. Akay maruf. Ne icdad mekanım hardışa. Akay khan murojon se u shash akhay se dol gaban ne barakajoni ba fikirim. Baraye ki pulش بیاد بسرعه. Akay maruf jon. 200 akay ma فراموش کنید 4 زنگ ده 4 akay umid de akay maruf. 4 akay umid de rakami چند خوله اونه 4 دو akay maruf jon 2 و 6 مخوله akay maruf jon 2 و 6 مخوله de akay jon. Akay maruf میگه ششگی. akay jon صد دیگر میمونه شیرپلنگو رقمی 2 مخوله akay رقمی خوله رقم رو اگه کسی سر رقمی داره بته میشه پلنگو میریم اکاجونو رقمی 2 مخون اکاجونو رقمی 2 مخوله شه پلنگو اکاجونو هیچ کنه سر خود خواهد بگیره میریم یک توف بگیم شه پلنگو رقمی 2 مخوله شره نه رقمی 2 مخوله اخرون رقم چند زده بود رقم 5 برای زدگی بود شه پلنگو رقم 5 برای زدگی بود رقم 6 میریم او بگیم رقم 6 20 رقم 7 شه پلنگو الو رقم 7 22 چه kadar رقم 1 شه پلنگو 21 رقم 2 رقم 2 11 رقم 3 رقم 3 21 رقم 4 21 رقم 5 رقم 5 خوکی خنک اکادونو بور رقم 7 اکای محمود اوشا میگه اکای محمود داره بینو او میگه میرم رقم 1 شروع نه رقم 2 مخوله اکا رقم خولی داره رقم 2 مخوله شه پلنگو میرین شروع نه رقم 2 مخوله یگون جوگو خاطر رقم 2 مخوله اکای محمود او رقم زار اکادو اوشا واسا اکاجونو رقم 2 مخوله اگر هیچ کنه گیره اکاجون دا 5 ادا میکشه اکای دا 6 ادا میکشه ویگیشا 500 رو تو ادا میشه Now pay anasiba. Au, naret binum nasiba. Vereyim. Gila au ta kaderim nasiba ka Coca-Cola şasibet. Au. Kardeş, au megi şey patango au. Böyle şey ne? Akademide rakam 2 مخوله rakam 7 rakam 1 میره akademide دور نمیکشون شه پلا بو کشته باشه دور نمیکشه تا میره شه پلنگو دور نمیکشم akademide ما و یکی 500 رو شه پلنگو تو ادام شدن akademide ما 2 3 میره شروع نه اکای اپای نصیبا اپاشکا از اون 800 دیگر میمونه اکای محمود 400 دیگر میمونه اکای امید 800 رو دیگر میمونه واسه 0 میمونه امید جون اکای معروف او میمونه شه بچو اکو رقم 2 مخوله رقم 2 مخوله رقم 1 میریم او رقم 1 21 رقم 2 خوله رقم 3 رقم 3 شه پلنگو 22 رقم 4 رقم 4 11 رقم 5 رقم 5 12 اکاجونو شه پلنگو رقم 2 خوله داریم رقم 6 رقم 6 10 رقم 7 رقم 7 10 اکاجونو بول رقم 3 اکا او شامگیم زدن میریم درس بوشه رقم 2 رقم 4 تا اکاجونو شروع نه رقم 2 مخوله اکاجونو بودینگا رسه اگه اون کسی پلنگو اکاجونو ما شروع نه
Акай маъруф гуфта 6 пас, як пас. Оҳ бача як каблама пас наку. Умедҷон напишида на WhatsApp скил свой номер. Акай маъруфҷон хуш омадед шербача. Хуш омадед. Акаҷоно рақамҳои холии 4 5 6 2. Муношобу. Акаҷоно рақамҳои холӣ доред 4 5 6 2. 4 5 6 2. Амух мекунем. Акай соатмуроҷиат рақами холӣ дорем 4 5 6 2. Мерем ау 4 5. Акай соатмурод нарад бинмохӣ. Ау мегем. Рақами 13 рақами 4 мешавад паранго. Алло. Брат умед тати? Хорошо, брат, отправь номер свой карту, я сейчас тебе отправлю, брат. Хорошо, брат, сейчас скину тебе. Акай соатмурод гуфта 4 5 бигир. Тамом. Акай соатмурод 4 5 ахта шерпаранго 6 думон холимон. Акаҷоно. Рақами 6 думон холимон шерои на, рақами 6 думон холимон. Авой. О газа. Акай хирстиви рақами дурад. Акай бига кор надорем. Акай хирстиви рақами дурад додум такаҷон. Акай хирстиви рақами 10 ахта акаҷон ракета мекунем шерпаранго бозира медавонем. Ханмурод акаҷон 4 5 додум рафт акаҷон. Шерпаранг рақами 6 мухолия тамом шерина. Рақами 6 мухолия тамом. Акай соатмурод шербача 1000 дода 800 рубли дигар мемонад. Акай хирстиви ракета мекунам бозира давом метем. Акаҷоно рақами 6 холӣ дорем шерпаланго. шерои на рақами 6 холӣ дорем. Ягон кас акаҷоно рақами 6 намегирад шерпаланго. Акай хел саҷидат мекунем акаҷоно бозира давом метем. Ман телефон зарани заряд кунам. шер ану хелш мекунем. Акаҷоно рақами 6 холӣ шерои на рақами 6 холӣ гира дао та кардем. Насиба агар да ҳамҷа боша изолаша кашидем. Ау мерем. Мумкин аёхи ҳа? Мере шерпаланго. Обад. Акай хан рақами 6 гирифтум такаҷон. Акай хан рақами 6 гирифтум акаҷон. Акай хан рақами 6 гирифтум. Акаҷоно ракета мекунем. Акай хирстиви пулут омад акаҷон. Пулут омад. шери на мемона акаҷон имад 200 рубли дигар 300 партофти. Хай мебинем баъди кор. Акай хан ракета мекунем акаҷон. Акай хан ракета мекунем бозира давом метем. Ау мегем шерпаланго гула дао та кардем кафона сар кардем. На том шерпаланго. Акай соатмуроҷон месем оз бозимона медавонем шерпаланг. Перерив дабудум акаҷон барои мо одамон буромадиям. баъди мегӯ баъди кор мебинем. Чиай бо. Добро. Братиш, ты ещё играл на номер 4-5 же? Да, братджон. Видишь, бильтис ещё, братджон. Правильно, брат, тебя набрал. Ты играешь на 2 номера, братджон, так?
Aka را میبینید که پولش اومده شیپالانگا میبینیم پولش اکا پول اومده اکا جون میمونه 200 روبل دیگه او میگه شروع اینا میرین شیپالانگو انا رقم 3000 رقم 4 میریم او میگیم 3000 بود رقم چند زده بودم جناب ای بخشیش رقم 7 زده رقم 1 میرین شیپالانگو رقم 1 رقم 1 شیپالانگو 12 رقم 2 رقم 2 22 رقم 3 شیپالانگو او 3 تا پیسه دنغرا رقم 4 رقم 4 10 رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 20 رقم 7 رقم 7 21 اکادیونو بول رقمی 3 اکara اپاشا او شامگیم با 3 تا پیسه دنغرا با 3 تا خود زده او میگیم اگلا دا اوتا کدین کپون اوتا کدین میریم نصیبه ما با تو میفخریم نصیبه با پیش نصیبه با پیش او میگه شروع اینا میریم ای نارد بینون او میگه اکای سواد مروجو خشوان شیپالان اکا جون ما اکای سواد مروجو خشوان شرینار اکا جون ما خشوانی رقم 3000 رقم 4 میریم نارد پون بینون اکای خیستوی خشوان شیپالان اما اصلا خشوان دیم گلوی بوم توی دورا توتاوری دوستو شکل نکن میره شیپالانگو نصیبه 1800 دوشی کارتا ده 2300 میمونه اکای محمود شیوچا 400 دوشی 200 دیگه میمونه اکا جون اکای سوال مروجو 600 روبل دیگه میمونه شرینار او اکای خیستوی 100 روبل دیگه میمونه او اکای خون 100 روبل دیگه میمونه او میریم رقم 4 کسی زد او شما رقم 4 شیپالانگو 20 رقم 5 رقم 5 شیپالانگو 20 رقم 6 اکای اکرام تجی او شما خشوان اکا جون رقم 6 شیپالانگو 11 رقم 7 رقم شیپالانگو 22 او رقم 1 رقم 1 شیپالانگو 20 رقم 2 رقم 2 شیپالانگو 21 رقم 3 رقم 3 20 11 اکادیونو بول رقم 7 اکارا او شامگیم با 20 او میگیم میریم دارش بولشه رقم 1 اکای محمود او میگیم نره اکای محمود میره شیپالانگو اکای سبحان عجب سلام علیکم بچه‌ها سلام علیکم اکادیون شما شیپالان نارد بینم اکای سبحان نارد بینم هم کسا شما شیپالانگو افیرا عبود میکنیم تریلیس کدام دیم اینجا یک دختر بازی 5 بچه زده سر اون شو بالا میره این نخ مخ ایزور اول کشیده نکنه میری تا بوزی الو مردم اوضاع به پرنس شیپالانگو میره تو خیلی شروع نه مو آیاگو چی ترس نداریم نه ترس من دخترمون میره شیپالانگو اوش شوا کسی میزنه شیپالانگو اوش شوا نصیبت 2200 اونا اکای محمود 200 دوش چه باشه 600 دیگه اونا اکای سواد مرو 400 دیگه اونا که جون اکای خیستوی او شدیم اکای خون او شدیم برین این نصیبه خلیج رازمر چی نشون حساب شد رقمی 7000 رقم 1 میریم رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 شیپالانگو 20 رقم 3 رقم 3 او 23 رقم 4 رقم 4 شیپالانگو 20 رقم 5 رقم 5 شیپالانگو 10 رقم 6 رقم 6 شیپالانگو خوکی خنک 10 رقم 7 ریشایش رقم 7 21 اکادیونو بول رقم 3 او شاو میگیم دخترکا بابا 23 زد میریم میگم با خود دو داگون سیستم نکن او رو خدا دو داد او میگم میریم شروع داد
акаи хиз акаи хон шербачо пафторин акаи хиз акаи хон шерой на пафтора каҷонои ма мерем ау хиз пафтор нарадин акаи хиҷо ракета мекунем шербача хан пас акаи ханаҷон хушомади шербача нарадин акаҷон аз шерпаланго рақами 6 моҳ холимон шерой нар рақами 6 моҳ холиак 6 ка намегӯяд шерӯи нар мерем акаи субҳон рақами 6 додум то пасшагӣ акаи хилҷон рақами 6 акаи субҳон доду шербача акаи субҳон доду акаҷон якуну аканамисо акаҷон акаи субҳон ракета мекунед акаҷони ма акаи субҳон рақами 6 яхтад ракета мекунед акаи хилҷон рақами 10 яхтад акаҷони ма یک دو خورش شیربچه سخن تو چوبان اکاجون ما نارد بیم اکاجون سخن تا تمام اکاجون سخنون تو رکیتا گپ تمام شیر پلنگو گپ تمام حجی بو جان کدوسه گپ تمام اکا اکرام جون میس اگه بو فوت اکاجون داو چربونه میسود شیربچه داو چربونه میسود خالی میشه چوبان میشه شیر پلنگ Брат Норбек, извини, брат, мы узбечки не понимаем, брат. Давай по-русски, давай я немножко знаю тебя. Чему гаи? Ханджаба була 100 рублей. Акай хирстеви, мемона 100 рублей дигар. Жураҷон ту риста медонӣ узбекия акаи субҳон шербача чанд рафт акай не пули додам акаи субҳон барноме ки чанд сум парти шербача акаи субҳонҷон норбек браҷон 100 рублей игра брат мой акаи субҳон чанд сум парти шеринар اگر نه ولی بیا کجون وقت دیوار توجیکستان خم تا دیتر میاجرا میکنه سبحانجون یک دماغ میسیم اما در کم 965 روبل میشه حبیسوش میکنه کجون میمونم 900 روبل دیگه اویتیچی میره شه پلنگو رقمی 3 تا رقمی 4 میریم او میگیم رقمی 4 شه پلنگو 11 акаи субҳон пули дома карта 12 рақами 5 21 на рақами 6 21 чима буру рақами 7 ше паланго 12 рақами 1 ау нар том бину рақами 1 рақами 2 ше паланго 11 рақами 3 ше паланго 20 акаҷоно бур рақами 21 داریم 10 هم بگیریم 10 هم بگیریم 11 هم بگیریم این هم بگیریم جنس لطفا پول میگیریم اکاجونو بارا 300 روبلی مرحمت بارا کیمه درویا یوسف هستن اپای نسمن نیما دیده چی میشه اکاجون یگون چمون ندیده موزی یگون چیزی ترا بره شرپلنگو باراش رقمی 5 رقمی 6 5 چون رقمی 6 میریم اکاجونو بارا کیمه درویا نصیبا میگه 3 بارا ای بچه دختا کی بود رقمی 3 نصیبا دروماد میریم شرپلنگو بارا دروهو اکای سوادمونو چو میگه ما بازی دی دختر بوی بریم دختر ایزورش میکشیم اکای سوادمونو جو ایزورش میکشیم رقم 1 2 7 مونخولی موند شرپلنگو رقم 1 2 7 1 2 7 دوباره خوله شروع نار 1 2 7 دوباره خوله یا کسی دیگه هم میدرومد بیگشون 1200 روبل میشه زور میشه شرپلنگو بریم یک گلا دا او تار کردیم کفون سار کردیم شرپلنگو 4 کس بازی شد 2 کس درومد 2 کس دوباره 3 رقم دیگه ما خولی موند رقم 1 2 7 مخالی موشه پلنگو اکای محمود یک 7 همه درو وارده
акай Маҳмуд рақами 1-7 ҳамин дурвара нангбардор рақами 2 мохоли мо сколько бара бара 320 чи хали бешид брат бара 300 ёдишид акай хирс мегӯяд 2 бара тамом акай хирс рақами 2 шама дурвардай акай хирсҷон 202 ракета мекунӣ шей бача акай хирсҷон ракета мекунӣ шей бача акаҷоно насиба ҳам административ ва шидагӣ ҷо ёрдам додисай насиба ту бозӣ такун баба акай Маҳмудҷон не акаҷон гирифту 70 бара акаҷон ҳеҷ оғо 600 дори акаҷон оғо меши шей бача хоб шуда ау мегӯян шерои на ракоя хизам мезан мегӯян ки мақсад мо гав мезан дер мерава ҳаминҷа мерава намерава ки хай мегӯ мерава охир мере шей паланго акай хир 300 рафт мебинем ау мегӯян шей паланго рақами 5 нишон дод рақами 60 мере шерои на мерем кашки мезана ош шава рақами 5 нишон дод рақами 6 мере шерои на акай хирс акай соатмурод акай Маҳмудҷон шерои на насиба хуш омадед акай суҳроб ауф нард ҳом бидун шери паланго акай хирс 300 омадай шери нар мерем акай соат қариби 2 акай насим апай ноз насиба 1900 демона акай соатмурод шербача рақами 4 дуро варда акаҷон 100 рубли дигар мемона акай соатмурод 100 дигар мемона акай Маҳмуд рақами 1-7 айхта акаҷон киҷошуда акаҷони ман од мемона акай хирс мемона 200 рубли дигар инҷа ман пашка бурдам истошка аги набудам 10200 10800 10500 мемона пашка правильно апай насиба правильно мере шерои нар гила дао та кардем кафон сар кардем як бор дигар насиба рақами 3 мемона та 2500 акай соатмурод мемона та 100 рубли акаҷон акай Маҳмуд 1-7 оо хирс акаҷон 200 рубли дигар мемона шерои нар ҳам аксар хушомада гила дао та кардем рақами 6 кафон сар кардем рақами 6 шер паланго рақами 6 21 рақами 7 20 рақами 1 шер паланго ау 22 1 акай Маҳмуд рақами 2 ау акай хирс миён пиёни акай Маҳмуда ба карта шикастӣ 6 давара хитёқ акай субҳон худ давараи шебача акай субҳон худ давараи дори 900 рубли дигар рақами 3 шер паланго 10 рақами 4 10 рақами 5 шер паланго 11 акаҷоно бур рақами 2 акара ош шавага акай хирс 1800 ош бача басета муҳиқафак зад ау мегем мере шерои на гила дао та кардем кашидана сар кардем да коми шер паланго акай Маҳмудҷон парфкори шебача ракета мекунем акаҷон акай субҳоҷон худ давара картаи худ давара буд да бози як 900 дигар дорад карта мерам мемонад акаҷони ман тамом акай соатмуроҷон гавен шефалан сухан ракетаак шери на сухан ракетаак мерем шерои на рақами 2 зад рақами 3 мерем ау мерем шефаланго мерем о акай фахриддин холназаров хуш омадид акай фахриддин ҳоз беда рақам холӣ меша агар назана агар бизана бозия давом метавад акаҷон умедворем ки нозиҷон
میمونه تا 2400 سم. اکای محمود جون رکت هم بکنیم. اکای سعد مرود آمش مکجون ما. اکای خیز 1900 دیگر میمونه کجون او شواتا. اکای صبحم 800 روبل دیگر میمونه. اکجون اکای محمود پول شرای کردک میمونه 400 روبل دیگر. او میگه اکای فخرالدین جون خوشش چه باشه میسه از اوچرا دا. اکای اوچرا ختی. همینجا در اکای فخرالدین رقم 2000 رقم سمری. رقم 3 رقم شیپالانگو دا. خاکی خنک. رقم 4 رقم 4 21 رقم 5 رقم 5 21 رقم 6 رقم 6 او 23 رقم 7 رقم 7 شیپالانگو 20 رقم 1 رقم 1 شیروینا 20 رقم 2 شیپالانگو 10 اکادوما بو رقم 6 اکر او شامگیم با 23 زن میریم 10 صبح رقم 7 نه تومنی شیپالانگو اکای سواد مروجو پس اکادوما پاسور شرینا او شامگیم بله اپای دستیبار با فکرم برای حصول کن که کارتون نداده سای یا که هم اسپاندود کن یا اسپاندود که توزه کن کارتون مزرازی کشار او میگین شیپالانگو او میگین رقم 7 رقم چند 6 زد رقم 7 میده شیپالانگو اینا 6 زدن رقم 7 میده او شوا او نه تو شیپالانگو دختم دا او مختکدی او مختکدی بوده شو مختشریم بریم اکای ساعت برود پس اکجون اکای نوزین اکای نصیبا 2300 میمونه اکای محمود جون او میگه 200 دیگر میمونه اکای ساعت مرود بافکن پاس کرد اکای فخرالدین همجا دایی اکای خیرستیوی 1800 دیگر میمونه کجون اکای صبحون رقم 6800 کارتا ازت میمونه 1300 دیگر بابا اکای فخرالدین رقمش 4 و 5 مخوله کدامش هم میگیری هر دو بگیری هر دو میتونی 4 و 5 خوله چو ایروز دیر در اومد اکای فخرالدین هر دو شب اکجا رکت میکنی اکای فخرالدین رقم 4 و 5 نارد بینو که دفترات رکت کشی بچه خشق لبسس اکای فخرالدین رکت میکنیم اکجا رکت میکنیم اکای فخرالدین اجداد میکنیم این 200 رو رکت رو کنیم ما این دو مکم رکت 1800 شده سوال جوابم سوال جواب شما گرفتیم خطیه به هوای نه بوشه ادام دلیش گار شوا خواهر میبینیم میریم اکای فخرالدین جون 1000 روبل بافکن دو کارتا رای کردی آمد اکا جون 800 روبل دیگر میمونه دختر لاز حالا میره شیپالانگو رقم 6 رقم 7 میره شروع نه رقم 7 شیپالانگو 21 رقم 1 شیپالانگو 22 رقم 2 شیپالانگو 10 رقم 3 شیپالانگو او 7
عباسی غربی انور خیر رفته انور کفلگی دارن انور خیر رفته رقم 4 10 رقم 5 12 رقم 6 پلنگو 20 اکو بور رقمی 2 3 اپاشکار او شامگه میرم رقمی او میگه اپای نصیبه او شاده فرق بریم توغره اکای فخردین جان توغره بریم او میگیم اکا جانو کارتر را نام میکنی شیر پلنگو کارتر را نام میکنم زیاد اکا کارتر را نام کنم او یا همه اپاشکار روزی بده آه توغره اکای چوپانجان پروستا هم کارتا و از سحر داداش من کلمش دوخی یا نویش کنیم و کنه شو برم کارتا نو خدمه 2 3 4 5 6 7 8 9 اکا چاشاتور شپلا کارتا نو خدمه ای سال نو شکدیم به شروع نه گلا داو تا کردیم کارتا کشی سال کردیم به شپلا گو bu kartayla Oğuz دیگه دا ama چی زوره هم زمین گریستنش خیلی فاتا اوپا چا رفتی مثلا رقم 3000 رقم 4 میرسه فلانگو مثلا karta ne var? Kadınlar kartı tamam mı? Gereken demiş bizi var. Toya kartı da daha son bu çat var. Böyle şöyle ne? Apay tasibat 2800 میمونه. Pravila pajom. Pravila. Akay Mahmud o şide. Akay Fakhreddin 600 دیگه میمونه کجون. Akay Khiz شیواچا 1700 دیگه میمونه. Akay Subhon شیواچا 1200 دیگه میمونه. او میگه بریم. 1 2 3 4 5 6 7 بریم گل دابوله بوم رقم 3 رقم 4 رقم 4 شپلانگو 22 رقم 5 اکا چرخشاتوجو نه اکا جای خولاد رو شیواچا شریدن رقم 5 22 بخدا اکا صفحه ملوک شده خدا رقم 6 من خیال کنم اکا میگه چیکو خریسی رقم 6 رقم 6 شپلانگو خوکی کنه 20 رقم 7 رقم 7 شپلانگو 20 رقم 1 رقم 1 شپلانگو 11 رقم 2 رقم 2 شپلانگو 20 رقم 3 جنسک لاتیش تقام نوشا 20 اکاجونو 22 22 شپلانگو وارادرو مرحمت سدی وارا بدورین اکای صبحون اکای خیرسیوی جنسک لاتیش تقام نوشا اجاکا وارا بدورین وارش رقمی 4 رقمی 22 5 من شپلانگو 4 5 وارا کلا اکای صبحون میگم لوبوی برام میدونم اکا نارد بینم ما لوبوی برام کارتا دا بودی درو واردا میتونیم درو واردم اکا نصیبا بارگا رقم 3 درو واردا من شپلانگو اکا جون رقم 172 اکای خیز رقم درو نمیدونم اکای محمود هارد شمیگا اکای محمود رقم 17
Akay Mahmudjon osh degan sherbachcha harakat mekinیم. Akay xiz raqami dira namadore sherbachcha. Akay xiz chira خوش brachi. Akay Fakhrijon har daxta باشه sherbachcha odamoi ki dar dinu bara midone u durmadan mitone sherbachcha. Bere sheparango akay Fakhrijon durmadan mitone sherbachcha. Durmadan mitone. Akay Qurbonjon chandi. Akajon sesadi bara sherbachcha sesadi bara. Akay xiz raqami se namadore raqami dira namadore sherbachcha. Na durud khay merim. Akay Qurbonjon shon sherida akajon برای روزا خفه نمیشه شعری در اکان صفحه خواهم گفتم که بخود فهمون دا اکای صبحون وارد نفهمه اکای صبحون جون چی شش دوارا برای شش دوارا درو اومد اکای صبحون جون حالا اکای فهمیدین جون بریم او میگیم رقم میده اکای قربان بود درو تا اکای جون اکای تمکنیم اگر سوی بیش نگه تو کشیدن تا خدمتتون بگیرم اکای قربان دارید اکای قربان داره رقم 4 5 شده رقمی بنویسم hep hard now I met you ona ilk kartona ovara daha sonra alak mıhras olmuş ha tarış kelim cümle böyle şöyle ne au mega şey falan go çua akay Mahmud o oş de şey bachcha pul domaday akay apay nasiba 2500 دیگر میمونه اکای صبحون رقم 6 شی بچا 900 دیگر میمونه اکای صبحون جون اکای قربون به اکاجون گفتگا پرسگا چنده اکاجون ما ماسا اکا والا دروی ماسا نه دروی اکاجون هم میدوره همین اکای بگم مزدگی اکا باید تمام اکای قربون رقم 3 درو وارد اکاجون او البته صحیح مشکلش درو وارد اکای خیز رقم دیره دو دیشا تمام اکای خیز چند در جواب داده اکاجون 1400 میمونه میرین اکای صبحون جای نه خرید گیرید نه اکای صبح بگیرید رقم اکای صبحون رقم 6 900 میمونه نصیبا 2500 میمونه اکای محمود او میمونه اکای خیز میمونه 1400 دیگه اکای قربان همینجا داری اکای قربان جون بخشش صاحبش گیری تا کارتر اکاجون ما کارتر صاحبش گیری که دامی بازی میکنه همون گیری اکاجون ما ده همینجا خدای کامل است اکاجون اکای قربو 300 دلار اکاجون لوبوی برای که یکم خولی شد اکاجون داخل خدمتتون لوبویش که خولی شد به او چت اکا برای میگیری لوبویش خولی شوا ایس پاس توغله اکای قربان جون میکفونه مالقایم 5 1800 او شاکت میذاشه پلنگو اکای 5 شه پلنگو اوکی 20 لعنت بین اکای قربان جون رقم 6 21 رقم 7 شه پلنگو 20 رقم 1 شه پلنگو 20 رقم 2 شه پلنگو 22 بعد نه رقم 3 21 رقم 4 22 اکاجونو بو 22 وارا شه پلنگو وارا 900 اکوی وارا درو کنه اکه 900 کو غیرت میکنه شه پلنگو میدروین شه پلنگو وارا شده وارا 900 شه پلنگو وارا شه رقمی 2 رقمی 4 اکای صبحون رقمی 6 گفتای اکای صبحون رقمی 6 بازار انول اکاجون میرین اکای محمود همینجا ده اکاجون نصیبا وارا نصیبا رقمی 3 درو واردای
رقم یک رقم 7-5 خولیای 1-7-5 شیر پلنگو اکای محمود 5 پاس برادر تمام اکاجون 5 پاس برادر پاس اکای محمود برادر پاس دو کس در اومد رقم 1 رقم 7 رقم 5 خولیای اکای قربون اکای قربون نمیدروی اکای قربون اکای 5 درو وردای اکای قربون اکای 5 درو وردای سه کس در اومد 3600 یک میشود اکای قربون جون 600 دیگر رکت میکنیم 300 و 600 دیگر رکت میکنیم میره شیر پلنگو رقمی 1-7 مون خولیمون خلوت کس میزنه او شوا شیر پلنگو کس میزنه او شوا 3600 ای نه تومی شیر پلنگو تومینون گلا داو تا کردیم کفون تا کردیم 1800 короче 4000 بینه چه میشه 4000 بینه 36 3600 روبل او شوا شیر پلنگو اکای قربون پول شما دک شیر پلنگا 3600 کدو میزنه او شوا ای نه تومی شیروی نه تومینون اکای محمود 600 رو روی کدای برای بودی آبیشتی گاب بیست میره شیروی نه سه تقسیمش میکنم اکا جونی ما شیر پلنگو او دو پای رقمی 6 کشیده بودم اما دوما چورکشا نشون دو رقم 5 میره شیر پلنگو رقم 1-7 مون خولی های 1 2 3 4 5 6 اکای قربون پول دوما اکا جون او شدیم نصیبا 2500 و 1600 دیگر دیمونا اکای سوبون 900 او شدیم شیر پلنگ کسی میزنه او شوا 3600 رو بود اکا جونو هیچ قطیش که پاب نمیره هیچ که قطیش که پاب نمیره شیروی نه هیچ که قطیش که پاب نمیره پاب میرفتگو پاب میره شیر پلنگو خطای 500 400 خطای به هیچ نه 800 برین اکا جونو یا 600 برین یا دیگر تو قطی اکای سوبون وضعیت خیلی تور با قطی اگه کس نمیره رقم 6 خط کی میره شیر پلنگو اکای قربون میره اکای سوبون میره خطای اون کس نرای میکشیم ویزوری نصیبه در کارت کشی از یکی اپای نصیبه میگن رقم دو قطی 3 اسمی میریم رقم دو قطی 3 اسمی میریم او اکای سوپون گفتم من قطیش کنم میرم 2 قطی 3 اسمی رفته گرد رقم 5 جور میشه پلنگو او شوا رقم 5 رقم شه پلنگو 20 رقم 6 رقم 6 شه پلنگو 22 رقم 2 رقم 2 11 رقم 3 رقم 3 21 رقم 4 اکای فخردین 22 اکا جانو 22 آن اکای برادرو میشوه 3600 اگر تقسیم کنیم 2400 میشه 1600 میشه چون 1800 برای شیر پلنگو میره من اکای چندی برای شد 3600 به یک بود تقسیمی 2 1800 برای اکا هیچ کنه باشه باید هر شو تقسیم شون کنم یا بکشیم بتونشون او کو اکای برادرو که میدونه 1800 ده ای چند بکشیم ای رقم 7 اکای خیز میگه دو برا ای نارد بینم اکای خیز ما را همه بسنتون دلبوی برا میدونم بوارا نکده بخدو شیر پلنگو
вараш рақами 6 рақами 4 акаи хирс рақами 2 акаи хирс рақами 2 то хирс ромад акаи қурбон медрой тақсим акаи фахриддинҷон акаи хирс дуромадеса дар бузӣ буд шербача акаи қурбон намедурой акаҷон 5 ки мерем пап 5 қати ки пап мерава акаи хирс пулуд омадак 1800 омадак оошто акаҷон мерем 5 қати ки пап мерава 5 қати 900 чанд шуда 1800 900 парто 900 дурои нохи дукас қати 5 қати акаи қурбон 900 кас парто буду рақам 5 ра бигирем ҳеҷ ка набоша дар ҳама акаи қурбон то қадар кас мекашем мерем шерои нар ош шава шерпаранго ош шава бигиршавем 4600 рубл кас медона ош шава апай насиба давара медурой давара апай насиба рақами сета давара медурори апай насиба мега рақами сера медурору чой фидешес махам хашива шерпаланго акаи қурбон намедурой зангуза насиба қати 2 мерай сесими нестай акаи қурбон ҳеҷ ка намедурой мега акаи қурбон ҳеҷ ка надурой акаи қурбон мегири шарагеш акаҷо мекаши меравем шерпалан من نمیدونم بهروز جون من نمیدونم акаҷоно баса хела шурдум ашуда куним дори шерпаланго рақами 6 нишон дод 7 холияй айди мерам 2 3 4 6 2 3 4 6 2 3 4 6 1 2 3 4 5 6 7 8 9 хирса ҷавоб шавид то қапай насиба мерай ҳо ё не ҳо бурай хубтара кайта а насиба о ошиди акаи хирсам о ошиди шерпаланго ви ка мемонам акаҷони ман 3800 буд плюси 1800 плюси 1600 тақсими чанд шуд 1600 плюси 1800 плюси 6200 рубл бигир шерпаланго 6200 рубл бигир шерои нар немегуфтай окей апай насиба я борига мегумуд мардак бори оошдаги бурави хубтара кайта нав сабалан накини бура хубайта барои 200,000 медони ки запас дорӣ 6000 намедони апай насиба небошад я бурга небинавис барои ки ма карта мекашам рақами ҷмак мешав апаҷон авҷа ҳо бошад хубайта апаҷон запас дорӣ небошад ма ихтиёри хитай ҳо акаи хиз
خطی اپای نصیبه میره یا اکا جون 2000 اوکی میره رقم 2 رقم 2 شه پلنگو رقم 2 21 رقم 3 رقم 3 20 رقم 4 رقم 4 10 رقم 6 رقم 6 رقم 6 10 اکاجونو برد رقم 2 اکر او شامگیم 6200 بود او شامگیم اکای خیرسا خطی اپای نصیبه 200 رفته 2000 رفته گیدم موندگی کارتو او گرد گفتی سوشو 6200 او میگیم 2000 شامگیم 2000 شام اپای خیرس میگیریم در نصیبه میتیم 4200 او شما در خیرس تیوی اوش چوار اپای نصیبه کاری خوب کردی که دور اومدی 6 پاس اکای سپون میگن 6 پاس گاب نیست اکای سپون جون شیربچه گاب نیست اپای نصیبه 2000 تا دست ما دوری اکای سپون جون شیر نف شما در کجانی ما هزار اول کمال کنم آبود کردیم مراد نفتم 2000 اکای سمیریم میریم شیر پلنگو اپای نصیبه 1900 دیگر نمونه اکای محمود 600 روی که اکای 400 دیگر نمونه اکای فخردین شیربچه 400 رو دیگر نمونه نرد بینیم اکای خیرستیوی 4100 میمونه اکا جون اکای سبحان ای بازی برو ما یا تو زنایش که شرینا میره شیر پلنگو همین میخواد بگوشم بشکرم کتابایش همین کتاب موجود اکای قربان رقم 6 دادم تا کجا رکت میکنه شیربچه نصیبه رقم 3 برگرد 1900 دیگر نمونه میره شیر پلنگو اکای محمود رقم 17 شیر پلنگ شیر نر 400 رو دیگر نمونه Belki bozu internet güzel. Akay Fakhridin akşam 4 5 şer falan. Narad bin Makajon 400 دیگر نمونه کجون ما. Akay Khirstivi ما بردم از سکون 3600 بود کلوفی. 1000. بله. Akay Khirstivi شر بچه. رقم 2 اختار کجون 4100 دیگر نمونه. Akay قربان رقم 6 اختار کجون رکتا میکنه که چانس میکنه که شپلان اکای قربان 200 روبل رکتا کلا کلا 100 روبل دیگه بره او شوار زدگیره میگم رقمی رقمی 2000 رقم 3 میشه پلانگو او شما میگیم رقم 3 شه پلانگو 20 رقم 4 شه پلانگو 21 رقم 5 20 رقم 6 رقم 6 11 رقم 7 11 رقم 1 او 33 رقم 2 ای نار تو میشه پلنگو برد اکای محمود نارد بینم او شوا اکای محمودی ما برم رقم 2 اکجو که تو وقت ما تو چی بگم چی نگم موفق تو میدونی ای نار تو بینم اکی جنس لکسا نشم بگم چیزی دفتم تو خیلی قهر نکنم ما باشوها رو تستیم
برین شروع نر یک بورسه تقسیم کنه گفتم رقم یک رقم دو میریم او شوا شروع نر و در گوی ریسک میکنین کسی میزن او شوا شوا برین نصیبا 1800 دیگر نمونه اکه محمود جون 800 نمونه کجو کارتا زد اکه فخری جون شیرپلنگ 200 دیگر نمونه اکه خیرس 4000 نمونه شیرپلنگ اکه قربون او نمونه او میگم اکه محمود نار تو بینو گل دا بوله автомат میپرونه تک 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 بریم رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 20 رقم 4 رقم 4 20 رقم 5 20 روز یک کبرم 20 پیش ما میبینیم 22 برم رقم 6 11 رقم 7 12 رقم 1 شیر پلنگو خوکی خنید 10 اکاجونو بور رقم 20 20 20 10 همه گیریم 11 همه گیریم 12 همه گیریم اکاجونو بالاش داد صدربلی مرحمت ورم دو شیر پلنگو صوبو رقم ورم بدونیم صدربلی شیر پلنگو بالاش رقمی 2 رقمی 3 رقمی 5 ورقه بگید اکای محمود صوبو رقم آور پرسیم محمود اکای محمود یک هفته گرفتن نرد بینون صوبو رقم های رقم 4 6 صوبو اکای قربون 6 درو میگه فخری خواهد شور ورم اکای فخری که من لبوی بریم میزنم نوخی دکتا بوده من ندارم درو واردم بود اکای قربون رقم 6 اکای قربون رقم 6 گفتن اکای قربون رقم 6 که باشه اکای قربون جان 200 دیگه شیر بچه رکت هم میکنیم ای نرد بینون شیر پلنگ اکای قربون کرد автомат اوخی اکای محمود کرد پنکای اونا شو بالا اکای فخری اکای سلیتای او الو اکن نصیبه را نشه نگو گپی گلندش بگه مخوب دختره و اکاجونو نصیبه خفه نمیشه دختره و اکرام سلیت اوشه بکر اکای فخری جان 4 پدر والو شه بچه اکه بورا دیدن دکایی که چخلی پسلیت اوشه بکر بله شده نه رقمی 2 3 5 وره کرد رقم 2 اکه خوشن شده رقم 3 میره شپانگو بریم اکه فخری رقم 4 شده وارده میره شپانگو اکه محمود شه بچه 400 دیگر نمونه دو رقم صدر واردی اکه فخردین شرینار او بشه کجانی ما اکه قربون رکت هم اکنه پول شما دم شد اکه قربون پول شما دم میمونه او اوش کدو میزنه 1200 روپیه اوش شاگل دادیم به حواس تا تمام دوستان گمت رقم 3 را میکشیم رقم 3 شیر پلنگو 11 رقم 4 12 رقم 5 20 رقم 6 چک فکر خالصه رقم 6 11 رقم 7 10 رقم زور بفرق رقم 1 21 رقم 2 خوکی خنه اکاجانو 21 داریم خوکی خنه کمی بروریم این خوکی خنه کمی بروریم این خوکی خنه کمی بروریم این خوکی خنه کمی بروریم اکاجانو بول رقم اکای محمود اکای اوشانگی ما 21 اکای محمود نره بینیم او میگه شیر پلنگ
4 برا اکه ما ناردیم او میگم 1200 روبل زد اکجان ما ناردیم او شوا تمام اکه فخردین جون ها اکه قربون میگه پاس گرد اکه قربون جون شه بچا شما شری نه زنده باش اکجان ناردیم فقط بوزینگاری دا اکجانو شیر فلانگو رقمی 6 مخولیمون اکوی رقمی 6 مخولیمون غاز اکه خیس میگه که برو دامت اون شو برات دیگه من چی بگم اکه خیس مگر اون نمیشه اکجان رقمی 6 مخولیمون ادمو بره رو چیرالدگی کو خاطر دو چیرال رقمی 11 رقمی دو میریم این دست اپای نسبه ما گرفته یا نمود گرفته شو برا دیگه می کوی نمیوشه اکای خیز میگه بگی من بدر رقم موزم گاب نیست اکای خیز 6 هم دو تا شه بچا نصیبه کشتی بوبوتا میمونه تا 1700 دیگه اکای محمود جون رقم داد 1600 1400 دیگه میمونه بچا اکای فخردین جون راکت هم میکنه اکجان ما اکای خیز 4000 و 3800 دیگه میمونه اکای قربون برو ما این نار توم نشیر پلنگو گل دادی با دستم ما شکل دیگه کس آخه من دیگه کس گل دیگه اوخی اکای فخردین اجداد میکنیم میریم اکای فخردین پولش 1000 روبل شه بچه اومدن میمونه شرینه 800 روبل دیگهش روزنامه گم میره شرینه اکای فخردین جو پول دو مشه فلان رقمی 1 زد رقمی 2 میریم او میگیم رقمی 2 10 رقمی 3 11 رقمی 4 21 چو کدای ولی رقم 5 11 رقمی 6 10 رقمی 7 11 رقمی 1 شه پارو 10 اکجانو چی شده که 21 زد دفت کنم اکجانو رقمی 4 21 یا بولی سوش میکنم 10 خوشرو اکر او شما بگیم با 21 زده نرد بینو شه پاران میرم این رقمی 5 اکر فخردین جان او شما بگیم شه پاران او شوا روز نمیگم خیمه او شما شه پاران گو من میگم همین روز معلوم بشم او شوا خشال شریران این نبرو چون میرفتی؟ رقمی 14 رقم 5 بابا چی؟ میره شریران او شاشه پاننگو گلا دادی تو تاونی دوست دارم اون بابا چی؟ جدا نمیکنی برا نصیبه 1600 دیگر نمونه اکای محمود جون 1200 دیگر نمونه اکای فخری 800 و 1200 دیگر نمونه اکای خیر شه بچه 3600 دیگر نمونه او مگیم میشه پلنگو اکای 5 اکای 5 شه پلنگو 21 اکای 6 اکای 6 21 اکای 7 اکای 7 22 اکای 1 رقم 1 12 روز نمیگم رقم 2 شه پلنگو 20 دیدی رقم 3 20
خاکی خنک رقمی 4 20 اکاجون بور رقمی 7 اکر او شامگه با 20 زد میره داش برچه رقمی 1 نار تومون شیفانانگو نار تومون اکای محمود او شامگه اکای محمود او میگه شری نه رقمی 7 رقمی 1 میگه شری نه او شامگه شیفو اکر میگه او شوا اکر او شامگه او شوا هر کی ما رو یاد کرد او شوا نصیبه کشتی بابوتا 1500 میمونه اکای محمود جون 1600 دیگر میمونه شیرپران اکای فخردین جون ایمان شیرپران 1000 دیگر میمونه اکای خیرس شیری نر 3400 دیگر میمونه اکای خیرس تو دیگه اگه مونه بدری قسم خود اگه نه رقم تو رقم 1 رقم 1 شیرپرانگو 22 رقم 2 رقم 2 20 رقم 3 خاکی خنک 12 رقم 10 رقم 5 21 رقم 6 21 رقم 7 رقم 7 20 اکادونا بور رقم 1 اکر او شامگه اکر محمود چاشه بچه و رقم 2 زدی او میگیم شیف فلانگو تو دیونه چی خیلی میگی بله شروع نه بخدو اکای خیز میگه دو پاس اکاجونو رقم 2 مون پاس کرده اگه که رقم 2 نمیگیره چی گفتی نفهمیدم رقم 1 زد رقم 2 من شیف فلانگو رقم 2 مون خولیش شروع نه اکاجونو ما شیف فلانگو رقم 2 مون خولا گلا دا او تا کردن که خون خا کردیم ولی شیف فلانگو رقم 2 مون خولی شد اکای دست ای اپاشکا 1400 دیگر میمونه اکای محمود 1600 کارتا داد 2000 دیگر میمونه اکای فخردین 800 روبل دیگر میمونه اوش اکای خیز 3400 و 3300 دیگر میمونه درا پاس کردی اکا رقم درا هیچ کنه نمیگیره همین کن گیر اکا میگه همین کن گیر تمام همین کن نمیگیره تا کجا ما 3200 دیگر میمونه میشه پلانگو رقم 2 رقم 2 او 31 اکیل خالی پاس میکردی رقم 3 رقم 3 20 پاک کنه رقم 4 21 رقم 5 رقم 5 10 رقم 6 رقم 6 22 رقم 7 رقم 7 20 رقم 1 رقم 1 شی پلانگو پاک کنه اکادونو بور رقمی 1 اکر او شامگه با 31 زده میون پیون این نصیبه را شکست رقم 3 میری این اکای فخردین اکای خوش آخیز اوه نصیبه خیرسه تا دویسته خیرسه دیویژنی کدیسته اوه خیرسه دیویژنی کدیسته اخی همه همجر هم دیویژنی کدیسته شد لك عطاش كده اصلا شخصيتك اخدونه انا تشوش ماشي لا اخم دوزا اخم سمن شيفونانگو چه ای سوکسونو که گفت نصیبه کشتی بابور تا 1300 مونه پاشکا اکای محمود 1800 دیگر میمونه اکای فخردین 600 روبل دیگر میمونه
Akay Xil 3200 3600 دیگر نمونه بریم Akay Xil نک مرده گونه اوش چا مو بخدو تاگی سیدا ای تاگی سیدا بدون تاگی 26 در اومده سه خوش یک زن ندونه بریم نه واقعیت تایفتیم در رقمی سه میشه پناگو بله رقمی سه ده چی بخندی رقمی 4 11 هولی میزنه که رقمی 5 هولی میزنه اکه فخری داود هسته او زمان بوجودی با کسات پر رفت رقمی 6 رقمی 6 20 رقمی 7 اکمو 22 اکه محمود جون رقمی 1 رقمی 1 شی پناگو 10 رقمی 2 رقمی 2 12 اکه جون بو رقمی اکه محمود جون اکه جون با شی پناگ اوش چوا میره ما رقمی 1 نارد بینم اکه محمود تیر تو نافتا شی پناگو نصیبه ایتی پیستالت اوشه بکر بریم او بگن شی پناگو اکل نمیدونم چه خالی پیستالت اوشه بکر اکل اولا دیدن دارم سرای او بگن بله شروع نو رقمی 7 رقمی 1 بریم اونها شما یکم موردیم که دست دادن همه که میگه رقمی سه اول زد او شده سایه اون شما بودی همه یا میبوری یا بوی میتی زن نداره شیر بچه ها نه که فخردین جون زن ها جون بیوشیم شیرین ها اپای نصیبه ای نصیبه نه بر پدر اینم رحمت نصیبه 1200 دیگر نمونه اکای محمود 2200 دیگر نمونه شیر فلان اکای فخردین 400 رو دیگر نمونه اکای خیل 3400 دیگر نمونه اکای تمومه شیر فلانگو گلا داو تا کردیم نصیبه ایدوراش کشاش سام کردیم رقم 7 رقم 1 میریم رقم 1 20 همین خینه رقم 2 21 تست کور بوشو رقم 3 10 رقم 4 20 رقم 5 22 رقم 6 20 رقم 7 شیر پرانگو 12 اکاجونو بردی رقمی 5 اکا 20 او شامگه میبینیم 12 توغری 21 توغری او شاو اکاجون میره دارکس بورچه رقمی 6 بگم تو دقایی نه اپای نصباجو ما یا تاخدم دورم یا تا دورم اینجا همین روز یک تاگی افتم گرانگی پاره چهره دیگه در کلوم نیست میره شه پناهگاه رقم 15 رقم 6 میره بعد دیفیر قطیش کار دارم دیدنک بکنید دیدنک میره شه پناهگاه رقم 15 رقم 6 میره او بگه شه پناهگاه ممکن است نه چه ها آخی بریم نصیبه 1100 دیگر نمونه اکه محمود 2000 بمونه اکه جون اکه فخردین 800 رو دیگر نمونه اکه خیز میشه بچه منو 3200 دیگر نگفتی هوی آخی میره شه پلنگو اکه 500 بوده اکه 6 میریم اکه 6 او 22 اکه 7 20 جواب ندادی کو اکه 1 رقم 1 20 رقم 2 10 رقم 3
رقم 3 21 رقم 4 21 رقم 5 باشه شیرپلنگو 20 اکاجونو شیرپلنگو شروع نارو بور رقمی 6 او شابا 20 شیرپلنگو میگم میاریم درش بوچه رقمی ای بلک اتاقم کی؟ اکای فخدین ختم زن نداشت بچه همین نصیبه را بوده بود اکای فخدین همین نصیبه را بوده میشی اوخی دامجا نصیبه تو دیستر برای هم مکتبه بوده تو میره شیرپلنگو میره رقم 6 رقم 7 میرین این با افکیم نصیبه باید تا خموانه میکنه که همه را تو دیستر میره شیرپلنگو نه تو شوخی تو میکنه گلندختر همین مرده گل شوخی میکنه سوزن اکای نوزیم هم میمونه اکای همون هم میمونه 1000 روبی دیگه نصیبه را اکای محمود 1800 دیگهش اکای فخردین 600 دیگهش اکای خیرس هم میمونه 3200 و 3600 دیگهش حالا شما میک شما از هر تیرم تمام شده با باید که زنگ میزنم زرد نموش کن تو بکشش میره شیرپلنگو نصیبه 1000 رو موند اکای 1800 اون اکای فخردین 600 اون اکای خیرس 3200 و 3600 میمونه میره شیره نه گل ها آها میره شیره نه نوشین نگیرم میره شیرپلنگو رقم 6 رقم 7 او میگه شیره نه گل داو کنه تا کنه کفون کفون سر کنه رقم 7 رقم 7 12 رقم 1 رقم 1 10 رقم 2 رقم 2 شیرپلنگو 22 او رقم 3 رقم 3 فوکی خنک رقم 4 رقم 4 20 رقم 5 رقم 5 شیرپلنگو 22 رقم 6 رقم 6 شیرپلنگو فوکی خنک 22 اکوی بارادو مرحمت وارا بدون شیرپلنگو اکاجونه ما وارا بدون شیرو نه اکاجونه ما وارا بدون گل داو تا کنه وارا کنه سار کنه میره شیرپلنگو اکاجونو وارا رقم 2 رقم 5 اکای محمود رقم 1 رقم 7 بازار نو اکوی وارا درو هیچ که دیگه داور نمیدرو یا اکای فخردین 4 تا نمیدرو هیچ کنه درو اکای محمود خود تو خمی درو و شیرپلنگو وارا درو هو اکای فخردین 4 وارا اکای فخردین 4 وارا گفته شش پاس کدیان شش پاس کدیان اپای نصیبه پاسی 3 و 6 مو خالی مون کو اپای نصیبه چی میگه میریم رقم 7 رفتن دخشنی شما رقم 3 میرین ما پاس اپای نصیبه میگه ما پاس میریم پولی پاس اپا جون پولی پاس نصیبه دارو اپای نصیبه میگه ما پاس نصیبه دارو بدون نقطه بزنگین میگم ای بلا اپای نصیبه میگه که ما پولی زندگی خونه چیزم کارتای ما 2000 ما 10000 زاد 10 کنه که اونا زنم نه پاس های گفتم پاس میشه کد دیگه ایلوج نداره میشه پاس میشه پاس تمام ای بلا
شه پرانگو رقم 36 مون دوباره ستاره بلا خولی اکجانوی ما 36 دوباره خولی ها اوه رقم 2 زده رقم 3 میریم 3 خولی های رقم 4 میریم 4 خولی های 5 هستای 6 هستای نیستای 7 هستای 1 هستای 2 هستای یک دو سه چهار پنج شش o zaman tu bekirtayın tane çi polni çi hiç نداری دیگه تو بره شه پلنگو اکه محمود دو رقم در وارده اکه 1800 1200 میمونه اکه فخرالدین جو 600 300 دیگه نمونه شه بچا 1220 میشه شه بچا میره هیچ کنه در اومد رقمی چه چی رقمی چو رقمی چور شه پلنگو 20 رقم 5 20 رقم 7 تمام رقم 7 شه پلنگو 10 رقم 1 رقم 1 22 رقم 2 21 تو 11 اکو بور رقم 1 اکا او شامگه با 22 مونده کارتایی که بود این هر کجا ما او شامگه میرم رقم 2 اکجانا رقم 2 میریم او میگیم او اکای محمود اوش چاشه پلنگ اکای محمود اوش چاگلا داوت نه که کوکاکولا سار کردیم اکای خیز میگه 300 اکه تکن اکای خیز رقم 6 پاس کردیم گرم اکای خیزون داوطا شه پلنگ برای خوش سروش دا 20 را دویده اکه تا میکنه bu Polat Aka pula barda rastı tutum bakazım bir şey daha. Evet. Nasibat Poli pasyon. Şey var. Böyle şöyle daha. Rakamı kholi dori. Rakam yazdı, rakam idumeli. Apay Nasiba Poli pasi. Nasiba Poli pasi. Akay Mahmudjo jak to zaraz کنم که پیش کنم مونده اون سر شما Akay Nasiba bro Akay Mahmud رقم 1 7 اختای کجا نیمه شه پلنگ 1200 داشی 2400 میمونه 2200 دیگه اکای فخرالدین 4 و 5 اختای کجا میمونه 100 روبل دیگه اکای خیز رقم درو وارده شه بچه میمونه 3500 دیگه خیلی 500 میرسه 3000 تا رکت میکنم من نرسه رکت میکنم کجا چی شیر پلنگو رقم 6 رقم 3 مخولی اکوی بوزینگار اگه کارت سر رقم 6 رقم 3 مخولی مشروع نام رقم 6 رقم 3 مخولی مو نوشتم اکجان حوز بیاد رو دری واتساپ رقم پلیس ترکت میکنم اکای خیل شه بچه 3000 را پکجان او شوا
Maşallah. Okay hol jak mimtak. Akay khiz ne raket adam mekin akido. Video raket adam mekin duktara. Tamam akat uğrayış. Hani tayda okul tanay pardon duktara. Edo bozu duru bud. Akadyon rakam 3 و rakam 6 خالی داره شیر پالانگو. زنده باش اکای خرجون. شیر پالانگو rakam 3 و rakam 6 مخالی است. شیر نه. rakam 3 و rakam 6 مخالی است. akadyon rakam 3 rakam 6 مخالی اکای بوزینگار یکم کاسه rakam 3 rakam 6 مخالی است. او میگه شیر پالانگو. شیر نه rakam 3 rakam 6 مخالی است. اکای بوزینگار akadyon خمیس من پادلیساچه کنم با واتساپ ما akadyon آدمو دا بوزینگارم دا. akadyon rakamای خالی 3 و 6. شیر پالانگو رقم خالی شد. یا راکت کنیم شیر پالانگو. الو. اوه گذشتم تون. نوشیکم درش مشتاق ما باش میکنیم بازم اینجا. خب. شیر پالانگو 3 و 6 اکه فخر میگه کم بگی. اکه فخر دیجون جا راکت که وکجون برای یک مقصد من اوجمه دارم شیر پالانگو. میره شروع نه. ادامه دعوت به کل خیر. استغفرالله. شیروی نار اکجونو انا رقمی 3 و 6 مخوله بین که ادام بیومی مقصد ادامه بدونه بودی کنن. شما از میگیم باید خالی میشه بو میستیم تو میشه مقصد برای ختم. یا جمع کنیم باید کبر بزرگ نبودمونیم. خوب نیست که جونی ما چخیلی کی یوز یعنی بخدو ای بخدو دکو. او اکه علی اینا اوج بوزینگری ما اکه علی جون 3 و 6 اختای. اکه علی جون 3 و 6 اخت. میره شروع نه. اکه علی رقم 3 و 6 اختد. تمام اکه علی جون اکه میکشه بچه. اکه علی جون رقم 3 و 4 اختای که جور اکه میکنیم. اکه اکه میکنه تمام. گل دا بوله او
تا توانی دوستان رو گم نکن. ای نرتون بینو شیر پالنگو نرتون اکای 200 روبل 400 روبل شما 200 روبل دیگهش میمونه اکای بابورا 3 و 6 اکای بابوی من شروع نار او اکا ما 400 میمونه 300 دیگه رقم میرفت که یک زده بود رقم دو میکشون چه باشو ای برای میرم 1200 بله رقم یک دوباره زد رقم دو میشه پالنگو رقم دو 20 رقم 3 شه پالنگو رقم 3 11 رقم 4 رقم 4 او 31 4 که اکای فخردین رقم 5 10 رقم 6 رقم 6 20 رقم 7 7 شه پالنگو 22 رقم 1 رقم 1 شه پالنگو 21 اکالیونو بول رقم 4 اکالا او شامگیم با 31 زده میرم رقم 5 گلا دا او تا کنه کفون تا کنه این نه تو میشه پالنگو نه تو میدونم ها کتاب شما شیره نرو هم کتاب شما دین بله شیره نرو دال شبوتی گازوات سوار بله شیره پالنگو رقم 14 کردیم رقم 5 میریم گلا دا او تا کردیم کفون تا کردیم بله شیره نه اکا محمود جون 2000 میمونه اکا جون اکا فخردین جون او شد اکا فخر او شد گوخی انا 700 میشود دو که 500 دیگه میمونه اکا جون اکا حساب انا 400 رو دیگه میمونه انا رقم اکا علی جون میمونه تا او بله شه پلنگو کس میزنه او شوا او میگین او رقم 5 12 رقم 6 ای خالی آواز نبرون رقم 6 10 رقم 7 20 من نازم خالی رقم 1 11 شه پلنگو نه گفتی که رقم 2 20 کنش رقم 3 10 رقم 4 10 اکادیونو بول رقمی الا که میگیم 11 همه گیره 22 داریم دیگه رقم 2 22 دار بخشش رقم 2 22 اکالا میگیم او شاشه بچه ها میرم رقم 3 نه تو میشه پلنگو خی تاری بایک نکو که او میگیم شروع نه اکا علی جون پافتور بله او جنباش او میگه شروع نه جنباش باید گفت هستم خی بله پلنگو بله شروع نه رقم 2 رقم 3 میریم آره باید گفت هستم خی او شاشه پلنگو وقتی نه گفتی که جنباش که واسه باید گفت ما شما شروع نرو گل در بوله افتما شه پلنگو افتما پرودس تا اکا علی جون پول شما در شه پلنگا 200 روبل دیگه میمونه اوش اکا محمود جون 1800 میمونه اکا فخردین جون 300 روبل دیگه میمونه اکا خیر شه بچه رقم 2400 میمونه 900 روبل دیگه
هر جواب نداده و خیر. رقم 3 رقم 3 22 نه. رقم 4 رقم 4 10. رقم 5 رقم 5 20 شی پلنگو. رقم 6 او رقم 6 22 نارتون میدونم. رقم 7 رقم 7 20. رقم 1 رقم 1 شی پلنگو 10. رقم 2 رقم 2 او 22 22 شی پلنگو بالا شد صدربولی. البته هم سوال من جواب نداد. میره شی پلنگو هیچ جواب ندادی. بریم چی میشه آخه گفتیم بریم شی پلنگو بالاش رقم 3 رقم 6 رقم 2 سه نشون رقم 4 میره شی پلنگو بالا درو اگه کساستای دو صدربولی وارا اکای فخرالدین 4 5 4 5 اکای فخرالدین صد دیگر اکتا میکنی خا جواب ته هست یا قبول نخی اکای محمود هاردش نه ما فهمیدیم رفتنتون میره شی پلنگو تمام همه درو است میره شی پلنگو او میگیم شروع در او میگیم میره شی پلنگو اکا همیخا شی پلنگو خوش اومدی رقم 3 دلیشون رقم 4 میریم اکای نوروز فیلم چسبیده سای میره شروع در کس میزنه 1200 روبل اوش شوا او اکای فخرالدین جون شی پلنگ صد دیگر اکتا میکنه اکا جون با اکای محمود جون 1800 و 1400 دیگر نمونه بکفون شی پلنگو بیش 1200 روبل او میگیم در تومن شی پلنگو رقمی 4 رقمی 4 شی پلنگو 10. رقم 5 رقم 5 10. رقم 6 رقم 6 20. رقم 7 خب رقم 7 20. رقم 1 خوب رقم 1 بزن za 11. رقم 2 رقم 2 22. رقم 3 شی پلنگو 12. اکا جونای ما کی باشه شی پلنگو ما کی باشه 20 11 22. اکا جونو بول رقم 2 اکا او شما میگیم با 22 زد اکا خیلی تا شی پلنگ او شما رقم 3 میریم فخرالدین جون همینجا شی پلنگ اکا فخرالدین جون افتو تمام اکا علی جون اکا فخرالدین جون پافتوری میچسب اکا اکا جون znaczy jeśli chcemy da پیش با تلفن شی باشه دا چسبیده اکا نوروز جون نوروز همین گفت اکا جون دا چسبیده تلفن باشه بچا میره شروع نه رقمی 2 زد رقم 3 میریم او میگیم شی پلنگو او میگیم بریم دالشی بولشی قزاوت تو سوال او میگیم شی پلنگو او میگیم اکا فخرالدین حاضر گمان انا ayvana sad موندگی به اکا جون دو رقم دیگه تامین دور نمونه 700 روبل دیگه شه بچه اکا محمود جون 1000
200 گردون اکا اکای خیف 900 باشه 1200 داده میشه 2200 میمونه 2000 او اکای علی میمونه تا او 200 گرد کردی او مگه شره نه رقمی 2000 رقمی 3 رقمی 3 رقمی 3 11 چور چه پنانگو رقمی چور او نرد بینم اکا 31 او شوا میون تو چیمش کسا وشا رقمی 5 10 رقمی 6 12 رقمی 7 چه پنانگو 11 رقمی 1 چلوینا 21 رقمی 2 چه پنانگو 20 اکا بور رقمی 31 اکا او شما میگه میره داش موشه رقمی چور رقمی 5 ویلا دا او تا کنه چه پنانگو کافون از تا کدیم ای نه تو میو همه کسا شما شده نه همه کسا شما مده همه کسا شما مده نه تو میدونه نه تو میدونه او اکای بوس جون سلام علیکم اکای بوس شما شیوچا اولی اکای جون میرسین جوی خولی اکای علی جون شیوچا پاختوری ایخ شما ده شروع نه اکای علی جون اکای علی شیوچا پاختوری رقم 14 رقم 5 بریم ای نه تو میشه پلنگو نه تو مینو بله شروع نه شیر پلنگو میری در شکما اکای علی جون پاختوری اکای محمود رقم 17 1000 موشه بچا ناله جون اکای جون اکای فخردین 1100 میمونه اکای جون اکای خیز 1900 گردون اکای جون اکای علی شیبچه پافتوری اکای علی اجداد اکای اکای راکت نکنه اکای بوس همینجا ده شریدن اکای بوس او اکای جون هول میسه مفکر رقمو خول میشه اکای علی جواب نداده استای سه و شش نه او سه و شش اکای جون کوز پاس گفتم شو اگه میتونه اکای بوس جون میسه سیس کنتای همون که جواب نتا اکای جون میگیره میتونم میره شروع نه ای نرتون بینم شیر پلنگو نرتون بینم Nesta. Akalionu, akay boz. Se o şaşamayı tut akalionu akıta kişi başa. Akay boz hamica dayı. Akay boz akami se o akami şaşa akıta akalionu akıta mekane bozuyla devam etin şer falan go. Au megen gıla da o ta kalim kafon aşağı sağ kalim. Nar tomunu şöyle nar tom binum. Ne hama kasak şoma değil. Akalionu şer falan go ama akay boz ejder mekane akalionu akıta mekane bozu metin. Gıl da bunu avtomat me parola tak. nar tomunu şöyle nar tom binum.
برنامه جاودان میبره که باز برنامه جاودان این نمره نباشه اگر شیر باشه برنامه جاودان میبره شیر نه برنامه جاودان از کو بیا کجا اکجان پول نیومده اکجانی ما اکای بابا جان پول نیومده آجان اکای باز پول نیومده شیر پلان حالا آمد دوشنبه سی نیومد شیر بچه اکای باز میمونه آه شیر بچه میره گیره داخل کفون اکای 5 سال کردیم اکای 5 گوگل تا گوشی اکای 5 شیر پلان گو 20 اکای 6 شوا 20 نارتون بینم اکای 7 22 اکای 1 10 اکای 2 شیر پلان گو اکای 2 22 اکای 3 اکای 3 10 اکای 4 اکای 4 خاکی کنه اکای 22 شیر پلان گو برادران مرحمت برام میدونیم بره شیر پلان گو ناوشی در ناوشی کو نگوش من بگم در گوش ناوشی دارم اکای فخری میگه 4 و 5 بالاش شیر پلان گو 7 رقم 1 کارت گوشی اکای فخردین رقم 4 و 5 این نه نارد بینم چه کنه اکجانو 3 6 1 سویبوش اکای محمود رقم 1 این نارد بینم اکای محمود رقم 1 شیر پلان گو 3 و 6 کیم دوره کوتی اگون چیگاز نه رقم 3 و 6 شیر پلان گو ساترا گوشی میخواد ای 5 کش نبودیم 7 عدک میریم حکومت را گوش کردن میتونم ولی شروع نه من خدوم یک گلاس خوشیدم یک سه چون شب روزه پیش رسیدم او گیم شروع نه اکت ترا مون نگفته یعنی زندگی ما در اینجا بس هشه فلانگو نه شروع نه او میگیم شروع نه او میگیم لبکه جون جانکا اکا ایفی تو خدا مخواه بچه ها او هشه فلانگو کلا چکه جنو بارا کده 7 رقم یک اکم 3 و 6 خولیم شیر پلنگو رقم 3 و 6 مون خولیم اکجانو رقم 3 و 6 مون خولیم رقم 7 1 و 7 چهار کرده بود آوا تمام اکجون پاس و 6 پاس شه بچه اگه میتونم چند ورکت زن فراموش کردم
هفت شش میچون اکای خجاد میسیم هفت دو شای پلنگو هفت دو برای کرک بود 4 5 اکای فخردین درو وارده رقم یک اکای خیز رقم 6 میگه تمام نارد بینم اکای خیز رقم 6 سه مو خالی مو تمام شای پلنگو میرین دارچی گلا داو تا کنه کفو کفو سر کنه شای پلنگو میرین اکای مسلم سلام علیکم شو اکا جون اکای از جون دیگر گویم یا بورجا کلامو مکوخی گاونه خطیشکا و چام بوزا بودسا با میرین شروع دا اکای مسلم رقم سلام درو اکا جون اکای مسلم رقم سلام درو شای بچه برای دانی میرم رقم یک شای پلنگو رقم سه مو خالیمون او گین شای پلنگو او مگین بریم یک ایپریلات ای کجانو بسن سال سال رئیس وایرون کن یک دو سه چهار پنج شش هفت هشت ای او چند کرد حالا تایی کارتش پدام اول رنگی صابون دست میت رنگ زوارشه میچسبه بریم شروع نه رقم یک می رقم سه مخولی های یک دو سه مخولی شای پلنگو پنج شش اکای فخردین 4 5 2 برای 1100 شای بچه میمونه 500 روبل دیگر اکای محمود رقم یک درو برای 700 روبل دیگر میمونه اکای خیز رقم 6 درو برای شای بچه 1900 1600 دیگر میمونه که شای پلنگو بی 1200 روبل چقدر تو یک دو سه چهار یکیم هزار بخشیش ویک یکیم هزار کدوم میزنه آشا شروع نه گلا داو تا کنه کفون کفون سر کنه میرین که جنو اکادونو هیچ که خطیش که پاپ نمیره وا اکو هیچ که خطیش که پاپ نمیره وا هیچ کنه نه رقم یک مکشون رقم یک خوکی خمه دا رقم 2 22 رقم 4 21 رقم 5 10 رقم 6 10 رقم 7 شای پلنگو 11 اکادونو بو رقم دیگه که خیلی دواره بود او شاونگی اکا با 20000 правильно او شاسه که حتی که دوازی نداره شای پلنگو مانا میری درش بور شکو اکای خیز میگه 6 پاس تا اکای خیز تو 56 شده ایش دا بودی پراتوش شده دا بکا جون اکای بوشه بچه پاس اکا جون اکای بویمو رقم 6 اکای بویمو جوز میتشه بچه اکای بوس اگر پاس کنشه میتونه اکا جون رقم 2000 رقم 3 شروع نه اوشا میگه وقتا اوشا 1500 روبل اوشا گلا داو تا کنه کفون کفون سر کنه میرین دارشی
Akay Mahmud 500 روبل گل جون. بله پنگو. اکای فخردین 300 روبل گل میمونه که اکای خیر 1600 شکلی و 3100 میمونه که جون 3000 او. اکای بوس ده همینجا شه بچه. اکای بوس ما باشه رقم مرتین رقم 610. اکای بویمرو رقم شمگی شه بچه. اکای بویمرو رقم شمدون تا جون. آه خوندم شدیدم شو. اکای بویمرو شدون تا اکای بویمرو دا اکای بویمرو رقم راکت میکنی. اکای نوروز حبیب اودا. رقم 3 را میتوشه پلنگو. اکای جون راکت میکنیم. اکای نوروز شه بچه رقم 3. اکای جون راکت میکنی شه پلنگو. اکای جون راکت میکنی شه پلنگو. اکای بویمرو دا شه بچه 300 روبلش اومدک. اکای بویمرو دا 300 روبلش اومد میمونه 200 روبل دیگهش. بریم. اکای نوروز دا 18 میکنی شه پلنگو بازی دوام میتیم. او میگه شروع نر او. اکای نوروز جون راکت میشه پلنگ. او میگه اکای نوروز. اکای نوروز که جوشی شه پلنگ. اکای نوروز. او میگه شروع نوروز. اکای جون رقم گیرت شه پچه راکت که شری نه اکای نوروز. اکای جون رقم شه اگه کسی که نمیگه شه پلنگو سیمون خولیای. اکای جون ما رقم سه خولیای. او میگه اکای جون رقم سیمون خولیای. اکای بویمرو میگه 3 و 6 اومد. اکای بویمرو 3 و 6 هر شب بودن اکای جون. او 3 و 6 اکای بویمرو. اکای ما رو 100 روبل دیگهش. او میگه میره شروع نه او میگه میره شه پلنگو. رقمی چند بود؟
Rakam za be rakam se meše palango pravina. Pravina. Davara. Ne rakam se še palango. Rakam se 12. Rakam 4. Rakam 4 še palango. Da. Rakam 5. Rakam 5 še palango. 20. Rakam 6. Rakam 6 še palango. 11. Rakam 7. Rakam 7 še palango. 20. Rakam 1. Rakam 1 še palango. 22. Rakam 2. Rakam 2 še palango. 21. Akajono bur rakami yakay. Akara oşa megin ba 22 milyon piyoni ham araşkat akay Mahmud moyay. Akay Mahmudjon şey falan oşu çava. Akajon ma oşu çaşere da rakami düm verin şey falan. Göla da o takaren kafona şey takaren na tomu şere na. Hama kısa şoma şey falan go. Hama kısa şoma dem. Verin darşi. Au megin akay Mahmud. Akay boymur mega sepas. Gablus akay boymurjon sepas sepas. Akajon rakam semo kholiay. Vele şere na iki tarikata yakın da bakın taşır. Rakam yazar rakam da şere na. Vele şey palango. Akay Mahmud 500 şekeri kartardan en naret binu 900 digen ona. Akay Fakhreddin 4-5 şevaçar sadr bildigen ona. Akay Khil şevaçar rakam 3000 digen ona ka. Akay Boymurod 3 şevaçar 3 akadyon ona 6 o. Akadyon rakam 3 kime girer şey palango. Şey palango rakam 3 kholi aşero na. Akadyon bozingar. Rakam 3 kholi au megin şey palango au megin. Gila dao kar kardن kafona sar kay rakam 1 rakam 2 merin. Çera hiç rakam megin merin. Rakam 2. Rakam 2 21. Rakam 3. Rakam 3 10. Rakam 4. Rakam 4 21. Rakam 5. Rakam 5 11. Rakam 6. Rakam 6 palango 12. Rakam 7. Rakam 7 11. Rakam 1. Rakam 1 palango 20. Akajono bur rakam kişi 21 dorin 21 dorin. Ama 11 hame girin 12 hame girin şey palango 11 hame girin. 20 hame girin ilame girin. Akoy varadro marhamat se sadrubli vara medune şey palango. Ako se sadrubli vara medune şey palango. Akajono ma se sadrubli vara. Akajono se sadrubli vara medune şey palango. Akay boymur şaş pas. Akay boymur da bana pas akajon. 5 pas var ada. Akajono şey palango hiç kadar namedure nadure da har şom bekaşım bu. Akay bobo solekh salam aleyküm akajon. Şo şey palan. Vara sesadi akajono şey palango vara sesadi. Vara şey palango 2 rakami 4. Akay mahum mega rakami 1 hafta me dururum. Akay mahum mega rakami 1 hafta me dururum. Akajono rakame boy katbu dura 365. Akay bobojo medure şey bacha 300 rubli da. Akay hiç ama pardon.
Акай Наврӯзҷон 60 гирем акаҷон. Акай бобо мегӯяд рақами 5 агӣ. Акай бобо рақами 5. Акай Наврӯзҷон шерпаланд. Номраи ман 60 акаҷон. 60. Рақами 36. Нафаҳмид акай Шоҳрӯх. Кӣ пурсист акаҷон? Шерпаланго рақами 36 давара холӣ монд. Ҳеч ка намедонад шерпаланго. Рақами 36 давара холӣ монда. Мере шерои на гила да об тар кардем кафон сар кардем. Шерпаланго 36 мон холӣ монд шерои на. Давараи 300 рубла рақами 36 мон холӣ монд. Мерем шерпаланго барадуроҳо бара медуроем. Барадуроҳо марҳамат бара медуроем. На, барадуроҳо марҳамат бара медуроем. Умид якҷо хизмат кардем. Акаҷон ма хизмат кардем. Акай хирс мега 3 бара. Акай хирс мега 3 бара. Тамом акаҷон. 3 бара. Рақами 6 мон холӣ паланго. Мерем. Акай Шоҳрӯхҷон вообще хизмат кардем. Тақриба як писарам. Мерем шерпаланго. Шерпаланго рақами 2 4 бара кадай. Рақами 2 шаку нишон даган. Рақами 3 мер шерои на. Правильно? Блин. Удов рақами 1 задагӣ буд. Бале, правильно. Шерпаланго бала рақами 6 мон холӣ будам. Ако рақами 6 аго каса мегӯяд шерпаланго. Акаҷоно рақами 6 аго каса мегирад. Нагирам бала сабр шуша. 6 фромӯш кардем ки холида. Рахдон дар тренёр шеф ҷузъи тамер шерпаланго. Ау мегам шерои ау мегем. Акай бобоҷон карта ба номи ҷовидон мегӯяд шерпаланг ба номи ҷовидон. Шерои на. Рақами 3 мекашем рақами 6 мон холиа шерпаланго. Якним 1000 рубл фигиш каза медонам ош шава. Эгла да об тар кадем кафона тар кадем. Мерем. Як ду. Вақте акаҷоно акай муди шерпаланги мо 300 рубл дигар меона шери нар нанг бардори канал. Акай бо рақами 5 акай бобоҷон ба номи ҷовидон башемаша ракета мекунем. Акай Хусрав акай хис тоист. Акай хис 10900 10600 дигар меона шерпаланг. Ау мегам акаҷоно ракета мекунем. Мерем далши. Акаҷоно ракета мекунем. Мерем шерпаланго акай бобоҷон карта ба номи ки? Карта ба номи ҷовидон гуфтам шерпаланго. Карта ба номи ҷовидон. Шерпаланго карта ба номи ҷовидон. Акаҷони бобоҷон ракета мекунад шерпаланго ба кафону якним 1000 рупия шерпаланго. Акай Наврӯз шербача номрои ман ина дар нависага шербача 929 31 60 60.
Şerpalan akaconi man nomro ilk diga bozu akaconi az trinkatici o bul trinkatici Şerpalango. Anahu. Vere Şerpalango. Ben nam silkabat tagira zam ikanaş. Tamam Tuğra Kajon. Akay Bobojon kijoshi Şerbaça. Akay Bobojon in akay iltimoz rakam megre res hareket akan Şerpalango. Akay Bobo Solixo Şerpalan kijoshi da Kajon ima. Ne akay xils yak haft davara durumadaga Kajon. Akay xils yak durumadaga ba akay bırakay 5. Şaş toqa davara nes akay xils. Şaş toqa davara nes. Vere Şerpalango akay baskın pulu şoma yak boşa. Akay Bobo. O sada Kajon. O oşne Şerpalan. Ben dalş borçi gazava bekem yak dse çok şaş. Kadon mezana Kajon. Rakami se akay Bobo. Rakami se akay xils. Rakami se bistiyak. Rakami ço. Para بود akay au sivuyak normali Şerpalango. Rakami 5 bistiyak. Rakami haf bistiyak. Rakami yak 20. Rakami 2 Şerpalango 12. Akadyono burd rakami 4 akara o şamege ba sivuyak zad karton in ha Şerpalango. Gila dao ta kare kafona sa kare mere rakami 5 nar tomu Şerpalango nar tomino o şava akame akay Faxrudina. Akay Faxrudin Şerbaça o şava. Raknim hazor. Nared bin maka, nared binam. Vere Şerpalango. Akadyono akay boyburo Şerbaça paftori. Akay boyburo Şerbaça paftori akajo. Vere Şerina. Rakami 4 rakay pamer ve nar tomu Şerpalango. Nar tomino. Vere Şerpalango akay boyburo paftori akajo. Akay boyburo. Sepas. Tamam akay xiljon va akadyon davara to'xtab tashabbata tamom mere akadyon ya bu raqamı بخونم. Akay Mahmud yak haf Şerbaça. Sad digar nemuna. Akay Faxrudin raqami 4 1600 akadyon memuna 1400 digar. Akil raqami 2600 akadyon. To есть Vale 2600 şunu 2500 digar.
акай боимурод неса рақами 36 мун холиай рақами 36 мун акаҷоно рақами 36 мун холиай шерои нар ду рақами холӣ дорем акаҷоно акаҷоно рақами 26 мун 36 мун холиай шерпаланго акои рақамги ягон касесай акаи наврӯз акаи наврӯз рақами 3 намегири шерпаланго рақами 36 холиа тозанависину акаи шоҳрух рақами 3 акаҷон рақами 3 додум акаҷон ракета мекунед шерпалан акаи маҳмуд рақами 17 шербача мемонад акаҷон сади дигар дар аккаунт садқа нарида акаҷон акаи фахриддин рақами 4 5 акаҷон 1400 дигар дондагия нарида ака мерим акаи хиз рақами 2500 дигар дор акаҷон рақами 3 акаи шоҳрух акаҷон ракета мекунем акаи шоҳрух рақами 3 шерпаланго рақами якам мегирем дар акаи рақами 6400 мемонад шамига акаи хирса гила даол сар кардем кафона сар кардем мерем шерои нав шерпаланго акаи шоҳрухҷон ракета кунем акаҷони ман шери нар бозиро давом мусем дар акаи садқа бозиро ман накунем соатам бозиро ман накунем соатам 12 шуҷи бозиро бояд будам дар время бачаҳо акаҷони ман шерпаланги ман акаи шоҳрухҷон куҷоши шерпаланг акаҷони ман ҳама ака парта бозиро давонем опа акаи шоҳруха пули шумо шерпаланго акаи шоҳрух акаҷон пули шумо 300 миллион 200 рубли дигаш мегирем 2 3 4 5 6 7 мерем шерои нав рақами 14 рақами 5 мерем акаи шоҳрух ҳамҷа дай шаҳри бача акаи шоҳрух ҳамҷа дай рақами 5 22 рақами 6 20 шерпаланго рақами 7 20